لا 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 لا. صلاة بوريس، صلاة بوريس، بخير بين سرسري من سرچاوت من ورن الظالمينش بخيري بوي خداش يشوا خيري بوي ورن بين همي بخيراتن حمو ورا تلاقوا الشاشة بدا ورا جور بحمو وقلا فريك يا حمو رش قلا رش ملي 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 ملي. هلا خال هلا خال خيراتي من همي بخير بين سرسري من الله بوريس آغا آزاد خيراتي آغا من همي بخير بين سرسري من سرچاوت من دلدار وعشقي تمام ملي سوار وملي جوابه هوا ما چید کم این همی بخیر بین بگی بطلا خوش شاشه بدن لایفی شیر کم برایم برس لایفی شیر کم برایت عزیز لایفی شیر کم دا اجی شیر کم بو حوالا فره کم ناخو فره کم ده اما دیوان هوا آدم با هوا کم و بیشم ما صحبت افمن احا اندازه گاری دی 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 بوی ملی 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 شاهر ماهر نزیری بخیراتی خال یه بار باش سرسری من لایفی شیر کم با حوالا فره کم بگاوه دا لایف خوش شیر کن با حوالا فره کن از گشت مکیر بخوده که افزان دجله رجال تالی دست بکنه نه کارلو انشلوتی فرهاد بولی این همی بخیراتم برایم برس سرچاوه هاتم برایت عزیز کارلو بلی لایفی شیر کن بابو برا وی ملی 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 دیوان بابو برا لایفی ما شیر کن براین عزیز براین برس جاوه هوا ماشید کم من خویک ندید یا شب باش خالکی بیچانی باشید سپاس جاوه تا ماشید کم من از تنه بگاوه لایفی شیر کم هینجی هم اوکی مخوب لایفی و مجید کن شیر کن حتی ام بشین پتر حوالا مهوان کن پشتی یه دب خیر هات نایب کتشی کن آخ دردی دل پریشانم این همی جارکاتی بخیراتم برایم برس برایت عزیز ببورن اگر من اک ندید بیت از یه مجیل بوم من لایف شیر کرد اگر من بخیراتنا اکی نکر بیت جاوه هوا ماچید کم شب باش خال کارلو خیراتی شیر مالو قشای ورن دیوانه ورن جیان نشب و روژه که ورن این خیراتن سرسری من سرچاوه من پیک و تلا خور شاشه بدن
لایفی شیر کن وکی دوست کی 152 گلاد بر رافرکن اکتیو جور قوت بخن چا به ها ماچید کن پیگ و طلا خوش شاشه بدن پیگ و طلا خوش شاشه بدن و لایفی شیر کن يوم لك ويوم عليك وإذا لك بيضاد وتخسيرنك وإذا عليك قد بنضمتك ودينك ما ودقود خدي وكيلا تا جيران كيف تشوبوي خدي اسمال بو من شولت كير أنا شيام بم وأفا تقريبا 10 روش تهبو هما أفحف قام ده بيجي خيزة كريه آرارات آوازم از کی بنای دیار ماده کی بخوبت اندی از لاوم اندی از برکتی ما ده ایک می بخوبت پیرجنا مو سازی گرتیم خونایلی تشخانی در که مامو جاوه ماچید کن این همی بخیراتن براین برز براین عزیز شاهر ماهر شرط دل دل داستانی بخیراتی خال سرسری من سرچاوه داستانی فولو کن بابو برا داستانی فولو کن داستانی آرارات دلال چاوه تماشید کن آرارات عزیز منی داستانی فولو کن بابو برا داستانی فولو کن فولو اتویت که من ها داستانی فولو کن کنه داستانی تا چند فولو هنه مامو 2000 مامو تو نمحتاجی 2009 فولو تایتین بسر هنده را فولو کن صلاف و ریس مردار بیسف کی وی تو گلب خیراتی پس مام عزیز سرسری من سرچاویت من و مقامش بیسف کیا بس از دانم تیک توکی بکار بینم تو گلب خیراتی سرسری من وید کم مال باش بن برا باش بن سلامت بن برازا و سلام و رزت من با همیای تین چاوه همیا ماچید کم علی حسین خیراتی سرسری من ریبر سندی تاجا سری مهمیایی تو سندی همی خوش مروفن سندی میرن خدا نت گوتن و آخفتن آخوانه اره الله بین همی بخیراتن سرسری من پیگ و تلاخور شاشه بدن یه گلک هبید گلک فرکن اکتیو جور قوت بخن بلاسترانه که دوا گوی خوب دینه ساکی 5000 هوایت 5000 فرکرین آوام بخیراتی سرچاوا خال پیگ و تلاخور شاشه بدن بابو 200 کسی جوری دا اوه چه بجمته چنده اشتا هوا چه نکریه مادی چه لایفی بگم نه نشیم ده بابت چه بید ده بابت کروماتت وید چه بید صلاح و رز بابت داری که بخیراتی بابت ام دید سر کودان کردستانی آغوین گشتی و ام دید سر پیکینان حکمت حریم کردستان آغوین او دل سروان هل بجارتنین سختکارت بوریجی آغوین اکید ده حوالا هزرو بیرو بوچون جگ جدا هبن ده بابت ما بیچوازه گلکی برفره بید تشتی هری گرنگ ابروکه نوی بریار دا بوتی آن لگلمه دانستاندنه نکن آن هکه هوا بید ام حکمتا بنمالا بارزانی و طالبانی دابین دویتین دزبرداری سروک وزیران بن اگر سروک وزیران نبیتا نوی واتا نوی داخلی حکمتا دزو گندلا نبید و اوه کاری که پیروز براستی جی نوی ابروکه مگولی بوی کاری که گلکی باش بود دست خوشیل وات کم دست خوشیل کاک شاسوار عبدالواحد و نوینویت کم هلویسته و هو صابید ده امجید بردوام بین گلوا هر گاوه که هلویسته نوینوی هاتا گورین امجید هنگه اینا گورین چونکه هم بو لایانه که کار ناکن گن بلا مالا بارزانی و طالبانی خیانت علمت کن نه ابد نایتک گوتن نایتک کرن نایتک قبیل کرن ایده باشه پاول اسرائیل تاج راست کن ادب تنفيسا عزيزي من كسي برسبات انا دا يعني تدفيت الا اك
ترزيل كات ها تدبت اجلي الى ترزيل كات ليلى ليلى بهارة دليل زارة زارة ليلى ليلى بهارة دنيا دوارة تيجي بتلاقول شاشة بدم بابو براي بخودي بشيك ما بالتلفون جدا تمايكتي أري والله تيجي بتلاقول شاشة بدم دا أم ساكيني كاني أم چپ كين أم چپ بيجيم باشه الله و رزت من با و همیا هنه چاوه و ما چید کم این اوه تازاتین همی بخیر بین سرسری من کار خیراتی خال ایک بطلا خور شاشه بدم Leyla Leyla دستی خورتا لیلا لیلا بیگ بطلا خور شاشه بدم بابو برا جا به هوا ما چید کم بری کم تو سانه بوین ها خود وکیل بری کم تو سانه بوین گهدار خیراتی گهدار زاره زاره یعنی وقتی مدبوطی لایک کن اما وی گاوه 50,000 تا کن و این زانن اگر لایک نبن ام نشین دست بابتی بکن بر اکتیو جوره اگر یه قوت نبید باور بکه دی جورامه ایتا گرتن جوابه هوا ما چید کم نیوار پیراتی خال ابلاغات نینن مام کی بی با چه هنه ده این مانه ده این Wayfair's Black Friday Pre-Sale ist da. Entdecke großartige ده این مامو ده این عزیزه من zu 50% Rabatt und بالا خوش مفنا کنه ویت هنه shoppe بابو برا جواب هوا ما چید کن بابو برا بیگ و طلا خود شاشه بدن بیگ و طلا خود شاشه بدن صلاف و رزت من بو هوا همیای تین جواب هوا ما چید کن باور بکن ده بابت مفشوه خوش بید لی اگر هین اکتیو جور قوت بخن چونگی پراستیشی ابلاغات گلک دین سر جورا ما هین زانن دشمنت ما گلکن جوابه ها ما چید کم و تیک توک نوه کی فیسبوکیه بینشتر دشینم خال سلیوانه بخیراتی خال زبوناتن و راستن به آخینم بیگ و بابو برا طلا خور شاشه بدن جاوه ها ما چید کم جوابه ها ما چید کم راستی جی از لیویا هنده بون حتی في گاوه من لایفنت کرن متقولي دا اس موقف نوي نوي بزانم يعني موقف نوي نويش چونا حكمتا هرما كردستاني نزاني أبا أفريقيا موقف نوي نوي رسمي هاتا راجهاندن و گلکی جامرانه بو گلکی والا پارزانه بو و پراستیجی شاسوار عبدالواحدو نوی نوی بو نخدان توان سوزان اوید داین خلکی خو اگر چوبانت ناف حکمت دا افروکه بابت ما دا پرنگه که دی بید
و هم دا پرنگ یکی دی برسوا نوی نوی دین بله ده هر پشتوان بین و سر به پشتوان یا خوب بردوان بین چونکی مادم نوی نوی ناچی تطلب حکمت دزو گندل دا نه بلاوجی بیجید برا بالات آرارات از همایت برا طاقبم عزیز دمه آها تو جیوات بیجی خال زمان هندی افسرانه خوش از دلنادم ایدی کن و هوا لایک جی نفره کرینه بیجا حتی نبنه 25,000 از نشم دست بابتی بکن زانن ناوستران سلاوت اوینه سلاون اوینه قبل افسران هر هبید چونکه حتی لایکت من نبنه 25 انشم خدمتها وکم بیتیل ما ببورن استرانا بلار و بلار جی با دان مثلا پیشه که داد زوقی هوا خوش کم ها مینی گلک پرتو که تینره والا عزیز منی آرارا جوابه و ما چید کن بابو برا کیوی توی گرتوی واو مالاته مرو به بختیالی کدود کرد الله بورس شیرستی کردستان خیراتی سرسری من جوابه هوا ما چید کن بابو برا جوابه هوا ما چید کن ساکی 5,000 ماین پیک و طلا خوش شاشف دن 5,000 هاشی درست قپات کن دا همشین بین سر خطی بابه من کیوی اسلامیه واو بو بابجا خال اکیتی جیناشی تناف حکمت دا ها قرآن ایک قرآن وال آوه ایک تنیه آدم خیراتی آدم بابو آدم امشتا خریب بوین آدم از ظانم توش مخریب نبوی بجام ازشتا خریب بوین ایک احمد قهار ایک قهار ایبا گید ورم مالا دوسکی میں والله خالتو زیر چاوه تما چید کم ایار چندم ایار خال أبا نجهي تيا خال أبا نجهي تيا كيا نجهي كيا مستر بين كي بعجب تنابيا بارتي والله دفنامي بارتي بالدفن لجي بكم خد بني راه لا والله خد دفنامي بارتي بالدفن خد قوبي راه التواليت ده روبلا روا والله عيار ظلامك هي جائفة شعبي تمام جد كان تمام دوسكي بيت اشتغاني هاي كودو كان كل دل صوتي بخيراتي تقول كي بي ألمانيا هاي بسيارة دي تانينا ششولة دي تانينا
چهی کردستانی نه اونا ناشما کردست از بگم ناشما کردستانی ده چم حتی مدبت حتی ادی اوسا چم وکی مبت بچم وقتی از بچم اوسا تلامت نافچا به هنده کار را بید دای کبیرکت بیم رزگارم گل زنجیرکت يلا بابا برا يلا بينصاتك ما ده بينصات هم استرانا ماشي خلاص با اگه خودت استرانا کدی دان مسر ها یک بطلا خوشاشه بدن چاوی هوا ماشید کرد بعد گویا خوب ده اینه گلی زارش یا نه Ab zu Rossmann und bitte Add 10% auf alle Schwanz. خود اینه خجه پانه این هر نکنه 25 بشه اما بلا استرانا جی بشه بلکه یمکنه 30 ولی بخوده حتى دهوت الباب والمسر منقول من همی بخیراتم براین رز داد برایت عزیز شافی هوا ماچید کم راستی جی دمی ام بوصاد گهینه کدو ام شین هندک درد و کلت خوب و کدو بیجین ام هندک بحث دزی و گندلی و خیانت بکین ام هندک بحث ولاد پاریزی بکین ام هندک بحث کردستان بکین Hüküm nakım çaren abledir perişan bu her dem bir amen feyalamenda disaduritem bu kar inanan male amu monetezi rasta ere olan male am ere prode pek mesela hoşaşıbdan baba bra pek ve endihin layken layfeme kuatır kevit ha ere wallah افهمی قلمت شد کن ترمیزه اول تک بر بدنا صافین بن بابو لو صافین آبم خوده دینه زا خودت افرق من مقمقها خو برس نکه پاشا اول دیار bu malata çavana diyorum tecrübe kullanamaz o خودت ندید تا نویسان اکجی نویسان اره والا دینسی بلا سرا نمیشه خلاص بو بینا خود تنگنه که شب آمه دریجه پاییزه شب پاییزه دریجن خال بکنه 100 بکنه 200 بیراوته وقتی مد کره میلیون زوقی من خیلی خوشه همی گاوه زوقی من خوشه جوابی هوا ما چید کم تو زانی زوقی من بو چی خوشه او هین زانن از بو چی نتهات من لایفی از بهای درست بیجم چونکه خوده سر شاهده گوتنا درو دوی من رانایت از 8 دروی نشی ناکم
انس بخيراتي خواب هین زانن بوچی اس نت هات ما لایفی هین زانن بوچی من پشتی هل بجارتنا حتی و گاوی ادبی من تجارا لایفی وکری من بوچی لایف و نت کر برای خوب دنه از بابا یا راستی بجم خودی وکیله خودی سر شاهده تو وقتی حس که لایف کی وکی دویتن تو گوتنه که حق تیدا بیجی چنا بیت مروف لایفی وکت و نزانی چه بیجید چنا بیت تو لایفی وکی و سر هما کولانکینی بی باغوی از حش گوتنت کولانکینی ناکم چونکی از شب و رشت خوینم داکو از بشم دو گوتنت و بکم و بیجم اوی گهداریامت کت مفایش گوتنت موارگرید کیوی پارتی دفنا گلکاله و بری پاتو دخو چیقه مجیل که چی و مجیل که اده خب در سوکا مسعود بارزانی و مجیل کم وقتی از تخ مستوی تاوی هر دوکا وجا بهنا خوب فرای که اده خب چه و مجیل کم اول خاره گویا خوب ده خوده از اویتانه اویت برست آخون حتی ادمین اکتت اده همیون میوت کم عرب خوده هر کسی که حسب کرد میود ببید ده خوب اخلاق کرد گر رزید من بو رزدارت جوره دا هر کسی که حسب کرد البنه جوره و که صی گهداریا وان گنجو جحیلاب کرد ده آخف نگاه سقط بشید تو آخف نگاه سقط بشید تو چه فایده که ما تو بوچی وکی مروفا دو گوتنانا که دانستاندن بیتا کرن امگل اکودو وکی برا وکی مروفا دو گوتنانا که دانستاندن بیتا کرن امگل اکودو وکی برا وان گوتنا بکینو بیجین یعنی وقتی تو زانی اسنا تیما ویدر که داکو ایک بیتا ویدر که برزیاب مبکت و امجی برزیاب کسی ناکین اخر دقل العينم بجا اسحت کم اوید جوره دا پیچه که پریس پیچه که قدر خوب بگیرن چون خود وکیله گلک صنایع اما دو کلیکن ده چبنی و ده میود بی بس تو چه گوه خوب ده خود تو نشی تلا خوشی چاوه خور رکه اره خود ایلا تو ازمان خود وجه ازمان تا از برم اوه ازمان خود رشت کن ازمان بریناوه گلک ابسانایه اره خود اما تو دیتو او رقصه کی بجه او خبره کی بجه او ساقت باغ ده میود بید چی وکی صید البنجوره گوه خود ده هوالا و ده کومنت تو اخوینی و ایک ده دفناتا جیکتا دستا دا تا پیچه نابید دو گوتنا بگی بجه ما ده بخو برسکی ما ده بو ساقت آغوی بلا ام جوان گوتنت پیش وبین اوین کو مروفت پیش وقت کن کو بابتت مبگورن او جی پراستی جی مرم با گوتنات کنود بیجن بس با کومنت همی نه شهر مهر تو جی آخفن سقط نبیجا اسواشی بلوک کما اوه حشمشید کن اوش پیشمه و خبر بیجم خوده اسواشی بلوک کن شعر چیا بخیراتی شعر چیا سرسری من برای خوب دنه برایم برس برای خوب دنه وقتی متگوت یه هوا پارتی و یکیتی برایت ایکن پارتی و یکیتی چه فرق نینت نابین آوادا پارتی و یکیتی دو کسن باور بکه خیراتی براوان سرسری من اوید هنه چه جارا بی اکودو ناجین پارتی بی یکیتی نه پارتیه یکیتی بی پارتی نه یکیتیه اوید هر دو پیگ و ایک حزبن و اوید هر دو پیگ و ده خزمتا اکودو کن بگوتنو آخفتنو اف بانگشا هل بجارتنا همی درون اوت کن صباحی هل بجارتن خلاص بن ده دیسال سرمزکی ری نخواره من بوچی لایف و نت کرن حتی افروکه چنکی برای خوب دنه من دویا از موقف رسمی یه نوینوه بزانم موقف رسمی یه نوینوه از بزانم کانه ده داخلی حکمتا بنمالا بارزانی و طلبانی بیت آن نه زینگو رینگون عرب خوده وقتی افروکه موقف وان یه رسمی
طبعا متزاني كو دي افروكا بريارك ايتادان بجاب ام نه مجي خوگرد حتی کو اف بریارا وانا تیتا دانه اگر داخلی حکمتا بنمالا بارزانی و طالبانی بون من وعد دایا هوا اس وعد خوله فنابم هر کسی که بچیتت ناف بنمالا بارزانی و طالبانی دا پیش بیت نامینید من نمونهت هم برایم برس مسترین نمونه تاریخا میا نزیک دا دم ام بر خوب دینه تشد بیا الحماك جوال ورا نبا نبخوده من هاوتن بله کرات اوه هي جوانه نه مایت ویدیو نه نه جوانه شوانی بربو شوانی ساکنه وقتی تو برای خوب دیه پارتی گل دمه ات پارتی گل داخلی هندی پارتی گل یا سر بخو و کار خود کرد گنج و جحیل و کست روشنبیر و تیگشتی هم کردستانه پیک و ده گل پارتی گل دابو و یاب خورد بو یاب قوت بو پارتی گل هاتت ناف مالا بارزاندا پارتی گل پیش بو کا پارتی گل بگاوه هر اندامه که وی الولاته که هندکت ناف پارتی دا هاتی نفشارت نماینه یت حلیای برای خوب دنه گوران پشتی هنگی هات اوشناف جلالیا درکد و گوران 25-26 کرسی کینان مگود گوران هما بو سروک و بو ریبر و همیا پشتوانی آوی کرم همی بجان و دل چوینه ناف گورانه و پشتوانی گورانه مکر از وکی حزب چاوا وگاوه از وکی حزب نه نوینوه ما از وکی حزب هنگی نه گوران بوم بله پشتوان بوم وکی کسک لأوروپا متشیا خزمتا واب کم وکی چاوا وگاوه از خزمتا نوینویت کم یا شاسوارید کم و بی کو ایکی هاش من هبیتن بی کو ایک روشه کشی بشتا من مرحبا آن دست خوش تازانی خوده وکیل هشتا ایکی نوینوی نگوت یا من دست تا خوش بد نو من نجی پندینی نه اوه نکار و خباته دمت تو بکی برانبری هنده کتل هیویه بی ایک برانبری وی تشتکی بوده بکن نخیر بله والله و بالله و طالله اگر تو بری خوب دیه اوی گورانا ما کار و خبات و خزمت و لایفت کرن و شب و راش و گوران و نو شیروان مصطفی و فلانه و بیوانه و چون داخلی حکمتا بنمالا خائینا بارزانی و طلبانی بون چه بسری گورانه هات حوالت عزیز باب من برای من بگ و تلا خوش راشه بدن بگ و تلا خوش راشه بدن نه از با آخوم بس خوده وکیله هین لایکا لی ندن دی جورامه ایتا گرتن دی جورامه ایتا گرتن برای برس جورامه دی ایتا گرتن و جای که اما ناخوم اما اجی وکی اما ده اما اجی حس که مکی هوا یه اما مالا خورین مخاره و بگاوی خود دال پیش تلویزیون بم آنجی دا سحکه ما فیلم کی قهوه کد بر روا خو مصط خدمتا من دا که چرزا بینه فیقی بینه بخو و خورین خاره پال ده ما ده بود چیم گریا خوز هاکم با هوا بیچه که اینجی هاری کار جورا خوبن تکسد بیا او شهنت دانی نشیار بی بجا سحکه نه براین عزیز براین برس سحکه گوران بو گوران و مکیر گوران و 25 کرسی جی بو پرلمان کردستان اینان اپریکاوی علی حمد صالحی و گلکت وکی علی حمد صالح که برای خوب ده چپ سری گورانی و نوشیروانی مصطفی هات برای خوب دنه هر کسی که تاریخ دا هر تاریخ مالا بارزان بخوینه هر کسی که خونیزی که واکری وکی هزر و بیرک ایدئولوژیت که جدا شیوا یه پیچ بویو نمایه شاسوار عبدالواحد جی نوی نوی جی بچیتت ناف پارتی و یکیتی دا ده پیچ بید و نامینید والله و بالله و طالله پیروسترین بریار افروکه شاسوار عبدالواحد و نوی نوی دا و ام مجبور کرین ام سوزاخو بو نوی نوی و شاسوار عبدالواحدی نیو که نبه
چونکی شش هفت هیویدی هل بجارتنت عراقینا بخوده اسید خوب بو هوا شاسوار عبدالواحد چو باید ناف حکمتا بنمالا بارزانی و طالبانی دا بو پرلمان عراق منت هلا شاسوار عبدالواحد یک کرسی که بینید یک کرسی کابتنه جی منت هلا بینید چوا گوران یک کرسی که اینا هاوسا شاسوار عبدالواحد جی نتینا بله شاسوار عبدالواحد افرو که وکر کو ام سوزا خوب بوی نیکینه و او کی ویدوس کی دیسا جیبت خدمتا ملت خوب کرد پریکا نوینوی و شاسوار عبدالواحد دا از دست خوشیل شاسوار عبدالواحد و نوینویت کم اف گوتنا من دوی لایفی دا و 300 کس جوره دا بلکی 3000 مروف جیش در وی جوره گهداری آمد کن او آخفتنو گوتنن افروکه اف بریارا افروکه جلای برئیس شاسوار عبدالواحد و نوینوی درکتی بریارکا ولات پارزانه بو بریارکا کرد پرورانه بو چوا وی بریاردا کو از داخلی حکمتا بنمالا بارزانی و طالبانی نبم هاوسا امجی سوزاخو بو شاسوار عبدالواحد و نوینوی نیت کینه و ام خدمتا نوینوی و شاسوار عبدالواحدی بکین تا روژا سرکفتنه و اوه پیروسترین بریار بو افرو که شاسوار عبدالواحد و نوینوی داین کو داخلی حکمتا بنمالا بارزانی و طالبانی نابن و اوه کاره که پیروزه گوتی ام ده داخل بین مرجک ما دو مرجع تین یان ده سروک وزیران دنما ام ده داخلی حکمتی بین خودی وکیله وقتی مگوله بوی کنیامت هات راستی جید کنیامت هات یعنی وکی یاری پیکر نکه مسروری او قبادیت کرد آنده سروک وزیران دنما شاسوار عبدالواحد ده بیتا سروک وزیر و ده منصور بیتا چانتا هلگریوی آنجی ام داخلی حکمت ناوین شرط دوه چند وزارت هنه 23 نه هر 23 وزارت ها دیدن نوی نوی ام دهینگ داخلی حکمتا بنمالا بارزانی و طالبانی بی طبعا اوه یاری پیکرنه به بنمالا بارزانی و طالبانی و اوه کارکی گلکی پیروز بو و من حتی وگاوه لایف ونت کرن داکو اس لحیویا و بریاره بو متیم خیراتی دم من گل و آخفت نبوی و من گل و بریاره بوی افرو که اس مجبور کرم جارکا دی بیم لایفی وکم و خدمت خلکی خوب کم و بیم بجمع شاسوار عبدالواحد و نوینوی امجی خدانت گوتن و آخفتنت خوینه هندی تو خدانه سوزت خوبی امجی ده پشتوانیاته کین امجی دل گلته دابین امجی ده وکین کو تو ده پیش روژه دا ببیه سروک کردستانه طاها بخیراتی سرسر من و ام ده کار کین و ام ده خدمت کین و ام ناراوستین و من گوتنک یا های سر من دا گلک جه خوی گرتی همی گاوه کشی من یا بو هوا کریو گوتی چپکا آوه گوری کند کت گورید کلشید گورید حرفینید نب هزه نب شیانه نب قوته بلکی ببردوامی کرنه لو ما ببردوامی کرنا اپوزیسیون کو نوینوی و شاسوار عبدالواحدی دیوی کوری حرفینن و دیوی کوریش کنن و بردوامی کرنا مجی وکی پشتوانی کرنا و اپوزیسیونا پیروز دیبیتا اگر حزبونو خردبونا نوینوی و شاسوار عبدالواحد اوه دو کارت گلک پیروزم پیگوه و چنا بیت ام دستاش و کاری و خبات بردن چنا بیت ام به امید ببین براستی هگر افرو اف بریارا رسمی شنوینوی درکتی
کو نوی نوی ده حکمت الگل پارتی و یکی تیپ کر پیک اینید بله اگر سروک وزیران بدن نوی نوی الله و بالله از داچما کردستانه تزانی سروک وزیران شاسوار عبدالواحد با سروک وزیر دچما کردستانه خوده است اعدام کرد با مجید داچم تزانی آنه بله اوه پیکنی نکش لای نوی نوی و شخص شاسوار عبدالواحد شبو یعنی پراسیش یاری پیکر نکه تو شی بجی بجا افکارو کریارن نوی نوی کرین ابروکل دفمن کارنگله که پیروزن ام جی جارکا دی سوزاخو بو نوی نوی نید که اینه وکو پشتوان بین و ام ده سوزه دینه وان حوالا و ده یه کو پشتوانیا مکرین من کری وکی کسک و من جی پشتوانیا وکی من رکاوان لایفا هشیار کرین که ام بشین دنگ خوب دینه نوی نوی او هر دو پیک و ام بوینه طاقتک قوتک همی گاوا نوی نوی و همی گاوا شاسوار عبدالواحد که پیدوی و طاقه و قوته لازمه رزل و طاقه جی بیتا گرتن بله ام ده بله خود دینه افکارو کریارو خیانتا ده البجارتنا دهاتی المهاتی کرن براین عزیز براین برس بگاوه کی بیجید بله خوب ده یعنی عندك تشتت هين سر سخته کاریا و هل بجارتنه هگر تو تماشا که اوه خیانتا وان 6 سالن مسرور بارزانی تنت کابینا مسرور بارزانی دا الملت کرد هاتیه کرن بس وان 6 سالا تیراهنده هبون و وی خلکی وی ملتی او سزادا با صلاف سر جاوا فارس بله تو بری خوب ده اوه هنه بصدام میلیون دلار صرف کرن و شریکک اینا بخود ناوه بشی من نویسی بیرا من ناوه که هی اره بخوده والله بجا دا از بیجی بلوکم بس دقیقه که اره بخوده حتی چوی تا همه قصه خبر گود خولی سر و ما تا خوب بلوکر بوچی یه دزیم پا خو نخت دیکاوانی نه ما 100 میلیون دلار ما نخت حمایل بود با ما دش کی و اینه یه دزیم پاش کی و اینه اره بخوده یه دزین یعنی وره بره خوب ده یعنی تشتکی بر عقل مدفت بو هوا بیجم یعنی تو مصلح بخيراتي سر شافت من وقتی تو بری خوب ده تا گاس نبید تا آف نبید تا غاس نبید تا پاره نبید تا شول نبید تا دامزراندن نبید تا پله برز کردن نبید تا هیچ تشتک نبید باشه وره بری خوب ده تو چه صفت ده چی دنگ خود ده و به اخلاقا و به قیمتا و تا همی تجدید ناوی ولاتی دا یه هی همی تشنت ناوی ولاتی دا یه هی تو تشی ببیا خدان گازه یه آوه یه غازه یه کاربه تو تشی ببیا خدان معاشی یه پله برس کردنه خدمت گذاری یه جیانکا خوشتر یه همی تشتکی تو تشی ببیا همی تشتکی شیخ علی بخیراتی بله اوان دزو خائنان چه تشتک نداته ایمانه آقا او ساعته که از سرهندت آقوم ما تو کردیا متینا یه برای برست من از سرهندت آقوم نوی داخلی حکمتا بنمالا بازانی و طالبانی نابید اگه من لایف ونت کرد از تیویا و بریاره بوم بیلال بخیراتی خال سرچاوا میجا بری خوب دنه اگر تو بری خوب ده اوی خیانتا بس یعنی ام بحثی وان 33 سالانه گینه ما 6 سال دیمایی که بن سیبرا بنمالا بارزانی و یعنی وره بری خوب ده و بنماله خاصتا پشتی مسرور هاتی دزی 100%، گندلی 100%، بشوری 100%، به اخلاقی 100%، قهوه خانه، قمارخانه، حشیش خانه، تریاک خانه باشه. اوه همی و تنانی جنا ده خلکی و یه باخ ویجی ده که زندان ده چه واخی ده جاره کادی ات دنگ خوده داده
هگر تا دنگ ندوزی بن تو ده چه واسی هو نه کرسی کاینه از حد کم ایک بیت بیشتر بده بله اوانا اب میلیون دلار اینان دانوه شریکا یا کوری کوه گاوه شکایت لحاتی نکرن بس شکایت پشتی هل بجارتن دو در همان آینن هل بجارتن هات نپسند کرن و چون بجا دویتن تو بزانی اف خیانته ده را بردوام بید برای خوب ده کار پیروس ایک شاسوار عبدالواحد نوی نوی داخلی حکمتا دزو گندلا بنمالا بارزانی و طالبانی نابید اوه کار اوه بو من گلکای گرینگ بو چنکی وان 4 سال بید دا ملت کرد هیویاوین نامرید شاسوار عبدالواحد و نوی نوی هیویکن جبو ملت کرد لباشور کردستانه اگر شاسوار چوبات ناف حکمت دا و خیانت المکر با و او بالینتوی داینمه جهنه اینا بان و چوبات ناف حکمت دا با ام دا دارین نخار المال خوب دا بیشین هر کسی که بید ببیت اپوزیسیون دروات کن هر کسی که بید ببیت اپوزیسیون دروات کن بله شاسوار عبدالواحدی او امیده الدفمه خورد کر او امیده الدفمه گلک و گلک قایم کر لما انف امید اخستین کو مخودانکی هی نوی نوی و شاسوار عبدالواحده و ابا کارکی گلکی پیروزه بجا دویتن ام بزانین دنیا اوه نه تالیا دنیایه نه دیماهیکا دنیایه دویتن ام بزانین جیان نا ایتا راوستاندن چونکی پارتی بخیانت دنک اینان یکیتی بخیانت دنک اینان و بدزی و گندلی دنک اینان از سیند خم بو هوا از سیند خم والله و بالله و طالله او خیانتا و جاره پارتی و مالا بارزان اب دیزاینا وان جهازت الکترونیکی ریه دنگ دانه سالا 2018 پتر خیانت کرد پتر سختکاری کرد لما اگر تو حضرت خوب کی یعنی تو بخواه ما حضرت خوب خدا بکن یعنی ده چوا ایک اگر اخلاق هبید اگر شرف هبید اگر نامیس هبید ده چوا چی دنگ خودتا پارتی پشتی و به اخلاقی همیت ناف ملت کرده کاور ایک بید بوم بجید کی ده ایت چی دنگ خودتا پارتی و مالا بارزان بله اوانا دیسا دنگ دزین ساکه پشتی اسرائیل ساکه اوجی معلومه از حکم و معلومه بو هوا بیجم از نظانم بله کاهین گهداریا دنگو باست عالمی جید کن آنش چارچوه هرمته نداری آنای ندار عقل خود ندانشولی نه خود پادکا خود دانشولی اگه خود پادکا خود دانشولی خواه بیجا چه لب کن گوی خوب دانه اف کار ترکیه هات یکرن کو اسرائیل بالینی دانه پککی و دانه کردال با کوره کردستانه وقتی هندک بالینی داینه کو ده خورتر کن ده سلاحی دانه ده برانبری ترکیه بقواتر ایخن یکسر اف تنتروین ترکیه اردوغان و هاتن سرخطی و عبدالله اوجلان اینا سرخطی و پیوندی بقندیلی کرن و امبرایت ایکین و یه ترکی بیجید کردنینن او نه ترکه کرده بیجید ترکنینن او نه کرده ام هر دو برایت ایکین و اوالات میا ورن دا پیگ و بجید و قول بو 29 هیوا بوری 29 هیوا ده اوید هنه عبدالله اوجلانی بین پرلمان ترکیه دا بله قندیل قانع نبود سرگوتنا اوجلانی ترکیه برس عبدالله اوجلان اینا سرخط اولگل قندیلی آخفتن و گوتا قندیلی دویتن هین دست چکی بردن بله قندیل قانع نبود و اف دو برکیه تا راده که کتت ناف پگه که دا دو سه روژا بری هل بجارتنا
اردوغانی داخواست جه پارتی کر هاری کاریت مبکن یکسر نشیروان بارزانی چو ترکیه در روژا بری هل بجارتنا گوته امده هاری کاریت هوکین سر سره خو بله هنجی کرم کن دم ما 48 ساعتت ماین 24 22 روزا 48 ساعتت ماین وان 48 ساعت دا ما بالینیاش ایرانی ورگرتی بله ما بالینیا هوشی دویتن داکو هین وکی ترکیه سنیا قانع کن و ایران جی دشیعه قانع کن پیلیت ام تزویر دنگدانه دا کن اوا هوا دویت بومد بواب نویسین و امضا کن و سر هر دو چاوت یکسر اردوغان قانع بو و یکسر پیوندی پریکن سفارت خو و تلفن خو تایبت لگل ایران آخفتن و ساعتا حکمت عراق و کمیسیون هل بجرتنت عراق قانع کرن و دویتن اف جهازن دنگدانه جلای پارتی و او کسیت او فرید کن بینها کرن عینی ساعت دا پارتی چار هاکرن ین وان جهازا جکوریا اینان شریکه هب والله ناوه من اجبیر کری از شم صباحی ناوه جی بوها بینم ابراهیم گلی بخیراتی اوانا 100 میلیون دلار دانه وان هاکرا و دانه شریکه وره بو ما وی کاری دکن و نسبه ده هو صدانن اوانا چکرن گوتی ام ده هر جهازه که یه تو و کاغذا دنگیت که تیدا ده دو مموریا که اینه تیدا مموریک ده ایتا اعازه کرن کو اف دنگی هنه مثلا تا کی اپوزیسیونه 1 2 3 4 5 6 7 کی دسالاته پارتی و یکیتی جوی پارتی جوی یکیتی چندش ساده بو پارتی چندش ساده بو یکیتی همی کمپیوتر برمجه کرد ایک مموری ود گرید مموری دی کار خوی و گوهاستنت کرد و گوهاستنا دنگا تو ده دنگ خدای نوی نوی ده جهاز تا دنگ خدا نوی نوی و تا کاغذا خو کرد دا یکسر او دنگه او طغمه ده ایتا جبرن پریکا لیزری ده ایتا برمجه کرن بو پارتی ام بو یکیتی او ده کرم که دمه نچیروان بارزانی اینی روش دا اویدیه وگر یایش ترکیه وگر یایش دف ماموستای خو و خدان خو اردوغانه یکسر پیگ و همی پیگ و گازی کرن چونه مصیفی و رینش نخار مکتب سیاسی نلگل مکتب سیاسی عام نخیر فاضل میرانی ساکی هشیار زباری مسرور و منصور و ویسی بارزانی و مسعود بارزانی گل نشیروان بارزانی تنه اف مروفه تر نش نخواه نشیروان بارزانی گوته من بالینیش ورگرتش ایرانشی و ترکیاشی ام شین وی کاری بکن یه مدوید پیگ و رابونه و دست قطان و چون سر استویت کدوت مکتب سیاسیا پارتی دا نفسی و شوا نفسی و روژا نچیروان بارزانیل اردوغان دیدید نفسی شوه دهاته نفسی ایواریه دهاته اربیله و نفسی ایواریه رینشتخاره و اف مزگینیه دا لو ما همی پک و همی دستش وانگرش بردا و رینشتخاره و سن تکشی صرف نکر و گفت پال دا یک سر ها کرد خو اینان و روژا پاشتر سپیده ها کرد وانا هاتن کامل جهاز همی هره که دو مموری کرنه تیدا و اخصنا سر سنترالی و البغدا عینی صحبت دنگی دکت کاغذه دکت جهازی دا دوره تو چافدیر نوی نوی بله سر خود توی هلویستی بله توی برایگلی بله توی کی اسلامیایی بله وره برا اوه دنگین ورن بخوینن پیگ و ورن بله حالا پارتی دنیا خراب کرد و بابو خیره هوارا خود خیره و چه بو کس نو زانید برای برس اف کاره اف سخته کاریه و شکلی هاته کرد اره والله دنگی مدزی خاله مدی اره سری هر شش عیال خود دنگی مدزی اره والله دنگی مدزی به جا ایک بجید چوانه ها اوه من یا حقیقت و درست بو هوا گود
ساكي فعلا كاديجي الدندان دا يا هي مثلا ساكي بريارك يا هي كوميسيونا هالبجارتنة عراق داد بيجيتن هر صندوقك پنج استراتيجي كيماتي تدا بن سختكاري تدا ببيت دنك مطابقي ايك نبي درسته قالش پنج استراتيجي بوري دویتن اف صندوقه بنا لغو کرن برای خوب ده همی گاوا پارتی 5 استاده سختکاری صندوقه دا وکی دست گر اگر تو برای خوب ده کردستانه تا چند صندوق هنه ادوان 6-7 هزار جهن دنگدانه دا تقریبا 10,000 صندوق تایت اگر هر صندوقه که 5 استاده تو دنگاب دزی اول لاینه که دی گلکی بصانایه و هر صندوقه که حتی 5 استراتيجي بريارة كوميسيونا هالبجارتنت عراقي وموافقة محكمة فيدرالي سرف بريارة هر صندوقه که حتی 5 استراتيجي دستکاری تیده هات بیتا کرن ده بجن اوا دنگا یا درسته و نکشه او دنگت پوچال کری همی دویتن بینه هر دای رخکی و تو بحث جیلینا که اوه اگر تا 10,000 کرسی که هبن 10,000 دنگ در هبن 10,000 ببوره صندوق هبن هر که 5,000 دنگ جی بچن یعنی 5 صاده دنگ جی اوه 5 صاده تا دنگ دزین و تا 5,000 دنگ تجوا صندوقا اینا نداره تا پوچال کرن تزانی تا پوچال کرن اوه نوع که خیانتا گلکا برچاف یعنی پراسیجی گلک جها اگر از بیم بو هوا بیجم گلک جها وقتی تو برای خوب ده صندوق دنگدانه والله 100 مروف یپک و چوینه ویدیا کل گل کاندید خوی چوینه بنگه که دنگدانه 100 مروف هر 100 یلگلوی کاندیدی چون مروفه توینه و پسمامن و کس و کارن و همین نزیکی توینه دنگ اینی بنگه نظام ادبم سيد صادق بو ياش ما سيد صادق بو يتشوين ويتماين الهيفيه كو اف دو صندوق دنگ دانه اكيد با ابسط دنگت مسوگرن با اكيد دي بنسا دنگي دي جهر هبن اف شرستان دنگ همي هات نواوارتن گوتا كابرايتا بس سه دنگت اینا سه دنگ شوا گرو او خلق الگلمنه تا دنگ خدای که دین و ایمانت خو سین خارن کو من دنگ خوی داته ایکو دو سه چه ای پاکا دنگت ما بله ناب نبالگه ناب نه دوکومنت کو تو بشه شکایت بکی دوکومنت بی دستتا دا کو تو بشه کمیسیون حل بجارتنا ام که شکایت المحکمه فدرالی ناب بی تبالگه يعني بروسيجي تشتكي زوري سير بو بجاره يعني اف دنگ دانا بخيانت هات يا كرن ويشي وازي هات يا ديزاين كرن بروسي بو مبخوم اني بيرها كر بيرها وبت لايف من يتو ماركر يجيت تيوتو بيدا اگر بيرها وبت من قوت هوا اف سردانا نشيروكي بو انقره اسجي ترسم جي اسجي خوفك جيت كم افش قصدانه شويه بدر که لو ماجی اگر تو حضرت خوب کی اوه برهمه و چنده بو بله تشته یکو از حسکم بو هوا بیجم مثلا اگر تو بیجی ایران اف خدمته بو پارتی کر برانبری چه اوه بسیاره یکی ترکیه اف خدمته بو پارتی و یکیتی کر برانبری چه اوه بسیاره بجا وقت تو هزرت خوب کی برای خوب ده بس سه هیوا پشتی هل بجارتنا بس سه هیوا ده کویت هیوا چاره دا و تو دشنی که بر همه و خدمت اش پارتی و مالا بارزان یکیتی و مالا طالبان بو دولتا ترکیت طورانی و ایرانیت مجوز زانی و ده بر همه وان بوان دیار بی چونکی دوید خدمت بکن چونکی دوید خدمت بو بکن برانبری هنده کجا رکادی بو ندا سالات و اف گوتنا ها ویتین باش بزانن که امریکا جی یا جی ببار نبو چونکی امریکا پیت حس یا امریکا زانی و اگر نه شیار ریگریه لب کد بس وسط ماوه که کرد دا
افکار هات دیزاین کردن یک کس نشیا دستکاری جب تداب کرد جه بنمال بارزانی و طالبانی و ترک و ایران زیادتر دی روجاوانا جیت اکید دی روجاوا جیت و ایشالله دی زیجیت و نشرته ام بجین 4 سال دی ها چونکی دی گهورینت گلک مزن تریمه دا اینه کرن گهورینت گلک مزن دی ل چارچوبه اقلیم دوروبرن یم کردستان بجا سوریه، لبنان، اردن، عراق، ترکیه و ایران گورینن مزن ده اینه کرن کنه احمد افریقا مدف بابته الدف اردوغانی ها آها هذا كلام وجا ساکنه اف خیانتا بنمالا بارزانی و طالبانی و جاری جی کری راستی جی نب به برانبر بو بر همه و پشتی سه هیویدی ده بو مدیار بید متین آخفنت برسنا نویسا متین ده تبلوکم خوده وکیله از حجوان آخفنت سقط ناکم تو به قیمت باغوی از حش مروفت به قیمت ناکم از حش مروفت رزدار کم یک کس خواه اول گل من خبره کی جی بشته ایکی از قبیل ناکم ایک خبر را بشته من ایک پیشمه و خبر را بشته ایکی از ویج قبیل ناکم اما اوه برزه مالا خدا دف دیکو بابت خوی برزه او ده بخو قصاب خبر را جی بشته من ام قصاب خبر را ناچه بید بجنوا ام دوید پریز باغوین ام دوید ام یه بحث بدیلیت کن بدیل چنا بیت وکی وای برز بیت بدیل دویت وکی وا نبیت بدیل دویت یه قیمت بیت بدیل یه ویت یه خبر بش نبیت بدیل دویتن مرو وکی یه ولاد پاریز بیت خاله ابراهیم گلی تو گلب خیراتی سرچاوه هاتی مایکا خوفه که او کاتا چه هیجی بو مبیجه ده خدمتاته کین و ده گهداریاته کین مام عزیز رضا صلاح شب باش که کیوید چاونید باشه دنگی متیتن بله هی دنگیتا زلاله عزیزی سپاس بوده که بدم مجیدتون که کیوی سبارت هل بجارتن خلقه که بگوبت بجه بچی که دیزان تزیریاتی کنی بشکله که او صحبت نبوی از بجم توالا پا من دنگی خواهی دایته اوه نابد مبرر و نابد ادله و نابد بالک ادله و بالک چیه دنگو رنگ که تلفونی ها بتصویر کنی و او بالکودی سری ورقی بیدیار کنی که کیوی اوه هنگی ادله که دنگی خواهی که او بالکود در کبت شاشا مثلا تلفون را بیدیار کنی هنگی بالکی رسمی و وکی بجن واضح بو خلقه که هنگی محکمه کویت خود بس اما اطلابم بچم محکمه بجم حقیقی قرآنی مدنگی خواهد دایی او نابت ادله هیچ رنگه که و سبارت هل بجارتن آجی خلقه که همه زانی هل بجارتن تزویرن اما صور و تسین داد خم خودی پارتیش 20 کرسی که ازت نفت خوش شدن بس خودی 20 ند برن ابراهیم خودی 20 ند برن جاوه ها ما چید کم ساکی 300 کسی جوری دا تلاخور شاشه بدن باب من خودی دی جوری اینه داره خستن تلاخور شاشه بدن برایم برید فرمو ابراهیم ببره ملاشوان دوست که الدی فرزی و آماره او گهرسی دسته ما 25600 برین یعنی بربین ابدن گتویت یبدرستایی بینه خلقه که دنگ خدای راستی خلقه کهش از دلکی صوتش دنگ دابی ملاشوانی و وقتی الکومیسیون او دی یا بغداد عراق هل بجاتن دیار کردین بین 17300 یعنی مزانی خلقه که همه زانی اوه صور و اشکرا افل بجاتنه تزویرن و کنگی والوان ها تاتوزان که کیوی اوه گلک کبین لپیت خواه یعنی وصا مجبور ببین همی گاوا الزا خود هو که بین توزانی که از بحث کت که مکین هاکم یعنی حتی گاوات آجی چون دست خلقه که اویدی مثلا یه ساده کتبه مثلا کنگی والوان ها بس بشتی نیتیلوان چوی اترکا و هاتی شلوان صافی بی باور که اما دستش بانگشیم نقله که هات بردانی و محمد زانی بس نقله که دیده چکین که کیوی اوه هل بجاتنید انجمن محافظاتن دید چکین اوه انجمن مثلا اوه هل بجاتنید عراقی هاتن دید چکین 4 سال دید کردستانی نه
ما ناموید خلق یک حشمروی که نه وجهی کتب جه اصلا تزویری هر نقل چون سری اما اوه سو سه ساله تزویری چون سری میلی ما زدت خلق ایدیتی که که کیوی بس از هیوی دارم شوان کسا بیشن 2500 مولیده یل قضا دو کی هین هر 2500 مایل ده یعنی اگه بگوید تو هر کی پیچ مروفا جبین شاگران هاتیه اما تفی که احتمال ببن 5000 مروف ده اف رجال دو که پیدا کرنه اوان مولیدا و کسی بری خدانت ابد نزیکی مولیدا دور بیتونا کسی بری هانا دنگ فنه دوا پارتیه ازانی بلا ساکن رجا سرطان نسبة سرطان كاشند دوكس زحفة سبب في أبدي كلمة دا حتى علي أفريقيش مقاف قديد مالا خرا وان بركها جريتره دوكي دار كات يعني بهرد شوفات جري دل مجال يعني أجري خدي بكات أبا سوسي صلاة يفي شول العالم كان الرصي اللي بس وبلا بس بتن أبا بلاش فيلي بيبا قدر خلق كيف جرين هو صنع مينتن بنا البوكاس اللي ناصر بتن دولة بتشدرا ونوبا بن شو حزب بتشو مثلا شو هاري بتشدرا ونوبا والله بنصار خاطر طازة ما بتجوا كلنا بونا بتقول كيفي حتى مرني بس بلا بو خلك كيش خوش كنج يعني نه ما حتى مرني بالبادي بوما بتو بتزوير وتصانات الملي باز خاصة بين راسته دست تا خوش بم خاله عزیز چاوتا ماشید کم گوتنه تا گلک راست و درستن و از پشتوانیا تا گوتنه تا جید کم خاله ابراهیم دست خوش پراسیجی افکار هات یکرن گلکی خلط بو و گلک خیانت اکا گلک مازم بو هاتنا ترامپ کاریگری بلسر حرم هاویت سیاست یا امریکا ترامپ بس تیره نیدگیرید و همه سواره خود چید و که ذکا اصطناعی طریقا خود گیرید و چید بس او شوفر سنگی داری نشتی و پریوت بد سیاست امریکا پیچه و زکینا ایتا گوری نل منطقه و نل سرچه دولت و نل سرچه عردا سروکی وانا و که روبوت که اما چه و امر بوته تدان و ساته تکیرن چه گورن جیب نا اینه کرن نب خوده گورینا امریکا بوما ام کینت هزرو بیرت امریکا دا کرد چنت هزرو بیرت اما ام کرد ناف برنامه شرق الاوسط الجديد دا نينين حتى يعني حتى دماغك روش دمتتن بيجن كرولا بيجي كردن مانت بيتن بانه جلك چتا بوما كيري بوما داعش کشتین بوما جبهت النصر کشتین بوما شر فلانی بوانی که کان دواجی پارزین عرکه که یادی کن ام کینه ولی پام ام مدوتن ام نونه که راحت خوی مدوتن ام هم درست رین نخار العرده که کس مرزیل نکد مرسوا نکد ما نکشید ما زندانی نکد ما تعذیب نداد ما برسی نکد ما بشول نهلید که چو کرد مل کلان است بده حتی ایواری واسی کو دکانا ادگرن اکی پارس یه شربت که بری که دانینن تینی بید و گرمه آوه که و خود شربت که و خود چای که و خود بابو من جیان حوصا پریونا چیتن یعنی افکارو گریارت هاتی نکرن دید بردوام بن نکو تو بجی اما بنا مالا بارزانی و جاره دنک اینان تزانیان نه اما ده بجن اما پشتی 4 سال دیجی اما دش و دزینو ده و رزیل و رسواکین وی ملت اوسای گش ده رزیل و رسواکین پشتی 4 سال دی پاشی ده 200 میلیون دلار دیجی صرف کین ده بخود دیسا ده کرسی کاب دست خواه این نه بس وصانینه اف اخفنا وصانینه اف دولت الزلهس امیگا و وصا وریکینا دنتا صباحی مصالحت ایران دیتکشن صباحی مصالحت ترکیا دیتکشن تو 100 میلیون دلار جیب ده دولت که وکی ترکیه آن وکی ایران دوله ات پشتی 4 سال دی نشن ماه خود عراقب کن و تا پشتوانیا و بوتا نامینید وک پارتی وکی اکیتی نامینید او خود بحال خوب هم جیل بن اره هنزانم و گاوه گرانترین دولت تو چه بجیل اوروپا همیه والله حواله که من کرد باکوره کرد ترکیه گوتی از ده چما ما نه وقت مروف شد کرد مروفی ساله دا هی وکی اجازه یا هی
قلتي از من اجازه خویا کریه دو وجبه هر 15 روزا هر شش واده 15 روزا جاره که چما من قلتي ده جاره که چما ترکیه و جاره کادی چما جای کدی چو ترکیه پشتی 3 روزا تلفن میکرد خیره من قلتي ناوی فاروقه اكاك فاروق خيره قلتي والله هفال از فكر يا مو كما قلتي هفال قلتي والله قلتي تركياش برلين جرانتره او تشوا قبل والله اي بخلكي وتشوا اداره كانت والله وبالله وطلع قلتي اداره ما كان اي باشا يا ورد تو هزيت خوب كي السياسه هاجر بيتو صباحي اف 175,000 لشکر ترکا اوید سوریه دا اف 75,000 لشکر ترکا اوید عراق دا اف 35,000 لشکر ترکا اوید لیبیا دا اف 35,000 لشکر ترکا اوید قطر دا اف 12,000 لشکر ترکا اوید یمنه او 8,000 لشکر ترکا اوید کابوله او 12,000 لشکر ترکا اوید صومالي صباحي كيف نتشاركي دا اريهن زانن دي چل دولتا تركيا تو زاني دي چل دولتا تركيا والله تركا نان نابيد بخود نان نابيد بخود والله چوا ويغاوي مسعود بارزاني ومسرور بارزاني يمعاش خلكي دزنونا دانا خلكي هاوصا معاش التركان آبد نانك دشته 5 دلار اك نان آبتنش او تا پاره جنینن ده چكي ملت رابطه سرخو ده حكمت عرفينيت ده مال الخو خراب كد دانستان ده جينا اينا كنن اك جار ده بيتا خلط نافدا اوت هنه هنگه نشن بين تزويري بو بنا مالا بارزاني بكن مامو نشن تزويري بين بجنا بنا مالا بارزاني ورا 100 مليون دلار بدمه ورا القلمه دا بچين پاگي بكوشين دا كاتا شدوت از بوتا بكن ورا بوم تزويري بكن تزويري بكن جارا كادي تو بيدا صلات افجي اخر ورقه بو افجي نامينيت چونكي پشتي 4 سال دي ايران و تركيا و قوته و دا صلات نامينت منطقه دا و احتمالا پشتي سالا كادي اف صحبتا نامينيت بيگ و تلا خوشاشه بدا باب من برای من جاوه هوا ماشید کن پیگ و تلا خوشاشه بدن و جا اف کارو کریارن و گاوه اف دزو گندل و خائنل گلمت کن گل ملت خورد کن بردوام نامینید اف دست حالاته بردوام نامید دست مالا بارزانی و طالبانی دا چونکه بنا مالا بارزانی و طالبانی یا بو مسلمان دی اوید هبکر حکمرانی ناین شرف و اخلاق و نامیس بنا مالا بارزانی و طالبانی دزینا پاره برسی کرنا ملت کرده لو ما تو نشی بردوامی بدایه بردوامی کرن به برسی کرنا خلکی خو ولات خو ملت خو و خیانت کس قبیل ناکد حتی خلق بیدنگ نابید براد سرته کو تو بی اسپیده حتی ایواری اوی ملتی رزیل کی رسوا کی بی هیوی کی و به همی گاواجیب چی کانه دجمنت تا چش تدوید تو وی بو دجمنت خوب کی افنای تا قبیل کرن برای عزیز ام دوید یاش همیه باشتر بو ما اوه ام به امید نبین چونکی راستی افروکه شاسوار عبدالواحد و نوی دم بریار دای که ام ناچینت ناف حکمتا بنا مالا بارزانی و طالبانی دا امیدا ما بو من نیکره به واتا اپوزیسیونا ما اپوزیسیونه که راست و درسته او خزمتا ما طریقا وان لایفا و سوسیال مدیای دا جبو شاسوار عبدالواحدی و نوی کری ام پشمانینین بله اگر افروکه نوی و شاسوار عبدالواحد گود باید امده چینت گل حکمتا بنا مالا بارزانی و طالبانی هما دو سه وزارت کاب دنمه او دنگ مفرود او خزمتا ما خیانت نهاته کرن افروکه ما پشتوانیاوه ما جینت کرد بله او سوزا نوی و شخص شاسوار عبدالواحدی دایمه که از دنگت هوا نافروشم از خیانت الهوا ناکم پراستیجی او سوزا خود درست جه اینا و از خو شلای خوبه دست خوشیل نوی و شاسوار عبدالواحدی تیم امجی سوزا خو بوینید که اینه و حتی که جارکادی هل بجارتنت عراق جی خزمتا نوی و شاسوار عبدالواحدی دیکن که دا صلات ورگرن بلکه صباحی اگر بیتو
ام پتر بچین سر صندوق دنگدانه و دنگ خوب دین نوینوی بو پرلمان عراقه ام چین سروک کومارا عراقش پارتی ور بگرین یکیتی ور بگرین ام چین سروک وزیر خارجی عراق پارتی ور بگرین ام چین وان وزارت دست پارتی و مالا بارزان یکیتی و مالا طالبان دا ام وان دست کفتا جیور بگرین تزانی بجا ام دویتن بزانین مام کی ویدیار شاسوار راتبه کی دتتا منا گوتی هوا مامو شاسوار هیوه 17 دفتر دلاری دتم 17 دفتر مامو عیب نکنین شرمش دیگا خو نکنین شرمش بابه خو نکنین معاش هبو مامو والله و بالله و طلا معاش من پیکفتی سنگری ما اول 9 ساله من معاش خو ورنگیتی اشنی کاب چون با یکی شد که پارم دتم من برلین بجیم انا به ما از حزناکم بجم من چهه چنینه این شرمش دیگا خو نکن آخفتنت به اخلاق کنود بجم اشاسوار پارا دتم من هیوه 17 دفتر دلاری دتم من هر آدمینه که خواست دفتر که دلاری دمه خیره توی به عقلی بجا خب وقتی تو بسیاره که بکی اخلاق بسیاره بکی مامو اخلاق بسیاره بکی هوال عثمان کانه هوال عثمان از تور گیرم برای برس کانه تو دبومه چه بجی بس دقیقه که دا از مایکی بکی ما گوی خود دا من درست گل دنگی تبید برای برس والله اصلا دیاره انترنت هوال عثمانی نه دیاره شرمت و بحثی تاکید کی هذا خارب چک خو عقل که تظنی چک خو عقل که و خالص لیوانه بینه امان خالص لیوانه دا خوازا مایی که نکریم و ده چه و اینو و ده خالو اول متن بریه خواری و انترنتاته یا ضعیفت و نشه به کانه هلگورد گلناسکی وره پس مامه منه قبلا بیت هلگورد وره هلگورد سلاوره خاله کیوی چوانی وای سر چابه هاتی بخیر و سلامت چوانی خاله کیوی طبعا تو خاله مني بس از رخنه يجرم از طبعا از بارتي بله. ما بخوري واس بله. خلامت ما توش خاله متوش ماستري از خلام عزیز منی چاوه تماشید کرد از بس بساقش خاله خو کم خاله کیوی بله طب خودی که بس بجمن هک شاسور ها بادا چیکار بکردستانی مثلا دا سرترشید مثلا امنیت دیگتن و سلوادی طب خودی خال از بوره تو خاله منی جی از حسی توش معاصنه بیا کپ بسیار از خاله خود کم درسته اكيد بيجن اسبخوش اسبخ بيجن رايهم من خالي كيفي ابيجن هكا مثلا بكيرها بوار كده در كافتن باش مبا اكيد بيجن افا رايهم من اكيد بيجن كيرنويت مثلا بابا سيركي كردستاني كوسيترا كي بابا سروالاتي وسر اقليمي افا رايهم من خال جا اسبخو دولي بنيش تكنا كم يديش كير بتوش معاز ببي واتشوبتا ماش خالي من ممنون منی اشتعیجستنینم اشتعیجستنابم گوتناتا گلک یا جانه و گلک یا خوش و بسیارتا عزیزی خالی کیوی ممنون خالی سرسریم شوبتا هلی ماش صاحبی خاله هر گرد عزیز منی توزانه از بخال خوب بشم هما اگر بس پارتی و مالا بارزان نبن سر حکمی باورش خودیب که خاله هر گرد از او تو بچینه سر حکمی دش مسعود بارزانی و کر و برازایتوی چیتر و حکمتی و ولاتی و ملتی بریبه بی والله و بالله و طالله شاسوار عبدالواحد هاد باید سر حکمی والله و بالله و طالله معاش حیوانه دا اینه دان حیوانه 1 سنت تا و معاش دا چنه سر عراق و تا معاش تا دا کانه عراق چند بون اگر تا 700,000 هبانه دا بنا 1,400,000 دا 2 برانبر بن معاشته اگر معاشت میلیون با دا بیتا 2 میلیون چونکی معاشت عراق تو سانن پلا برس کردن وانا یا وان چند ساله او 9 ساله پلا برس کردن نچیری و مستروری راوستاندی بو چی؟ چونکی دا پاری زده ندن اوی ملت خولی سر فوتی نکرد
دا معاشت ما سر عراقي وبن هما هر كسك بحث عراقي نذكر ونقولناها شاسوار عبد الواحد بمعاشات ونهض ونكسش علاقة بينهم عراقه يكسر چند فرعت بانك الرشيد والرافدين دي دانتا دهوكي سيميل آمدية زاخو بردرش آكري هوليري وقضاء ناحيتوي وسليمانية وقضاء ناحيتوي والجل حلبشة ودورو بريتوي معاشته ده اتا جهاز اتا ده نظاني كان حكمت داد كي داد معاشته حيوانه ده 100% بيتم عرب خوده لاوین 15 دابیت 450 خوده وکیله نفت دابیت 35,000 و دا ایتا بردرو کیتا بگاوه 104,000 و اگر تو بینیشی 10-15,000 و تو ده پیکه میشه حتی بوتت ایتا بردروز اول کی را دنیاه عرب خوده شاسوار عبدالواحدی سوز و وعد دابو صرف زواج بدتا جحیلا صرف عقارات بدتا جحیلا و او کسین ینکو دست کاری هی و هزرو بیرن کاری هین دینن بچیک بدنه حتی 100 میلیون آجی بدنه بو ایک مقاولات که دانید ایک دکانه که بخو دانید ایک تجارت که بکد ایک رینو فروتنه که بکد دا اف کارت همی بو گنجا اینه کرن اف همی دا شل اینه پریوه برن بیکو تو دا خازش حکمت بکی داش یعنی ریکیت هین تو اگر تو تا کارنامه نوی خواند بیت یا 4 ساله اف کارو کریارت اد به مت همی تدابون و همیشه دا اینه بجه اینان و همیشه دا اینه کرن بله مخابن یعنی تو بیجی مثلا تو بیجی هگر شاسوار کیر هاد با داخل دا دنگا اینید بله نهیلا ما که نهیلا تزویر نهیلا والله سین دخم هگر تزویر نهاد با کرن ها شاسوار رو نوی تنه داشن بگا به حکمت بگین ما اوا نچی رو مسرور کن ما دشمنت مجید شد کن ما تزانی ساکنه از بها گوتنه که کم وكي من طلايفة بري في قافيجي دا قوتي بس يهات يا قوتن جي اف آخفنا والله اردوغان بريكا في سروك وزير خو نابيوچه وزير خارجي وانا ها كان في داني لقل رئيس سروك كومار ايران يا يرينش تخاص اكي هر دو جي كردن سروك كومار ايران جي کرده و وزير خارجي تركيا جي کرده اوانا کومبینال گله کدو کری وره ام هیچ جوازه که ناهلین دولت که کردستانی بیتا پریوه برن ام لهر جایی که بی دجمنت ملت کردین تاکه و دو کردن یه واگوت ناتکن اکشلای ترکیه و یدیشلای ایرانه و او خیانتا بنمالا بارزانی و طالبانی تشن لملت کرد کن باشور کردستانه چه جارا مپ چنا بیت وکی ترکیه و ایران ام خیانت الملت کرد کن بوچی ام ریکه ندینه وانا جارکادی و دا صلات هر دوکا اکودو آب و آخف نقانع کرد اطلاعات ایران جی قانع بو و گوتنه والله راسته ماشمالا بارزان خواهین ترهنه بو کردانینن اینی صحبت ترکاجی ایران جی گوت ماش مالا طالبانی خواهین ترهنه بو کرده والله او مالا بارزانی طالبانی دجی ملت کرد کن چه جارا و چه وقتا و چه زمانا ترک و ایران نشاینه و غدر و خیانت الملت کرد کن اوانا ایکو دو قانع کرد و هاتن دا سالات جاره کادی داده سوانا و دبر خوب دنه پشتی 3-4 هیویدی 5-6 هیویدی بر همه خیانت آوانا ده دیار بید بو ترکا و بو ایرانه ساکه بنامالا بارزانی و طالبانی ده چند خیانت الملت کرد کن برانبری هنده کو ترک و ایرانه جارکادی او کرنه ده سالات و جا برای برس عرب خوده شاسوار عبدالواحد کارنامه خودا گوتی ام ده 100,000 گنج و جحیلا دامزرینین هر سالا ایکه و دوی دا یعنی 24 هیوید دست پیکا دا سالاتا ما 100,000 گنج و جحیلا ام ده دامزرینین 100,000 در چویت زانکوا ام ده دامزرینین و دفشول ایخین ده معملا اینین ده شریکاتا اینین
ده جحیل و کرت یه عاملا یه کارکرا اش حکمت وکین ده شولت رسمی بوا وکین او خود بنا خودان کارت خو او خود بنا خدمت کارت خو و ده خلک دفوانا کار کردن ده گنج بگ و ایتا ببیت شولکر گنجه که یه منتج گنجه که کار بدست نه گنجه که مستهلک بس یه خور يعني بقى وره برای خوب ده گنج ما هر برای خوب ده نیوکا وان گنج و جحیلن لسی نه نیوک 75 صادش و گنج و جحیلت سیکا دوکی و زاخو پیاسات کن مفلسن بشولر چه خود قبیل کرد بو او اول نبو بنمالا بارزانی طالبانی خمه برای خوب ده آغایت همی عشیره خیانت الملتت خو کرد بیره هوتت وقتی من گوته هوا دنگ خو نده نوان خائینا نده نوان جاش و سروک جاشا هر 35 دقیقه کسک لدو که توشی سرطانت بید او بوچینه ده توش بند اره والله ده توش بند خاله کیوی ام باش دزانیم که ترکیه ایران پشتا بارزانی مالا ملت کرد اربن دست بن او اره والله اکید خاله عزیز اره بخود هندی او ده هر پشتوانی ها کن چنکه پراستیشی اف گوتناوان گله کتت سری مدا گوتنا ترکیه و ایران کو بجنه اکودو او خیانتا بنمالا بارزانی و طالبانی الملت کرد کن چجا ما پیچنا بیتو خیانت بکن بوچه او ده صلات نبا والله حقیقتا والله اول راستیه والله اف گوتنا هنه گوتنا که 100% راسته ازانی برای برس خود وکیله او خیانتا بنمالا بارزانی و طالبانی الملت کرد کن چه جارا ترک و ایران نشیر من 1000 جارا آگوتی وره برای خوب ده اف پارل دست حکمتا هرما کردستانه دا دنیای همینینه تو پارت حکمته شولت حکمته بو بانگشا هل بجارتنا بکار بینی ولی خب ده مسرور بارزانی منصور بارزانی و نشیروان بارزانی و مسعود بارزانی و هشیار زباری لایکی و فاضل میرانی لایکی ولی خب ده چوا خدا بر هل بجارتنا و پیگوت هاتن و پیگوت چون و $100 میلیون صرف کردن و همیشه فایده ند کرد ها صرف کردن پاراشی فایده ند کرد بس تزویر و هاک کردن و دیزاین کردن جهاز دنگدانه فایده وانا کرد و اوه ایران و ترکیه بوانا دا کرد مستری خیانت جویره دست بکر جا از باور و آخفنه و گوتنه دویشم یعنی پراستیجی اوه گوتنه که غاندیا هی دبیجیتن مسترین دجمن مرووی اوه که مروف به امید ببید راستی دل من شکست بوش و پشتی و هلبجاتنه گلک دل من شکست بو چونکی مزانی 100% خیانت هاته کرن 100% دزی هاتی نکرن بله دمه افرو که من هر خو گرد و هر خو گرد کانوینوی ده چکت کانوینوی ده چه بریاردد کانوینوی دلگل پارتی و یکیتی حکمت پیکی اینیت پیکنا اینیت ما هر خو گرد حتی افرو که نوینوی بریاردا ام داخلی حکمتا بنمالا بازانی و طالبانی نابین شرط اکید داخل بین سروک وزیران دنمه اروالا سر خو و ده وکیل راز بیشد آنجی هر 23 وزیراب دنمه ام ده حکمت پریوه بی اروالا سر خو سر چاوه خو حل چیه؟ حل ساکه چوان نوینوی خیانت منکر شاسوار عبدالواحد بو خدان وعد و سوزت خو امجی ده بردوام بین سر وعد و سوزت خو پشتوانیا خو بو نوینوی و شخص شاسوار عبدالواحد نش بو 4 سال دی بو 100 سال دیجی اگر نوینوی گل حکمتا بنمالا بارزانی و طالبانی حکمت پیک نینید داخلی حکمتا و نبید ام ده گل دابین و ده پشتوان بید حتی روژا سرکفته ده سیاست ده سالات نه پروژه که در روژایه نه تن بجارتنه که دایه نوینوی
اوه جارادویه بو پرلمان کردستان داخلی هلبجارتنات بید ولی خب ده جارادی 8 کرسی کینان 4 کرسی 5 کرسی به نمالا بارزانی جه کرین و دزین پاره کرین لیوه جاره او 8 کرسی که کرنه 15 کرسی نکاره که کیمه اگر بو 4 سال دی تو زانی افکار و کریارا نوی نوی و جاره نچوت نف حکمتا به نمالا بارزانی و طالبانی دا پشتی هل بجارتنت بیت اف 15 کرسی که دی بنا 45 کرسی و دی بنا 55 کرسی و به آخفتنش من ورگرن و تو زانی اف سخته کاریا به نمالا بارزانی و طالبانی دی کنگی دیار بید سنگا پارتی و یکیتی دی کنگی دیار بید ام بحث ماده 140 ناکه ام بحث چارچوبه هرما کردستانه که از درستی نزانم کنه کیش روژه هل بجارتنت عراقی نه بله هشت حیفیت ماین بو هل بجارتنت عراقی هل بجارتنت عراقی دا عراق و سختکاریه بو هیچ لایه نکینا کرد کو دیزاینا جهازت کمپیوتری بکت آن جهاز دنگدان بکت جبو هنده کو پارتی تزویر بکت اف صحبتا نا اتکرن چونکه مصلحتا عراق دانینه بلد مصلحتا عراق دا بو امر ترکیه و ایرانه کو بو پارتیا ریکب دت تزویر بکت ده سنگا پارتی و یکیتی بو هل بجارتنت عراق دیار بید و اوه آخفتنه که از ویدرکت بجمه هوا حوالت ریزار پیک و تلاخور شاشه بدن باب من خدا و درست ساعت کو 31 دقیقه آن 32 دقیقه من لایف ویکری ساکی اشتهاو نکرینه 100,000 لایک ايش نبوينا 8,000 اره والله بارتي اخطر من داعش وبهما بارتي بخود داعش ما داعش ويتهنل برسينجي ما بون داعش دركي بون وما خدا كشتن ومش ناف خدا خستن بس شرط او ام بشين داعشت ناف خويش ناف خدا بخين داعشت ناف خوي خطر سرمه برا بابي من براي من بيك وطلاخو شاشه بدن جابه هوا ماجد كم بيك وطلاخو شاشه بدن برايت برس بيك وطلاخو شاشه بدن بيچك اكتيف جورا خوب قوات بخندق و امشين پتر خدمت ها بكين برايت برس بجا وقتی ام بین و تماشا بکینه اوه امیدا یا نوی نوی دایمه و خیانت الدنگ منه کری و خیانت الوی کاری نکری اوه مبو نوی نوی کری امجی سوزد دین نوی نوی دید بردوام بین خدمت کرناوی دا والله و بالله و طالله ابرو که دمه من گله بوی کو نوی نوی رسمی داخازا هندي كركو ام داخلي حكمتا بنمالا بارزاني وطالباني نابين كيف مجتمع الدنيا كي هات وميدا مني بوفا أري والله خالص لباني كورا ورا مايكي ورا كان خالص لباني تا داخازا مايكي جي نكريا وتو نشي بيا مايكي جي اوتو الكيفي خالص لباني کدا سحکمته وقتا چلو چار فولت هندیار او نو او دیه او نو خالص لیوانه او مدزانه نه خالص لیوانه تو شی دا خوازا مای کب که او آسهی کدا خوازا مای کب که باولت تو نشی دیوین سلاوره سرچاوا نه تو نشی داغاز که چونکی تا فولو نینن پا تا چا بری وگاوی تو تاتیا سر روی دیه تا 44 فولوی تا این ماده چا شی که از دینو کهیم رب ناوی خوی درست وره هره بجا ساکی صلاف جام خیراتی وقتی مروفی امیده کبید مروفی هیویه کبید مروف یه گشبینه جبو بردوامی کرنه بکاری و ام راستیجی دوی بریارا نوی نوی دا گلک گشبین بون گلک امید کتین و راستیجی کیفا مجتمع دنیای که عرب خوده و ام ده بردوام بین که ام سر وعد و سوزت خوب پشتوان یا خوب منا گوتی هندی
نوی نوی داخلی حکمتا بنمالا بارزانی و طلبانی نبید ام ده پشتوانیا نوی نوی که اره والله بر دوام جی ده پشتوانی که این بیر راوستاندن جی ده پشتوانی که و ام به امید جی نابین ولی پراسی جی اگر منزانی با افروکه من ورگیره من استنان یاستم تانگو کیش که خوده انزانم کیش هوا تانگویت نیازید سیو ایک فولویت هین بله اف بریارا افروکه نوی نوی دای و نداخلی حکمتا بس تقول في داخل بيت من قلت شو في داخل بيت من قلت كي داخل بيتن بنانه والله تناقي هم تشقوت يا بس تقول في داخل بيت شو من قلت في داخل بيت من شو نقول يا نوي داخلي حكمة بن مالا بارزاني ببيتن نوي نو باكي وجا ساكي ابراهيم بريز برايت عزيز افكارو اخفتنو قوتنو كريارت ام كينو بيجين باور بخودتا قوت من شو قوت من قوت دي داخل بيت نخير من قوتي هجر نوي نوي بشوازك يعني دي داخل بيت نوي نوي بيجي دي داخل بين هجر سروك وزيرام دتمه يعني ابد بيتا یاری پیکرنک پارتی و یکیتی ماده چا مسرور و مالا بازانی و طالبانی شرف و نامیز بخونه هیلان دا ببنه سروک وزیر شنیکا بین سروک وزیر تسلیمی نوی نوی بکن مانه او نوی نوی زانید اول تسلیم نکن لو ما ده داخل بید وی شوازه اده داخل بیتن بله تو بیشی تا گوتی ده داخل بیت نه خدای ما مدیر عام ده هر مدیر عام بید و بله خاله از گوه خو دمته اره من گوتی ده داخل بید اسم سندی بخیراتی من گوت ده داخل بید خال بس شرطه کی اگر هر 23 وزارت ابدت نوینوه ده داخلی حکمت بید و شواز دی اگر سروک وزیری بدتا نوینوه داخل بید امن وگوت خاله عزیز راست بجی بجا بله افهم هر دو مستحیلن افهم هر دو چنابن لو ماجی مادم پارتی و یکیتی افروکه ولی بین هیویاش نوینوه بکن و نوینوه بیجیتن از خونه آماده من رسمه کی جیل گل هوا بگیرم افهم پیروسترین کار الدفنه احمد جد تعجیزینم نه معجن افهم ید بجده هین دزن هین گندلن هین خائنن هین دشمنت ملت کردن از ولات پاریزم از دیم ولات خوب روبم از نایم رسمات گل هوا بگیرم و سر میزا من تجی بقلاوه و دوندرمه بیت وکی مرات افریکیت بجید دودرمه بجید وقتی به دودرمه مرو زانید کشیش بچی کاتی دوندرمه نخوریه فقیری بچی کاتی نه دوندرمه خوریه مرات افریکی و نه بقلاوه خوریه اما تشتک بجیدن یعنی تشتش دفیش همیا خوشتر دوندرمه و بقلاوه نه و هر دو کاشی خود باید خرابن عرب خوده و جا برای خوب دنه ام امید کتین بوچی چنکی نوی شخص شاسوار عبدالواحد خیانت منکر دنگت من نفروتن ام مجبور کرین بردوامی بدین پشتوانیا نوی و شاسوار عبدالواحد و اوه کاره که پیروزه و ام دید بردوام بید هندی نوی شخص شاسوار عبدالواحد نکهبنت ناف حکمتا بنمالا بازانی و طالبانی دا ام جی ده سوزه دین ده وعدی دین پشتوانیا وان برنه دین و ده بردوام خلکی خوته گهینیم که اوه بتنه او پارته او ریخستنه او جولانویه او مش دست دجمنت ملت کرد و پارتی و یکیتی نخلاص کرد وقتی تو بجی پارتی و یکیتی معناه تو بجی اطلاعات ایران و میتا ترکا اوه هر دو دویتن تو باش بزانی وقتی تو بجی پارتی
يعني ميتا تركا وقت تو بيجي يكيتي معناه اطلاعات إيرانه كردو بخيراتي جا وقت تو بري خوب دايا اوی خیانتا کو وان 33 سالت بوریدا اول ملت کردکن چه جارا نه ترکی و نه ایران نه شیعه نه و خیانت الملتی بکن کیوی من ورگره 2 دقیقه تانگو وره ده تانگو تو نه غریبی ناویتا وز بجا نزانم که تو اوی آن نه خاله تانگو تو بخیراتی أهلين ست عواي برباش از بيجم تقريبا فرمو هيفكي عن دو هيفا هو صبري دندان ديسا از قلت آخرين هر ديسا بسيارة من بله بله حولي بسيارة من حولها ومقودتا باشا اف عالم شو دنداني اوي وتزوير شابك تقول اف اجهزة في قافي وبغداد والدولة دي قبولنا كنت تزوير نايتك وين المهم تصويرات كرن بتو تشيل بيجي بو مستقبلا اوكي بيشقافيا باش بو مثلا بو صالة ورد اوكي با صالة ورد مثلا هاجر دي سنة جهاز إنان وترسيان إيش خو ترسيان طبعا كرسيش دزوان هرن توي حسابنا كي صوي سيخري خوجي كاربينن تخريب داخلي بكن هاجر سر حكم هاجر زاني سر حكمي نامينا التخريبات داخلي كنا في تفرق وجنا تفجيرك في شارع يوصل كده هلا وان شيء هالي تو زانی خاله تانگو راسته مدگوت تزویر نایت کرن مدگوتی بریار یا هات یادان و اف کمیسیونا هل بجارتنه یا تاقی کری بو يعني یا تجربه کری بو العراق لدهی هیواده 2021 هل بجارتن هات نکرنه و چونکی نه هلا سخت کاری به نکرنه و مسیطر بون سر و هاکر نبون سر جهازا مالکی دنگ نه تاکه مالکی آسایشا عراق خود دست مالکی دابو تاکه عبادی دنگ نه اینا سروک وزیر بو برای خوب ده هادی الامری سروک حشد الشعبیه دنگ نه اینا تاکه خز علی سروک اصائب اهل الحق چونکی تزویر نهاته کرنه دنگ نه اینا تاکه آل الحکیم خدانت لیوا بدرن چونکی تزویر نهاته کرن دنگ نه اینا یه دنگ اینا کی بو دلسوزت صدری بون 73 کرسی کینا رزانی و بوی ایکی و اوتشیا سروک وزیری جی دانید بله نهیلان پیک و بو نه ایکل دجی ایرانه و دجی مصالحت ایرانه و اوتنه تاکه اوه کمیسیونه که تجربه کری بو که سخت کاری نایته کرن بله اف مصالحت اقلیمی خاصتا و لوازیا و گاوه ترکیه تیدا اقتصاد ترکیه برف نمانه چید یه برف مرنه چیتن بله تو برای خوب ده ایران روزانه قصفت یت اسرائیلی و تهدیدت امریکیش لای خلیجی و یلت نکرن و ترکیه و ایران یه برف شرک مزد چن و یه برف نمانه و پرتو و بلافبونه چن یه برف تقسیم چن بله وقتی برای خوب دنه دوسته که وکی ترکا یا وکی کردا الهرم کردستانه کیانه که سر بخویه بدوی وانن بوچی جبرانبری هنده و او پروسس آشتی اول باکور کردستانه و پریکا عبدالله اوجلانی و پکه که هاتیه لدار خستن سری نگرد محتاجی پارتی بون در روژا بری هل بجارت ناداخوازا پارتی کرن وره دفمه نشیروان بارزانی چو انقره گوته ام تخوازین تو هاری کاریامه بکی جبوکو ام پکه که قانع بکن دست شر چکداری بردد نشیروان بارزانی گو از کاره گلک ام ده خوب گلک به واسطینین بس ورن ما 48 ساعت ماین هل بجارتن دل دفمه نکرن ورن هیچ ریکب دنمک و ام هاکرت خوب بخینه سر جهازا و ام شین تزویرت وان جهازا داب که و ایران یا قانعت تنه ام یلهیویا هوا عفوا هاكي في ببر مكلا وخطناتا از بيشم بله مقارنات يا بغداد كواني دي عندك كرسينين عصايبة وغيرها المقابل وان بسكنن قوتها بون وقي صدر ويدي اما البامل
كي هي مقابل يبان بسكن ما عندك أنا هي قوتك لشكر دستيدا نرجك يعني صالت بيجي وقي بيجن لكل حادث حديث هذا اسمه حيلة بزان أو هزار حيلة زان راسته دست خوش از گل گوتناتا مکه که تانگو بله اوه مصالح دولینه و اف لشکر امریکی اوه افروکت کردستان دا اوه افروکت مطار یه هولیر دا اوه القاعده دشت حریره و اوه الناف مطار سلیمانیه دا اوه تنه وک لشکر کی نجبو هر اپوزیسیونه که دا صلاته ور بگریتن و پارتی و یکیتی بس دنگا نه اینن و اگر دنگا نه اینن اوانا شرعیت یاسایی نینه شرعیت یاسایی نابیتن وقتی شرعیت قانونی یا یاسایی نبیتن دولت تعامل الگل ناکن دولت چه باوریه نادنه تزانی بجا و یعنی تو اگر حضرت خوب که برای خوب ده ما نوینوه پریکا نه پرلمانتری خوب معسكر کار اینا نفتا کردستانش عراقی و اش پارتی و مالا بارزان ورگرد ما نوینوی پرکاوا پرلمانترا او عقد 5 سالی هلوشانت نابین اردوغانی و مسعود بارزانی و نچیروانی و مسروری دا ما سلاح و طاقه و قوت و عسكر کار اینا نخیر قلم کار اینا باب من قلم کار اینا لما ابروکه روژا قلمیه ابروکه نه روژا تهدید و کشتن و گرتن و فلانیه اول روژا یا هست و حزر و بیر و سیاسته ابرو شر پارتیزانی نما شر چکداری نما ابرو که درون وکی طیرت ابابیل سر اسمان یه هر ولاته که ناهلن یک نفر چکدار و دو پنگاو خوب پاوت صاروخه که دلناف گویدن بدحف کنابه بید لما جي ابروكا بيقابي وقت عم بيجين سروكا نتوي يعني بس مروفت بعقل ديفان اخفنات كابن بيقابي هرتنا في لايفت بكا كده عبد الله اوجلان افا نسروكا عيبا تو بيجي عبد الله اوجلان يسروك عبد الله اوجلان ريبره عبد الله اوجلان فيلسوفه عبد الله اوجلان او كسا كاريزما كو دنيا بو كرده هول كره شرمش باب خناكن کرو این عیبش دیگه خونا کن کرو این اوه چه عقلیت سره هوا دا مامو کرو اوه چه گندلیه اوه چه مجی گنیاتیت سره هوا دا عزیز من روژا سروک و ربر و فلان و بوانا چو تو سروکا پرسی تو عبادتی بو سروک اکی بو ربر اکی بکی شرمه عیبه تو بیجی شخص اکی دز بیت تو بیجی برا گوره عیبه بوده شرمه بوده تو بیجی آقا اکی ازبنی و دست خوب ده سینگی خوب تن مروف بنی خوده مروف هبونا خوب پارزیتن مروف نه کویله کسکی بیتن نه کویله چه سروک و چه ریبراب بیتن نه کویله چه به عقل و به قیمت بیتن لما جی دویتن ام پراستیجی کس بین یه خودانشیان بین و ام بشین ولات خوب پارزیم بی سروک و ریبر بی کسک بیت خیانت المبکت غدر المبکت پارت مبدزید نفتا مبدزید مرزیل کت مپاش بخید ولات مبکت قحبخانه و قمارخانه و حشیش و تریاکخانه امشتی که بله قربان بله ازبنی بله گورم بله نظام شد شرمه اف وقتا نما اف وقتا چو اف ولات وقت بحث شورشا ویتنامت کرد که هوشمین سر کردات یا وانت کرد هوشمین وگاوه نارابن تو نشی مسعود بارزانی عن عبدالله اوجلانی بکه هوشمین تو نشی مدحت یت جلال طلبانی بکه که تو ابروکه شر پارتیزانی آن یه پکه که گریلا بکه بجی امده شورشا یا کوبا و آن یا بولیویا کن شر پارتیزانی نمان مروف شورشگر نمان اف کاره وی پیشکفتنا تکنولوژیا دا مر جان پیشکفت ده چکه که هاوت هنداف سریتا و که ستنگه که ده بر بیتا تا کامیره یا پی و امریکا تحکم پیت کرد ده نفچاویتا ده تنتیت ده نفچاویتا و پاقیتا تو نزانی که تو هی انتونین روژه که شر پارتیزانی چو نما درمانه که هاوت هنداف سری جبهه که اوی عسکری خرا که ده خوابت خرا دشی دستو پیتو 4 مروشن دستو پیت خرا گیردن شر پارتیزانی نما مر به تکنولوژی ابرا لما جی دویتن ام بزانین ابرو شر قلمیه
شر سیاسته کی زانایه کی عقله کی تگشتیه ام نبیجید کو پارتی و یکیتی نه اما دو حزبن چنینن و کنگی هاتن ده محس کرده هنگر نخیر اوان واجی طاقای خوی های واجی قوت خوی های واجی پارت ما دزین واجی خیانت المکری واجی بله هر گاوه که هل بجارتن هات نکرن پارتی و یکیتی دنگ نه اینان دولت دنیای ناهلن اوه صلات بو چنکی تو بو چه هل بجارتنات کی داتا شرعیت قانونی دنیای هبید دا خلق یک بیت بشید گلتر انتخاره دا دولت بشین بین سردانات بکن دا تو بشه پروتوکول که رسمی امضا کی دا تو ببیه سروکه که قانونی سروکه که یاسایی اگر تو دنگ ملت خو شرعیت ملت خو ور نگیری تو نشی بجی ادا صلات برنادم پشتینگه که تعامل گلتنا کرد دولت دورو بره تجی ناهلن تو بی دنگ دانا ملتی وی کاریب کی لما جی امریکا جی 7000 شهید 6600 شهید العراقی نداینه کو اما بجید بنا مالا بارزانی تو هندی دنگاجی نه اینی تو ده هر ده سالات بجید اثر حکمینا چم ده گوهتوا کشید برای برز خاله نوزاد بخیراتی سرچاوا پسمام عزیز ون سپاس بو سلام برای قسمام کیوی قسمام کیوی رخصت جناب داوود دو دقیقه مجالی بدمن اد هندک تشتابی جمعیتی فرمایید از بله فرمو کردم که از دست خوشیل تد که ماندی بوناتک و وسری چند هی وای عبدالستاهی تو بیشولی و گلک تعبی دست تا خوش بن کیوی قسمام هکت سحکه آلمانیا حکومت آلمانیا بگاوی سروک حکومت آلمانیا ملتی فسر اخست پشتین گب احزاب همی بودم عارض تريد بيني بشعب خود انتقدان انتخابات زيكا هنا كرنه وقد اف سرق وزير ميند آن ناميند بو هرما كردستان جي از اولی دست خوشید همی احزابات کم کبشیوه که جوانه انتخابات چونه سریو از قربانا وی ملتی دلسوز بم که وی ملتی جیب همی قوتا خو الشیان تشتک باش بکن بس الویره که کیوی اکر افرکا شاشواری گود نوینو امی وکو حزب بیجین افرکا نوینو گود ام داخلی حکومت کردستان نابین آن سرک وزیری بدنفمه و وزارات بدنفمه اول تشتک جوانه که حزبكش حف كرسيكا خل بازا كرسيكا دادو افريكا معارضكا جوان بكات ام هيفيدارينش احزاب ديجي الكردستاني وكا جرتو كومالو او نظام كي افاجي دست خوب كانت تقدا بس كيفي بصمام الفيري بسيارك وتظاني از بارتي ماشي قو خود بصمام آية هكذا مستقبلي دا نوينو دست خو كرا دست بارتي و ايكاتي دا و داخلي في حكومتي بون وحكومت شكل كده چه هيا بو بيجي كرم كبرسف بو دست خوش من اف برسفه یادای بری وگاوه بس بو تجی بیجم كرم بوان حوالت بری وگاوه زاني من وعد دابو بیستی هیوه دمه هل بجارتن تینه کرن بیستو ایکی هیوه از ویم لایفی وکم بیستو ایکی هیوه من لایف وکر پشتی هنگه بحفتیه که جی من لایف وکر بس پشتی وی هفتیه من لایف نکریه تا افروکه بو كرم از یلهیویا وی آخفتنه بوم اواتا وی گاوی گوتی يعني دویتن او حزبا من پشتوانیاویت کر و او حزبا من کار و خبات و خدمت گل حوالت خوب بود کر نوینوی بشاسوار عبدالواحد بون دویتن هلویستویجی بزانین پاشی بین دا بشین لایفی وکین و افروکه او بریاره هاتا دانش لای نوینویه کو ام به هیچ شوازکی داخلی حکمتا بنمالا بازانی و طالبانی نابی اوه پیروسترین کاره و اوه پیروسترین آخفتن و گوتنه که شاسوار عبدالواحد و نوینوی کری اوانا امیدا منی کر و اوانا سوزا خو او دایم خیانت لینه کر ام جی سوز دین شاسوار عبدالواحدی و نوینوی ده بردوام این خدمت کن و به جواب من ندا بله مجابات دادا بس تو تینا گیه من چه بود خاله عزیز اده هکر اده بوتا بیشم اده راسته اده بوتا کردی جی بیشم اده بوتا کردی گوی خوب دا من لزه نکه خوده افروکه
شاسوار عبدالواحد داخلی گود با ده داخلی حکمتا هرما کردستان یا پارتی و یکیتی بم افشا و لایف من دستر شاسواری و نوینوی بید حد کو شرف و نامی ستوادا دست خوش بسمان درسته گشتی تمام، اما درسته مبتا گشت. درست بسمان. یعنی مبتا درسته گشت. کلانکینی جی گود بله. دست خوشیت دارم بسمان بس البری ایک بسیار هکر اف مرجد گوتین اف مرجب جهنه اینان و هکر داخل بو پشتی و مرجع بسمان بس خلامینیات بکن نکه شاشوار نوینو گلک جانا تاخبت و اسی دارم احزاب دیجیت کردستان معارضه دست خوب کنه دست نوینو دا او تشتكي جوان بو في ملت هجار بكن ملت خلي سر قرب سر بس البيري هاي هكر نوينو اوان مرجت خوهات خارب او داخلی به حکومت بو برسوا جنابته چیه هکر خاله باکوزی خاله عزیز جاوه تماشید کن افرو کن نوینوی بریار دا داخل ناب الا بریار دا داخل نابن وجه حکر تو هما تو دیوان کینی و عشیرت کینی بجی با حکر داخل بو با حکر صبایله و بو عزیز من سیاست دا اف گوتنن نینه نای تبکارینن بریار هاتدان داخل حکمتا بنمالا بازانی و طلبانی نابی ام دست خوشی نابی لکن ابی بابتی ام دست خوشی لکن و اسی دارم احزاب دیجیت کردستان دست خوب کنه دست نوینو دا تشتكي جوان بو في ملتي بكن اسی دارم احزاب سر کردین و دنگ دانه جاور خوب دانه في ملت هجار في ملت خلی سر او سر کفتنا نوینو نوت الصاد البهدینان اسوید کشم بو جنابتا کتا پشتوانی اگر گلگا جوان کرد تا پشتوانی کرد کتا ملت خود گلک شیار کرد دستی تا خوش بنو او تا کاره که پیروز کرد بردوام بسر کار خو ام همی پشتوانو حجه کرده دینه و از پارتیا کم از روحا خوشی گوری ملت خود کم و پارتا خود کم بس از خوشه که هر مازن تد کم تا کاره که جوان کرد و تا کاره که پیروز کرد بردوام بسر کار خو رب العالمین موافقت بده و رب العالمین تفسر بخد و رب العالمین تستاره کرد و از خودت خازم احزاب دیر کردستان جدید خوب کنه دست نوینو دا هکر بو احزابت خود چه نکن بلا برواد في ملت هجار بد کو اف ملت بهمی رکای مظلومه اف ملت بهمی رکا یه قوت کارت کن جیان هزارو که خوش بکن دست تا خوش بن شبکه خوش بوتا و بو همی جمهورتا و از خودت خازم میشر کفتی من رئیس عزیز منی جوابتا ما چید که دست تش خوش من سیدای ابراهیم تو بخیر هاتی سرچاوه هاتی بجيت شوفا سركبتي بي والله ما من جنبوات بيجم بس خبرك خوشة قالك بيكي خوشم ولو اسبيلا ينمشي بس قالك تشتكي جانك ونوي نوي نكبت القلبان ساقطة اما کرتو کرمان شانه اما بيا اگر كتل قلب ساقطة او شلون ساقط ترى بيجا راست وصايا دست خوش دست او خوش صايا من بيجا تطاني برادري بري بيقافي از بارتي ما تو بارتي سرسري من بمينا بارتي حتى مرنيجي قال صلاة الرزت مجي بوي اول قال بارتي ويكتي كبتت حكمته دا اوش بارتي ويكتي خاين ترى راست راست او صار بينم صدر سات وصانه و تو چد بیجی بو اوه دستکاریات جهازت هلبجارتنا دهات یکرنو سخت کاریه اما جديدة ابتشتا الى دبن بو كايران كتركيا وكحتى ردا كعراق بقابات موقع ضعف دا كعراق الشريكة ابنا مالا حسنا كان كرد رزقار ببت حسنا كان كرد بيش كبي چونكو كرد بيش كات ابا نامينه تدگی چوانه به جا ابده همی بزابا کن همی خیانتاشی کن آبه گابه اوجالان در بخنش امرالی اوجالان جدی بتا جحشک ترکا منر اوجالان الطیاره دا گوتی ترکیه انا وطنمدر منر او آپوچی او پککه چطرش آپوچی بس امروزم چاو خل چاو شلوبت کرد گلک پککه درست خوشمیجه رای دست حکمتا ترکا کرن و گلک جه آپوچیات پککه دا پککه کشت اوید درست خاله سیدای ابراهیم بو ما پککی و آپوچیاتی جگ جدا که تو چه بو ما پناسه که بده هر دوکا؟ بيتكي وك من ديتي كوادرت بككا حش عبد الله وجلان نذكر عبد الله وجلان سياسته ويا تشلب وك دكتاتورية بكارتيناكي جوزيف ستالين ما بيقو هي القل
کادرت پککی آخفتی پککی حش آپوی ندگر ابدی خوددانا آپوچی اب خود پککی ده هکر تو آپوچی نبی في حال من الأحوال دتا اشنافا إلا بتو آپوچی بی امانا پککی هکر تو آپوچی نبی تو نامین یناف دا دتا کشن إلا وقت يجي قسمي دي ولد باريزن فقيرن هجارن كتن كورنتين ورا دنا كشتم حتى تلقى الموضوع شيء تورطن من القلب مبخبخو كادريت وايد ديتين يا قلت يا من شخصي تمان شيارا قوما تشبكة بس ماما بيري هما عند بيت القلب ما اخذ تسليمي تركيا كان باريوم بحسابة كردستان باشور جنايت يعني كادريت محنك كادريت يعني باش دوزا قلب كرد باش تتجاستو راسته الشام ناباجي بيجم بس نك ابو برجمان جت واخرب بتشم قالك بيجم جت تسليمي تركاكري والشام قالك اجي بيجم السردستي وكي احمد شنر وكي كور جمال السردستي بككت ابيت هاتين كشتن الشام بيجم وكي داوود وكي سليمان وكي سمير ابا اخر بككت نافذ كشتين قالك انه انا بيرامن هذه ابيت قراي دست حكمتها تركاكري اصلا مستعد من ابيت بله بله دافعه تركت نجي بود كان باور كرد پرورت عجب بون بس آپوچیانه تلا کسر خوراکت آن سروک آپویا آن چنابیت راسته بگا بجی وصانه راسته زور سپاس سلام رزن بوتا و همی ها بالا بس گلک تشتکی جانه سیبیت کم نوای نوی نکفت القلب خطاها نه ابروکه بریار دا و اف بریاره کاری که پیروز بو و کیفان قوتهم گلک لا راستی اگه ابا بجهنا وان هردو حزباب كرنت حكمته دا بيتشا كوعية درست بيت خلك كنت بيتشا وك نوعية كيما بس يا سر كبيت يا قشد بيت اللي بجا كنا انه يخونا دا تلقى بوجيلني دي بتر بيش كتن هبت الجي جواب بس كتل قال كتل حسن كتل خدت الشريكي والله دلزار هاش كنت توی نارگیلت کشی دلزار خالو لبرج اصلاب الرئيس بوتا وميها بالا ارتشيما بنيا خاري اما ابو متخصص ببيت بلا عزیز منی بلا سر من سر چاوت من مرجبا خير اسلام خالص لیوانه تو بخیراتی سر چاوه هاتی رابط 1000 سالی بن خالی کی بیدلان رضا عزیزی گلک بخیراتی رضا صلاف بوتجی دم خريب كده خالي بيه انا حتى بدرجه بس خود مظالي قرآن تجبر عندي نهاتي لازمه تو تشتكي في تبيت وقت تو بي لايفي بكي لازمه قوتنك تهبيت تو بشي ورياطي وبلند بيت بأمت نبي دات بشي خلقي خوجي بأمت نكي يعني بقى في هكر نوي بريار ضابايا بش من قال حكمته بنا مالا بازاني وطلباني دي ساجي دائم لايفي بكي بس داد دجي وافكم ولی وقتی من بو من آشکارا بوی که او کار و خبات و خدمت ما بو نوی و شخص شاسوار عبدالواحدی کری شاسوار عبدالواحدی خیانت منکر و خدان سوزاخو درکت مجبوری تو بی دیسا توشی سوزاخو پشتوانیا خو بو شاسواری و نوی نی که اوه و اوه کاره که پیروزه و اوه سیاست دا راستی جی یا هی همی گاوه که يعني قوتنك هايد بيجيتن السياسات دا نتا چه دوستت بردوام هنا نه چه دشمنت بردوام هنا بله مصالحت بردواميتين بس ناچه بيتن مصالحت ترسر حسابا ملت تبيت ناچه بيتن مصالحت حزباتا سر حسابا خوينا شهيد تبيت دویتن بزانین که او بریاره افروکه شاسواری و نوین و دایک و داخلی حکمتا بنمالا بارزانی و طالبانی نابید بو ما امیدک بوش بو ما کاره که پیروز بو و ام ده بردوام بین و خدمتا که ام کین و ده بردوام بین پشتوانیا شخص شاسوار عبدالواحد و نوین و هر گوتنو بابت رنگا و رنگش افروپی و ده وکین و ده همی خیانت و دزی و گندلیا بنمالا بارزانی و طالبانی جی ده آشکارا کن روش با روشه راستی جی بلا خالص لیوانه کنم که کاتا چه بو ما بجی فرمو دست خوش ساعت خوش یا بیج حمید درسته میگو شاسوار سیده شاسوار بتکی بیتن يجي قبل ملاتي تشتاق باش بو ملاتي بكت ام حميد بشتاوينا ما نوي خال
اكيد وصايا. وقال لك بيجي مثلا هكر شو صوري ابنكر يعني ابنكر راستي اسنر اسقل حمام ابي باش اسقل يما هكر افشول اقرابي كر ديتشكي خالي كيفي خالو بس 4 سال اقرابي بسري واتكن 4 سال روس افكار براي يعني بيت الخالتيه كي بكت حمي بيورد بن باب زكي باب تبشنا صحكي دي بيت 4 سال بالسري تكري بيجي قال لك وصلنا اخذ ان شاء الله دي بسر كذا كيف ملاتي بيت وصل بيجي بلا وصل بيجيتن برسيو تهنيو بصر ماي تبي خوشي بيجي رابصر خو علاجك الخو بك خالو حتى مريم مشين بين تليفون هذا وبرابانيا وانا بك تبي اوجي رابصر خو حركك بكتن بيجي امهل قلت له خالي بجد ملاتي هني الرابع السرخه بس اللي عيب شافت امو تشيتكم هم بدي لم ده بيزبط بيجم بالله عزيزي قال لك ممنون سوباس بوتا خالي سليفاني شافت ماتش كام دستة خوش بن كاكي دل زلال تنجي متى خالي عزيز خالي دل زلال اگر دنگم بیتا تا مایکا خوبه که و ده دل زلالی و گابادی هاشمه و بجانوزا که خرخرا خواه بو آنجی نارگیلت کشا بجا پا دیاره حسنا کد بیتا مایکا بجا ماده بله كيفي تمام مديات حالي ازبيجم سوبر واندي مديات حالي ازبيجم حطاني افخل كمي شرق الاوسط طبعا امجي كجوانن اف عادات وتقاليد عشائري وقبلي او نافن ازبيجم شولا ما قالك زعمت امي دائما جاب ليكي الهيفي بتا هيك وقي قاچا قذافي دي انانا تشافي ميك دربه بتا ورد بخورتي بتاع داي فان خلقا سر حكم الراكد ايجي دين تسري چونكو خو هندك جما الرفيعي نهارنا اوروبا شفيدري مالي ناني اوروبا تخون بدري بيجن بنروح بالدم نفذيك يا فلان تو الرفيع هاتي شي تجبر شي خبور هلت قتيا فجا انزا مالي موان قالي كيما وسوباس بو بيون جاتا بلا دستا خوش به سپاس بوده جی پراستی جی اف کارو کریارن حتی وگاول دجی ملت کرد هاتی نکرن همه دید بردوام بن ماکت کرن نه همه بنامال بارزانی طلبانیت کرن و اف دل زلال ولا خال متو اینا مایی که بس تو نشای مایی که خوبه که کرم که دیاره اینترنت نیا باشه دل زلال خیراتی خال نوها باشا دنجيمت بله باشه بله کرم که باشا سلاف وريس الوهمية قالك دليمن فاد بتوقتيز قال خلكي خد تاخذ من بعدينا بتركيبة بتكردن بس تايبت بعدينا وبتايبت زاخو سلاف وريس الوهمية برچاوهاتی تقالك ماندوبي تقالك يعني براسي تقالك ماندود بي ودا ستخوش ولا ستخوش وقالك داس خوشي الوا همي هفالتها همي اف تين هاريكو رأي خود بيجن يعني براسي داس خوشي الوا حمياتكم بلي اسي بس تشتكي بيجن يعني حميت او تشتتينا قوتن حمي يعني تدلي ما حميات داي تقاسيت ما تقاسيت دلي ما حمياتكي هيفيت كم صابت اري از بخوب دلي من قالك بس ايك تشتب دلي من بي وقتي اس تشتعبو تاتنبي السم تجابا من نادي نظام تبكيش نافيت نفسي اكينان يوصل ما دچا جابايدم از دل زلال ايك دل زلال يعني تو تيك توكي داد بومت نفسي جابات نادم تيك توك ده لايف ده از بوتات نفسم بس لايف ده بله ببوره ازش اوروبا و جابت دادم ببوره نه تزاني راس اللوغو من او كازيكت من بله رسمي منينا اري تزاني توا متشنجارك بوتا نفسي بله ليش هالبجارتني از باش تيجي هشتم كأف هالبجارتنا بدل ما نابت راست بوتي وقتي
دادگاه فدرالي قرار دا كو او كو تايت حكم كنو هل بجارتن بيتا كرنو ودابت وقت خود دابت ام باش تجاشتين كو قالك تكتشون بارتي قالك تكتشو راست باشتي بشتي قالك تكتشون بارتي قالك تكتشون بشتي حيامك زام دنجيم توا بله فرمو دنجيم بومزي تدا السنة قبل او مايكل حيامك احمد اردوغان هات بغداد باشي بله. شو هرم كردستاني بله الويري صار قلا هرمي قلاتا ملة كرد مجوي كرد على ما صور ديناصر يعني قلا حمي صور بي على ما قلاتس تركيا. على ما تركا سربي راسته مخابل بارتي باشي من بري خداي اكسر مقتي والله حتما انا بتشتك دتشي بتن اصادق اشتم بارتي ستران لدا ودلوي خوش بقالك يعني تشت خوش وعجي لدا باشي بشتي وقتك نشير شو ايراني باشي هل بجارتن چند جارة گوهارتن بجامد ويدا مي استيق هشتم كو دي بتهر تشتك بيتكرن يعني خيانتك اللي ما ايتكرن بيش هموشتك بارتي هذا هي شوا بيش هموشتك بارتي وعراق بخوجي ريك هفتي قال ايراني وقال تركيا يعني بوتشي نتشير شو ايراني حتى ايران معارضينك كتن كمثلا اگر تشتك بيتكرن تركيا دسكاري بكتن شبرهن دي باشي او رجع هالبجارتني نظام رجعي بي ان رجك بيشوي بنظام كان بيتشو انقرة بله. اكتر استيقهشتم اف هالبجارتنا ركفتنا كي نهيني هيا ركفتنا كي سري هيا يا دولتية ويا اقليمية بدل ما نابت من يعني من دل من بيتش بيخوشنا بي يعني دل من بي هالبجارتنا يخوشنا بي استيقهشتم بوتشي هزوات شتاد بجمعتا اصلا قالك هلاك قالك رياضة كده ولا بجا اس بتشيكيبا 15 سال بي بس نظام 16 سال بي القلب بابي خود جام دي كامل ما بي روزك اسهات مامال اش مدرسة اسهاتم بري خدمة بختشكك ديناينا المعلمة مجي قلت كا بابي مت شوية جلق بو متكرتن جلقت كتشكات خزاين كتشك حاجتي جانت كنوصا مجي فاكر بابي من المال بهشتا دكاني بي اسهات مامال مفاكر بري خدمة شالو شابكو شاشك صورة تدا باشي استيق هشتم زور إيناينا المعلمة ديناينا وبارتي فيايا بابي ما بكوجت وقتي خوها فيايا بكوجت كشك بابي ما تيجي هشتي بي ربك تيجي هشتي بي شبرن دي أس بتشكي في سياسة ناب سياسة داما لسليماني بت يعني بلام يكتي بتن بارتي بتسحمي أسقلك بعربي وكردي أسحمي تجاشتي مزبرن أزبا قصافكم يعني بلكي كم جنك تنا لايفة تتاخذت بس مزبرن يا ما قصابيش براسي دلي ما تخوشنا بي أصلا دلي ما خوشنا بي دبي هالبزارت دل مزاني دي تشتكتي بت مزاني دي هر ياريك إيتا كرن دجي ملتي ما وجا أس شد بيجم أس بيجم بلا حسبت كردي حمي ببنا إيك أبيت معارضة ابنا وين هذا بلا بتشن شكاية العراق بكن شكاية الدادقاء فدرالي بكن ودعواوا ميموريا بكن ودعواوي أو دي أو تشتت هاوي توصا أو شركة لكرينو أويتكو عقد شكل قالوا شركة أو دي أو جهاز إلكتروني جبر هندي نهر بارتيا نهر خيانة بارتيا أبا إيران اتدا تركيا اتدا وهر وصا أو دي جي اتدا عراق بخوجي واسطة جبر هندي عراق تجبيرا ونجد عراق إيران تركيا كسنا بيت هرما كردستان دستك باقش دابت عدالة ببنا بريفا تجارة نفين بي هرمي خراب كن وبارتي جي هر بحسنا تويت كت دراوات كت بارتي أصلا دراوات كت وبارتي جي كوكيوي أصليوي كرد نينا يهودية يا سوريا كسزانت البيجم يهودية جبر هندي نادل صوزا نادل دل ملاتي كردا بس قصية مجرباش بس أنا يعني أفهمي خانتها بارتي تكت بسبب نينا تكخو هي عاطفة أو هي تشتكنينا بكرد بملاتي كرد أصلا حتى أنها يعني هرتي خيانة كريال أو بريخ بدأت تشتك تن دجي شور صار وجابات كتن يا إيران يعني يا تركيا وقت خو تنت
روشنبیر و چند خلقت پیش کفتی کشتن و هر وصال ایرانی جی کردت مایت ایرانی اونجا هر چیزی بیت پارتی اونجا ملت کردت کتن اونجا شورش کردت کت شبر هنده اسم دابت قصد خود گلک دریش کم بلکی حوالی دیجیتال دامن مدویال گلک تر باخرون بس گلک ریاضت بلا اگر بلا دست تا خوش بن و خود تندرستی تا خوش کت انشالله تو ورزش جیب که ای دست تا خوش بن اگر تو بر خوب دیا مثلا نوی بگاوه نوی جی 15 کرسی که ایناین و 15 کرسی که با پارلمان کردستانش 100 کرسی که نکی من یعنی تو بشی نوی اگر داخل حکمتا هرما کردستان بید باشه آن خرابه از بجم داخل برلمان بتن بس نه حکومت برلمان قيدين هكذا برلمان بلا بتشت معارضة بكت بلا بتشتن بيشنيارة بكتن بلا بتشتن يعني برلمان يتبن بس حكومتنا تشكا عين دوكي جوراني لقيت وكي ديجي دلقيت بلا بازا كرسي من بلا شنخ كرسي كابتا بازا أجي بيالن دما كاسا شوار أبركا أفقاسة تاكرينا مقالك بيخوشا تشكا الدنيا هو صنامي ندبوهيت كاسكي برهنده وترامب جي دقيقة النظام السياسة تاوي شابت ترامب جي جهي باورينينا وقت ترامبي وقت 2016 حتى 2020 أوي حكم كر بله سريكاني وغريسبي أو شرقي فرات هي وغربي فرات يعني روش حالات وروش أبا على تشابه أبا فراتي أوي دستي روسا دبي روسا عفرين تسليمي أردوغاني كرن بوتشي تشكارد فيان كرد ببتا أوي ديوانا خلامي واو قصي واو كت كردا قبيل لكر تشكا كردا أوي دي هيا كردت ما تجربة هنا قال روس قالك بيسا وجا وقت ترامب حكمي دابي طبعا شرقي فراتي تبجني سريكاني وغريسبي أبي تهدسي أمريكا دابي بس ترامبي وهيلا تركا قرد وحتى عنده هزينة برداينة وبارناكم جي بردن يعني حتى أجر روزابا سر جيب كفتو سر بخويا كي تشيكتن بس بارناكم عفرين بقرتها يعني وكي كاركو كده تقريبا يعني ترسى ما بيها جبر هندي يعني هيك جهة باوريني نقف ترامب هكذا سياسة تاوي شابت سياسة خارجية دي شابتن أنسانم بس بجابة بمقاصد خو كرسباس بوا سپاس بوتاجی کیف خوش بوین و دل خوش بوین سر بلندین که چکا و کیتا جرعت هبی تو بیت اطلای فی مداو با آزادانه باقی دف من جه ریزی هر گاه کاتوبی دا خازمایی که بکب دل خوشی و ده تور گرم و ده گواداریاتا کن و دست خوشی التد کم باشه سپاس بوا و سلام الوهمیه هجای سرسر من سرچاوه هاتی توزانی الویدرکی وقتی هم بری خوب دینه کار و کریار کردستان داته نکرن تلبیجارتن دا پراسیجی یعنی حتی پارتی و مالا بارزان وان جهازا و هلبیجارتن دیزاین نکد پراسیجی نشد داخلی هلبیجارتن بید چونکه زانیتن اگر سروک وزیران نکفتت دسته بنمالا بارزانی و تدا آن جیا طالبانی دا چه فرقی نینه او هر دوک نامینن برچه افروکه شاسوار عبدالواحد بيجيتن ام دي داخلي حكمتا بنمالا بارزاني طالباني بين بدو شرطه شرط ايكي سروك وزيري تسليمي ما بكت يعني اسبب ما سروك وزير وك شاسوار عبدالواحد انجي بيستوس انجي هر 23 وزارتا تسليمي ما بكن ام هر 23 وزارتا ور بگرين طبعا هذا هردو معجزانه هذا هردو كس يعني تشد بيجيتي ام داخل حكمتها هوية دزو جندل وخائن نابين وأفا كارك بيروزة وأفا راسيجي يعني هكذا بسيار كتبوشي خالي كيفي حتى بقاوي لايف بنات كرن ما ندفت اس موقفه شاسواري ونوين وي بزانم ما نفتن از بزانم کانه نوی نوی ده داخلی حکمتا بنمالا بارزانی و طالبانی بیت آن نابید بجا افروکه بو من اشکرا بو که بریارک رسمی شاسوار عبدالواحد و نوی نوی داخلی حکمتا بنمالا خائینا بارزانی نابن چوا سوزا وان بومه
براستی و سوزاخوا بجه اینا و داخلی حکمتا بنا مالا بارزانی و طالبانی نابن امجی وکی پشتوانیک دی سوزاخوا بوانی کین و دی پشتوانیا وکین و حتی او اپوزیسیون دابن به همیش یانت خو و نه از همی چالگوان دویتن پشتوانیا نوی نوی بکن و پشتوانیا وان اپوزیسیون دیجی همیا بکن داکو اما قوتر بخید ابروکه هنزانن نزدیکی 38 کرسی که اپوزیسیون آیت هین 38 کرسی گلکن اگر اف 38 کرسی که تد پرلمان کردستان دا یعنی اگر این برای خوب دنه نوی نوی 3 پرلمانتر هبون هوا دید پرلمانی دا چه سر حکمت بارزانی و طالبانیات اینا هوا دید چوا هاوی سیپان آمدی و مجده محموده و کاوی چوا دنگی وا بلند بو و دست وای بلند بو تلاوت نافچاوت وان احزاب دی همیا را بو چرت سری وات اینا و هگر افروکه او سه اندامه آن سه پرلمانتره ید بوینه 15 اری تو حضرت خود که او ده چکند پرلمانی دا اری تو حضرت خود که یعنی وگاوه فرقی تو زانید چه دایه فرقی تنده دایه اگر تو بچیه نزیکی کنستانگه که آن زلکت که تودد آن ستانگه که تودد دازانی ده چند اشاوه یا گرام بیتو یا نخوش بیتن طبعا گلک آن نخوشه سانک وکی پیچکش وکی پیودانا دیپش کیه بس جهراوی ها کیمه بس اشاناوی گلکه با اگر افروکه تا 15 کرسی که پرلمانی دا هبن 15 ستانک پک وقت ودن ده چپ سری تا اینن با ندوی پرلمانی این اشته با ندوی پرلمانی حتی که برکن با دوی پرلمانی دولی کن که اوه هنه چه خوشیاب خونه بند ده 100,000 دزی و گندلی و خیانت دوی بناماله آشکرا کن و دل نافچاوت واندن اره هین زانن افکار چند که پیروزه اره هین زانن اگر بگاوه او برای گلو و هلویس جی اگر شراستا اپوزیسیونن ده این دست خودن ناف دست ایک و ده اینک پرلمانی دا و دجی بلا داخلی حکمت بن اوه کاره که پیروزه هر اپوزیسیونه که داخلی حکمت نویتن کاره که پیروزه بس از گله که باورم اپوزیسیونا چجارا نه اپوزیسیون یک گرتویه و یک گرتو ده داخلی حکمت خائنه بارزانی و طالبانی ها بید و چجارا یک گرتو نه اپوزیسیون بویه هم میگاواجی یک گرتویات ناف حکمت بنامالا بارزانی و طالبانی دا بویه و اوه وگاویجی گوت نه که از بهاوت بشم هر چند دوایا گوتی على اساس ام داخلی پرلمانی جی نابین بس افا مستحیله بنامالا بارزانی و طالبانی حکمت پیکنا اینن حتی هما هنگیه انکو تزانه او چند بجده حکمتا یا سازانه حکمتا سازانه چیه؟ حکمتا سازانه یعنی حکمتا توافقه یعنی پیک و دزی کرنه پیک و خیانت کرنه الوی ملتی هم میگاوه که ببوره هم میگاوه که یک گرتوا اسلامی و کمال شریکت و دزی و گندلیه بون چونکه چجارا او معارضه نبوینه هم میگاوه شریکت و کیکه بون و شریکت و خیانت بوینه افروکه اوت نرازی نه دنگ نه اینه افروکه اوت نرازی نه وان چنه کریه او باور بکه یک کرسی جیبینن دوی کرسی که بند تسلیمی بنامال خائنه بارزانی طالبانی کرد هم یک گرتو هم جی کومال اوه هر دوک به جا از هست کم اف لاین دی اوه کو اپوزیسیونن او جیک پیگ و بین و داخلی پرلمانی ببن داکو دنگ پرلمانی خورتله بید داکو معارضت پرلمانی دا قوتر کبید کانه اوه القائد کیه اس نظانم شیر القائد بخيراتي خال خير اندار بخال خودش ترازی بود رحمت دی بابته سید از بس بسیار کشتکم بله کرم کرد باشه رحمت دی بابته کرم دار بی اری باشه هکر اف حزبت افتوت بیجی چه دلیل هيا يعني او دی باشتر بن و رز احترام بوده بسیاره بله عزیزی چاوته ماچید کم تو زانی دلیل
اف گوت ناتا تزانی بیرا کنگی تیتا بیرا من وقت وزیر خارجی امریکا هاتیه دف مسعود بارزانی گوته ریفراندوم نکه و پشتی هنگی وزیر دفاع هات گوته ریفراندوم نکه و پشتی هنگی مبعوث امریکا الشرق الاوسط و شمال افریقیا بريت مکگورکات گوته ریفراندوم نکه تزانی چه گوته مسعود بارزانی گوته اگر ریفراندوم نکن بدیل ریفراندوم چه هم دنمه سیاست دا بدیل نینه سیاست دا گارانتی نینه سیاست دا تو نشی کسی بخوب ده سینده سیاست دا تو نشی بجی با هک فلان کس هات پاده چوا بیچوا همه کی بید دش بنمان بارزانی و طالبانی باشتر بید ما مچه هیه گازه دنمه نه والا پانزین دنمه وکی بغدا نه والا معاشت ما همی حیواته نبخوده اشول هیه نینه پلا برس کرنا ما مستوى فرمان برا هيا نينا گنج و جحل اوه زانکوی خلاص کن تینا دا مزراندن نه والله کی ده اتوا خرابتر يعني ايكي دي بيت يعني دوه دي ساجي بنمالا بارزاني و طالباني بو اوه بيت ببنما مستا حتى بشت رنگه که دي خيانت نشاوه بده يعني خيانت نمايه بنمالا بارزاني طالباني المناكري لما ترکا و ایران جارکادی اوکر نسرو کره برفه چونکی ترک و ایران بجنه اکودو گل اکودوری نشتی نخاره اف خیانتا بنمالا بارزانی و طالبانی الملت کرد کرد چه جارا نه اطلاعاتا ایران چت نمیتا ترکات شد به خیانت الملت کرد کرد بجاب کیش پارتی و یکیتی بوانا باشترن نینن بس کی بید دشوا باشتر بید کی بید باب من کی بید برای من کی بید دش پارتی و یکیتی باشتر بیتن اوه گوت نکه نه از وی گوت نشنی خود بجم اوه تشتن پیش چاون یعنی وگاوه ما مچه هیا یعنی ایک وگاوه هم بگتی شاسوار بید شاسوار ده چش قطعه کد معاشی ما معاش خونی نه گازه ده دش قطعه کد هم اوه نه ساله که گاز ورگرتیه پلا برس کرن جی اوه نه ساله پلا برس کرنا فرمانبر و ماموستانی نه بس یا حرس تو پشمرگه تو و لیوای تو و مسرور طیرا دانت سر ملت مام خو پس مامت خو برازایت خو اوه های ماده ایکی دی اد چل مکت زیده تر مثلا شاسوار عبدالواحد کارنامه 4 سالاش بو ویدیه هبو جبو حکمرانی هبو کارنامه 4 سالا دا بجیتن ام ده 24 هیوه دست پیکا حکمرانی خو 100,000 گنجا دفشول ایخین 100,000 در چویت زانکوی ده تعیین کن افا کاره که گله که پیروزه آنجی ده دینه کاری به جا پریکا منظماتا پریکا شریکاتا پریکا فابریکا و معملا پریکا هر شولت یتناف خوی دا بیجیتن ام ده قصة زواج دين عقد زيت زواج يعني سلفة زواج دين ام دي سلفة عقارات دين ام دين بشيك دين وان کسنکو و برهم هنرن اما همی کار پیروز بون و اگر بیتو صباحی شاسوار عبدالواحدی دنک اینا بانا بباسرو که حکمت دوا کارا همیا کرد افکارت باش بونند خراب بون کی بده باش در بیتن و شاسوار عبدالواحدی چت گود شاسوار عبدالواحدی گوتی اگر سالا ایکی دا هوا گهورین 100% ندیتن شقه کلمه بدن مش سرحک می راکن مسعود بارزانی ود بیت مسرور ود بیت باولو قبات ود بین نیچیروان سروک حکمت با 30 ساله ود گوت تجارة او گوتنو آخفتنه شاسوار عبدالواحد مصلحتا ملت کردا اتکرنو گوتن تایبت تخا گنجا بله اک سروک دی اک سروک معارضه دی اف گوتنو آخفتنه نکرینه و نگوتینه بده حتی ایواری تلویزیونا این آرتی یاد خزمتا دنگین رازی دا اکی وکی کیوی الکردستانه کش منبر دا دنگی ویدگهید کش کانالی دا دنگی ویدگهید کانال من دنگی مبگهید اف تیک توکه اف فیسبوکه کو کانالت من یت عثمانین و دنیا همیاد بینیتن تزانی کانال دوه یکو کیوی دنگی خود دادگهان این آرتی بو
تو بری خوب ده شاسوار عبدالواحد افکارو کریارت و نه دست حالات دست داده یه و کارو کریارت بشتمه ام ده بو هوا کین و اگر صباحی هات بایا او وی نکر بانه و تو زانی ام دا چپ سری بی اینی و تو زانی دوان لایفا دا ام دا چند وی شرمزار کین بله تو بری خوب ده شاسوار عبدالواحد اف کارنامه 4 ساله یکمین حزب دوی هل بجارت ندا تو هل بجارت ندا کارنامه 4 سالی هبو و دا باشتر بید خالی عزیز تمام خالی رز و سلاف آخفنیت درستن جه خودن رز و سلاف بوده رز و سلاف عزیز منی سرچاوه مهاتی خیر و سلامت خالی محمد تو جیب خیراتی سرچاوه هاتی زور سپاس که کیویش میشم گهداریت نکرید تا رز تایبت تنگل هوا عزیز منی گلک خیراتی جاوی که کماچید کمی گاوا و رزای که کیوی خود از گل حشمت کن چه بیرو بوچونت من نهید بجیمید بس ام دائما ام يعني ويت كان كو خلقه كيما يعني راضي بيش آخف ندمه كا كيوي تزاني چوا برای من همي قاوة ميني دو جوده داويد حقيقته يعني اول 30 ساله همي يعني غازنده و اودي تيدن كرن افتشتي مفيا چنه بلا ام يني بينه وجوده واني نكا كيوي از خونه که شو کسامه که گل شاه سواری بس چه شاه سواری هاتی بلا بجربینن دی بیشیم باول طلبانی اوه یکمین دنگدانه هاتی وانی نکا کیوی بله و بجربینن برا بس اگه اوه 32-34 ساله ما چه خیر ندیدیه و همه بینین همی گاوا یعنی برف خرابی نواچید برف باشی و ناچید اوی تیتت وجوده دا اما هر کسی که بید ملتی که بجربینن و یعنی صحکنی که ده چار که کیوی از الگل برای خو یعنی والله هر کسی که بید نه ایله شاسوار بید آن کاد باول بید آن یدی یعنی حیات خو مگل نویجی نبی بید خدمت ملتی که بس راست و درست والله برام الگل حقیقت ولی نبرای من بله والله از گهداریات کم چابه که کم واجد کم و سپاس بو هوا بله عزیزی تو زانی گوتنک بلا گوتنک جبیرا من نشید اوه گوتنجین همی جیور گیرن اگه 300 و چند کسی جوره دا بگاوه پترش 4000 مرو واجدر و جورا مجی گهداری آمد کن بلا اوه تنه همی باش بزانن و وجدانا خوشی خراب نکن والله سین دخم با خوده سین دخم با قرآن سین دخم اف دنگت پارتی ایناین نه دنگ ملتی بون اف دنگت پارتی ایناین دنگت دزیه بون یت پارتی جو یت یکیتی جی والله سندخم پارتی و یکیتی هر دو کاسی کرسی کنت اینان اگر سختکاری و دیزاینا دنگدانه نکر باید و اف حقیقته که خلقی ما دویتم به امید نبید خلقی ما دویت بزانید که پارتی و یکیتی دوی هل بجارت ندا خیانت آوه جاری گلک شیا 2018 ماستر بو لما جي دويتين بزانن والله وبالله وطلع او دنگت پارتی و مالا بارزان ایناین یکیتی و مالا طالبان ایناین هر چند 100 میلیون دلار جی صرف کرن بله والله ملتی دنگ خو ندایه بله اوانا جارکادی پریکا میتا ترکا اطلاعات ایران دنگ ملتی دزی لو ماجی او نسرو کره برید میت راستقینه نه چونکی او ندنگ خلک دلسوزن عندك چتا و سروک جاشا هوا هل بجارتنه بوکرو ده دفتر دلاری جی برن پاره دزی و گندلی و خیانت او خلکی خو هاو دا بچن دنگ خوب دن بس والله هاوی خلکی جی دنگ خو ندایه وان دزو گندلا بله اوانه دنگ ما بوینه و اوانه سروکت مایت شرعینه و اوانه ریبریت مایت شرعینه و ام وچنده نش وا قبیل کین نش مالا بارزان قبیل کین نش مالا طالبانی قبیل کین و ام وانا بسروک و ریبرت خو نازانین و نابینین و ام دل دجی و راوستین و دجی کارو کریارت و راوستین و هر کاری که مالا بارزان بکت شتم سر درزی که ببینین ده لایفا سر وکین و ده حد که وانا بین و ده وکین گو پشتوانیا وان 15 کرسی که نوینویت پرلمان کردستان دا و هر اپوزیسیون که دیجی بچیتت پرلمان کردستان دا
و یک اپوزیسیون خود دیار کرد ده پشتوانی لیکین و ده خدمت بکین و هیچ فرقی یک نابین هیچ اپوزیسیون که جدانا بینین اگه مصلحت ملت کرد بیتن لو ما دویتن هین به امید نبن دویت اوه نه دیماهی که دنیایه و اوه نه دیماهی که سیاسته و اوه نه دیماهی که یا جیانامه یا سیاسیه و اوه نه دیماهی که کار پرلمانی آنجی حکمت هرما کردستانیه اوه دست پیک که نیه دویتن ام بسینگه که بلند رابینه و پراستیجی او کارو کریاره و جاره و افرو که نوینوی کری و نوینوی هاتیت سرخط و نوینوی داخلی حکمتا بنمالا بارزانی و طلبانی نبوی که بریار دا ام داخل نابین اوه کاره که پیروز بو پراستیجی نوینوی سوزا ما ورگرته و که ام سوزه دین دیسات بردوام بین پشتوانیا نوینوی شاسوار عبدالواحد دا و اوه کاره که گله که پیروز بو راستیجی از خو وکی کسک من لایف ونت کرن اوه 2 هفته هین زانن بو چنکی من دگوت ویتن اس پرسمی بزانم که نوینوی ده خدان سوزت خوبیت اوید بری هل بجارتنا داین آن نوینوی ده داخلی پرلمان یه بنمالا بارزانی و طلبانی بیت آن ده افروکه بریار دا که ام داخلی حکمتا بنمالا بارزانی و طلبانی نابین ام مرجکی ده داخل بین ما دو مرجه تاین ایک آن دوید سروک وزیران تسلیمی مب کرد ام سروک وزیر بین ام حکمت پریوه بین طبعا اوه تشتگه نایت قبیل کرن یا معجزه یا دوی 23 وزارت تاین هر 23 وزارت ها تسلیمی نوینوی بکن طبعا اوه جی چه نابید و تایاوه ام داخلی حکمتا بنمالا بارزانی طلبانی نابین و اوه و چند راد گهینید که شخص شاسوار عبدالواحد و نوینوی سوزا خو بوما 100% جهینا و خیانت لدنگیت ما نکر خیانت لوی کار و خبات و خدمت نکر او ما بلی هل بجارتنا بو کری و ام دست خوشیل شخص شاسوار عبدالواحدی و همی کارمند و کارکر و اندامت نوینویت کن و اوه کاره که پیروز بو و پراستیجی ده من جهرزه لو ما افروکه از گلک به امید که برز و بلند و ره که برز و بلند هات ما سر لایفی و من بریار دا که لایفی وکم جبو خاطره هنده که از وکی کسی که کیف خوش من دید بریارا نوینوی جهرزه بریارا نوینوی جه رزگرتنه پراستیجی و از خوش لای خوب دست خوشیل نوینوی شخص شاسوار عبدالواحدی کم خاله آدم جاویتا ماچید کم تو گلب خیراتی دنگیتا خریب بین کاتا چای ابو ما بيجي راس بيت عم الدريج بي والله ما فيها الصلاف كما حالة عيشته وبرد دوام وعم الدريج بي وان شاء الله شار صالة ديها ما شار هيفن باعتبار صالة بيها هيفك ديتو بقوا تاخده دي راكين بارتي ويكتيا بقوا تاخده چنا مايا ان شاء الله دي سركفتن بيت وبقوا تاخده وبرد دوام وعم الدريج بي هري صاغبي خفتنا منهم فيها الصلاف كما تا والله زترنا بو وعم الدريج بي ان شاء الله وخدي قواتي بدتا وبركات بعمرته وبمالته بياخد ان شاء الله ممنونم جاویتا ماجید کم تو هر صاحبی ان شاء الله عزیزی برا عزیزی و همیا دست تاجی خوش بن پراستیجی دویتن خلق ما باش و باش بزانید که اف دنگت پارتی و یکیتی ایناین ندنگت ملت کرد بون و ملت کرد دلسوزی و به کردایتی دنگی خو ندایه و دزو گندل و خائینا دویتن ام باش و باش بزانین و مسرور بارزانی بید باب مسرور بارزانی بید ببیت سروک حکمت نه سروک میا نه سروک که شرعیه سروک دزی و گندلی و خیانته و اوه خوش نایت قبیل کرن ابد نایت قبیل کرن و اوید هنه دزن گندلن خائینن و اوید هنه نجه رزین الدفمه و اوید هنه او کسانه او خیانت الخوینا شهیدت مکری او سر 33 سالانه و دوان 33 سالت بوری دا تنه اوید هنه خزمتا ترک و ایران ها کری که دشمنت ملت کردن نیچیلوان تو دخوازم مایی که ناکی ما تو ایکت نویسی انو زانم کانه تا
ویا به مای که تو شیدا خوازا مای که بکی خاله عزیز نه چیروانه دلال تو نشه به مای که ما متا 51 فولویت هین ایکی کات تو نویسی تا 51 فولویت هین تو نشه به مای که چا بتا ماجد کم ما نه بله والله نه چیروانی هات اوی دا خوازا مای که کر فرمو کدا از اوی دیا بخمه گوه خو دا من هاش نه چیروانی هبید کاده چه بجید بو من خاله نه چیروان تو خیراتی وای سرچاوه نکاکی کیوی رضا صلاف بود گلک ممنون گلک خیراتی سرچاوه هاتی برای جاویدن بحث وقت کم و بخباتاتا و مورالتا و یدن همین ملت کرد دراسته بیجی بخوده او ندنگی میا او دنگی دی ملتینی نب خوده مرن هبا دا اپ ملت مرنه بخود کیریتن بشتیا بدر کتین دا مرنه کرن مرنه بجا تصور بگه دا چد بجمده همین تزویر بو حیله بو هگه براستی باب خوده 10 کرسی جی شو زیده بون راسته بله بجا بام چل و تزویره بکن بله بخوده او خوشی دل ند خوشن و تزویره واکر یعنی نبخو ند مرتاح نفسیان زانن او ندنگی خلکیه زانن خلکیه او نبین همه یا خو فرض کری سر خلکی و دوید و نویده ام بین تزویره بحیله بله ام امیدین ام امیدیم خودی الدف من وگاوه الدف خلکی جی او نمان هما نمان به قیمت بون چاوه خلکی دا خلکی رزیل ناگرید خلکی دانید خلکی وگاوه چه سروک نینن خودی کاک شاسوار سروک ما و دمینی سروک ما بلا اوجی خوبه امید نکتن عمل پشتاوینا و ام پیوینا و هر ده او بیتو ده او بیتن دی خلکی اوه نویم خودی خلکی اوه اکسپایر بون که کیوی اوه ده بخلکی چی کنی دی راسته نه چی کری نه و نشین چه بکنجی جمام هیوید کن هین هر سر قوتا خوبن و هین هر بردوام بن و خلق الگل هوا بخودی اوه سین بوده خلق هر الگل هوا طاقف نکا جان گود او ندنگ خلقی نچوین سر بره دنگ تزویر چوین اب خوشی نفسیا ند مرتاحن زانن خلقی اوه نبی جمام هیوید کن که کیوی بردوام با خودی ناوه پارتی و ناوه ایکتی جی هر دو مروف نشد دف خلکی بینی تن تشتگه گلک عیبه بلا نبیشن ام بسر کتین و دنگ خلکیه نف خودی دنگ خلکی نینه ام ید ناف خلکی دا ام زانین چوایا خودی که کیوی خودی مرن هبا دا خلک کرید راسته بجا حساب که خلک اولی چند بهیوی بو بعد پشتی خلکی زانیه و حیله و تزویره و تشقله هر مورال خلکی بلنبونه و خلکی اوه نبین خلق هر سری که دو آخو چاویتا ما چید کم که کیوی یه بردوام به والله اوتا بو نوای نکری خودی حزبایی بخوبو نکر بس اوید پشتوانیاتت کن و بس وا دنگت وا تنه بس بو نوای نه بله وجه با چپ کن ما دنگ خدای بو غیر کس چون که کیوی وکو دیش برای خده کاندی که تو که کیوی اف برشحت وانا بمليونات الدولار صرف كرن قالك ندر كتنجيم والله شفاني خديت تشتكي صرف نكر جاميري وسر تزويري جرا خرصة حقاندن راسته خودي وقت بحث بهجت علي بهجت علي في سبينداري كان سبينداري يعني 1000 سنت خارن بس وان دو هیوت بری هل بجارت نادا 8 دفتر دلاری صرف کردن 8 دفتر دلاری 8 دفتر دلاری تو صرف کرد از معلومات قادر زمته اوی حتی 4 میلیون دلار بترد صرف کردین کسو کار دوی خدمت منن نیزیکن والله وی 4 میلیون دلار بترد صرف کردین سردوی ایکی والله العظیم یلگو مرکا شد کردن گودیب خوده حمید علی طن بیکمد چه دو طن سر 2 طن پاره در قسم صرف کردن شکی سیده کاوان بو والله العظیم من اوفیساوی دید خوده جاره که من خزمه که خو گاهن دویره والله العظیم که کیوی
هند خلق ویری بو هند خلق ویری بون خرابون بقیه بخود چون پارا بخود نساق بون عالم چون فرصت بو خلقی چون بخود پارا خودی نیده که اول ویری بودم دنگی خونا دینه اول ویری بون جیها راسته خودی اوی حتی 4 میلیون دلار که کیفی حسابا پاره منو تا ویدی گمرکات اینا اتصرف کردن مطعم شب و روش طبق دوف شب و روش مطعم بو یا وکیلی بو کیس مفتوح چه تاد پارت دانه چه گوندا پارت دانه چه خردا پارت دانه خودی مالا شوانی تشتک جامیری صرف نکر دینارک جی و دنگ دوشت خراب تر بون و سر به تزویر را اما سیوید کم که کیوی بردوام به خودی اوتا بو شاسواری کریوی بخو بخو نکر اوی بخو بخو نکری اوی بخو بخو نکری اوها والله العظيم او خلقي حشتت كتو و بس اوت انت لايف تدا وحشتت كان او دنجيتي يترستقينا بتني بس بون بوشاسواري بله جفا تزوير هاتا كرن خدي وكيلة من وعد دفخو وعد من دفخو اما بو من وظاني تشبو ومن قوت او كاسيت وبشتفانت من البادينا المحافظات ده که 6 کرسی که بس دنگت من لا ينگرت من دبو نوینو یعنی بس با هف سخت کاریا به با پاتت دادا و اف سخت کاریا هنه وکر کو انش یعنی کار پید وی بکن مخابن یعنی پروسیجی یعنی اف بله باشه که کیویل همی عرضا بدایت جی نوی یا دوی چا بو یا سیه یعنی سر به تزویر را بس ما تظانی یعنی ابت هنه تزويرت كان وأبت هني بارس مليون دولار صرف كرن يعني اسيا مطلعم بارتي وياكيتي 200 مليون دولار يداينا في الشركة يا هاكرت شركة أمريكية و ريك دايك وهاكرت كوريا الجنوبي بينتا هوليرت نفسي ويروجا نشيرفان بارزانيش أنقرة زبري نفس سيوير روجي هاكر إيران والسيار كيرن برنا بغداد و سنترالي جهازي وان جهازا سنترالي هاي او كارتا خوكتا تدا و دي ات نفا جهازا دا هر جهازا كي دم ميموريا اخته و اف ميموريا تاني هميد برمجا كرينه ده كاري خوب كر تا كيش بارتي دويت كيش حزب دويت چند كرسي كتدوين فلان کس چند کرسی کابینه تا کی وید دزانی یعنی افکار بونوینوی 15 کرسی کاتین باش باور بکه سر و تزویر و خیانت را نوینوی 5 کرسی جه بود والله و بالله و طلع بود بس خود پارتی یکی هر دو کسی کرسی نتینا خود روزی مواد گفت که کیوی ما گفت حساب که وی ذره تزویر نوینوی 15 کرسی برن و هگه نبادا چلیدن راسته تزوير نبض شليتن والله إلا حكومتي تنت استلام كربا أكيد 100% خودت تنه دا استلام کرد و خودت افکاره حسانه کربا طبعا افکارش توزانه شانس پارتی و مالا بارزان یکیتی و مالا طالبان چه دا هاته کرن خال عزیز شانس وانا ده و هوا انجی وی پروسس آشتیت نابین دولت ترکیه و پککی دابو تظانيان اوانا عبد الله اوجلان اينا سرخات وعبد الله اوجلان الجل قنديلي اخفت بتلفونه و ام دفتن شر چکداری دست جبردين وبين داخل دولة تركيا دا ام مافتخو بخازين ومافتخو ور بگرين عبد الله اوجلان في چنده قانعه بل قنديل قانع نبو يكسر داخازا بارتي كر ورنا انقره ها چون انقره گوته ور ابو ما و هاری کاری بکه که قندیل قانع که این داخلی پروسس آشتی ببیتن نشیر وان بارزانی گوتی امده وی که این یا هوا ببید بس ورن هیچی بو ما تزویر بکن تل بجارت نادا دنگا بینین بلا ورا امضا که سر چاوا خیر بچی هر بخو ام دلگل سنی آغوین ایران جی بلاد دلگل شیعه آغویت الگل اکودو آخفتن تو زانی گوتنا یا ترکیاش بو ایران چه بو؟ گو ایران پی قانع بو گوته او خیانتا بنمالا بارزانی و طالبانی الملت کرد کن الباشور کردستانه چه جارا نه دولتا ترکیه پیچید بید و خیانت الملت کرد کرد نه دولتا ایران پیچید بید و خیانت الملت کرد کرد بو چی ام پارتی و یکیتی
نكينا دا صلاة به والله قلت تراز بيش والله تراز بيش يعني توارا بري خوب دا كردا الديار بكري غازا هاي غازا هاي 24 ساعة كهرباء هاي شغل خو بردوام شغل خوي هاي مقاولات هر تا پاريت هاي نر مقاولات بك تا پاريت هاي نر شركه كي بك تا پاريت هاي هر دنيا خرب بگره تا هر گوتنك اخفتنك به تركيا هر پانزين خانه تركيا پانزين بچندت کرید بو کردکیجی پنده ورد بسی برا مالا بازانی دا نه کردا گاز هيا نه کردا معاش هيا نه کردا شول هيا نه کرتنا تعیین کرن نه کرتنا بشول کرن او مال خراب كرن وخولي سري زدت يعني او كردت بن سيبرا اردوغاني وخميني وشتت خميني دا قالك قدر قيمتنش وا كردا ابد بن سيبرا بنمال خائنة بازاني وطلباني دا ورا بري خوب دا كردا الباشور كردستاني او كردت فيغابي مانده صادو چل داجي برميلا غازه چيتا بد درو كي 35,000 ده تسارا خوبه 15 خانه ده فولکی لتر 405 دینار معاشته سر هیبته سر حساباته ورسعكي كردال ميسل عافية سعكي كردال ميسل حالي وچند خوشه شوله وچند خوشه يعني توره بري خوب ده وان كردت بن سيبرا بنمالا وان يعني مروف چه اخفت نبجي توانا يعني تو چه اخفت نبجي مسعودي وكرت في براسيجي هماش باش دو بالي واتتن بس اصولت من دا اخلاقياتت من دا قصد سقطنا بجمعز يعني براسيجي يعني او كردت بن سيبرا بنمالا بازاني طلباني دا چه مافنينن ورا بري خوب دا كردات بن سيبرا عربا ورا بري خوب دا بن سيبرا تركابه حالت وانا 100 جارا خوشترن شد والله كرد تركي پاسپورت او یادبری که دا اما دچیت سفارت ویزا خبری صبای داشته امریکا 10 روزا بخلوار والاتا گریه تو ایتن دیتن بی ویزا دیتا دولت کوی که آلمانیا 10 روزا 15 روزا 2 هفته عیال و تر بخو گریه تو ایت چی تا وانه ریتا خاره پالده ده چی ایتا گنده خلکی کیش گندیه همین مافت خویت نه محتاج غازه نه محتاج آبه نه محتاج کاربه نه محتاج غازه نه محتاج معاشه نه دیف کردگری تو کرنی نه نه دیف باجا رسومات و فلان و بوانای مالا بارزان مالا کردا خراب کرد يعني بروسيجي افكاره كريارت نكرن يعني في تظاني اوروبا نفس سيستم ديمقراطية اوروبي دا هيچ كارك هيچ جريمك هیچ تاوانک ج دزینا دنگ حوالاتی مسترنینه هیچ کارک هیچ خیانتک ج دزینا دنگ حوالاتی مسترنینه ابد حزبک سختکاری بکت و سر بیتا بالدوكومنت كيرنو مستمسك بقرت او حزبات دت ناف حكمته در كيفت هجر وحكمته حشت كرسي كيناوب بله تسترق ساكي مالا بارزان یا نفت آمد دزید یا دهات مد دزید یا پارید گمرکات دزید یا غازت دتا دنیای خرکیل دفمه بطل غازت 12-13 دینار یا همی کارو کریارات که تشمد بطلوش مد دزید همی جی تر نابید بیت هل بجارتن یا دنگ خلکی مجید دزید اوه به اخلاقیه اوه به شرفیه اوه خیانته او خيانة مظن او عرب بيت بجنة الخيانة العظمى يعني براستيجي افكارو كريارت بارتي مالا بارزان كت من قالك جارت لايفت خدا يا قوتي بري ويغاوي هر تاريخ 6000 سالت بري بخوينه وصح كت تاريخ ملت كرد هیچ دجمنکی ملت کرد نه کردکی دجمنکی ملت کرد اتوان 6000 سالت بوریدا نشیایه و خیانت المبکن او خیانتا پارتی و مالا بارزان و 33 سالت بوریدا المکری ما نه عیبه ما نه شرمه بجا هاش بروی چنده بره خوب ده تا گاز نبید تا غاز نبید تا آف نبید تا کارب نبید تا معاش نبید تا شول نبید تا دمزراندر نبید تا پله برس کرن نبید تا هیچ خدمت گزاری یک نبید شنیکا تو بیجی مدنگ خدای پارتی و مالا بارزانی تو مروفکی به اخلاقی تو مروفکی به شرفی
تو مروفه کی کرد نینی تو اش چارچوبه بشریت هش نبوی مروف تو مروف نینی شنیکا پارتی و غدره و خیانته و به اخلاقیه که کردستان خر کریه قحبه خانه و قمارخانه و تریاک و حشیش خانه 39 کرسی کا بینید اگر دنگ من ندزی بید او چه صفتا نشه 39 کرسی کا بینید بله اف حزبا به باب اف حزبا خائن اف حزبا یا به اخلاق افکار الگل ملت کرد گیری نبتنه دزیا ثروت و سامان مکد اوید هنه دزیا شرف و نامیس و اخلاق مجید کرد ارهین زانن اگر اف چالاکوانه دروی والاتی نبانه مالا بارزان جنت خلکیشی داشت که چطورش خانیا دریخ چونکه دفانا هیچ شرف و اخلاق و نامیس نینه اگر پاره ببین و پاره دستی دابید اف 39 کرسی که پارتی برین ندنگ خلکیه سخت کاری و به اخلاقی مالا بازانه اف دنگ یکیتیشی برین ندنگ خلکیه و اوه اموانا بسروک و ربرت خون نانیاسین اموانا بسروک و ربرت خون نزانین اوه تا چونکی خائینن اوه تا چونکی دزن گندلن اوه تنه نسروت و سامان مبتزنه زید اوه تنه دنگ مجید دزن به اخلاقی ترین کار دیمقراطیت دا هوا هل بجارتنا دا آنجی هل بجارتنا دا تو دنگ خلکی خوب دزی تو دنگ خلکی خوب دزی تشت تکجوه به اخلاقی ترنین دیمقراطیت دا و طولات دیمقراط دا افکار الاوروپا خیانه عظمایه هر حزبك هر لاینک بس لسروی بیتا آشکرا کرن دنگ خلکی دستکاری تداب کرد آن دنگ خلکی بدزید او حزبت تیتا در خستش ناف همی پروسیسا سیاسیا دولته چونکه هیچ کارک جه خیانت و مسترینه تو دنگ ملت خوب دزید سنور سلیمانی کرم که خالص سنور بسیارا خوب بشه آن تدوید بیمای که تا چه ودوید أنس وره کنه والله من او وانا دخوازا مایکه نکر بو یاش مبا کانه سنور ورم کانه سنور از نظام تدشه مایکه کرم که وره سنور سلیمان کاگی کیوی صحت و قوت تا خوش بن از در کلم اسیویت کم تو هری بردوام بی خلق الگل هوا بخوده خلق الگل هوا خلق نلگل ویا نلگل ویا و خلقی اوه نوین اوه چاوه خلقی دا اشکستین اوه منتهی بوین تک سپایر بوین ما سیویت کم یه بردوام بی سرکفتم بخوده هر یامه و هر یامه اکید و شبادت مینید خوش سری من سرچاوه میگه که نجیروام خیراتی فیصل بخیراتی خالی فیصل سرچاوه هاتی باشه ماته نگوته نوی نوی نبت یا ای که ناهم لایفی نه والا من و نگوتی من نگوتی نوی نوی بت یا ای که من گوتی نوی نوی 3 کرسی که تاین بکه تا 4 کرسی جی نوی نوی سرکفت نکامازن یا اینای بس من گوتی دا مسعود بازانی شرف و نامیس کردا فروشیتن و پاره ویدش ملت خودزی بد دتا شریکات امریکی و یت کوری دا سخته کاریا پیب کرد مید که حزبه حزبه خیراتی الله سرچاوا خلقی شی تا قهرید خلق جمت قهرید خلق بلا جاوت وصور بن سري وادا هندلي بن او چتو خائنو بقيمتت مالا بارزاني والله همي قابا هاوكي سري في قلمي دي تيش بنت ناف جاوت بابي ورا اره والله ناف جاوت مسعودي وكرو برا برازايت ويه دزو خائنو جندل را حتى اسهب مجيد الدجايت يا واب باخلاقا كم واب ريمتا كم وان دزت تاريخي كم والله وبالله وطلع هاوي قابي هر ناف جاوت مسروری بینه سریوی شوره چنکی زانید به اخلاقی او سیونه کرسی کت برین چنکی زانید دزی و گندلی او کرسی کت برین چنکی او زانید او نحقی بون چنکی او زانید اف ملت حش وی و بابی وی و برایت وی و پسمامت وی ناکن چنکی او زانن ملتی صاید ویت او نبین
بله سرشورند خائنند مروف خیانت بکت خمایش تشتکینینه والله بخوده و بقرآن بجاش بلی کو ام وقت لایفت چتا و خائنات بینین لایفت خوداتن بنمالا بارزانی و جناب سروک و برای گوره و بخوده انا پارتی ما یکره استغفر الله پاتو چی؟ یعنی ولی برای خوب ده من به قدر و به قیمتا و ده این خال فارس کرم که بسیار خوب بشه آن تدوید به مایی که ده کرم که ها و بوتا مایک مفرد کرد آنجایی که تدوید نویسی جی دیستا توی آزادی بگاوه از دای دلسار بم آنجی از دای دلشکستی بم اگر افروکه از هاد با ما و من گود با هوا نوینوی انفروتین و چوت ناف حکمتا بنمالا بارزانی و طالبانی دا آهنگ دا دل من شکستی بید من نویسا خالده بنویسا و مالاتا ما از خونشم گرمه دیمایی که کتا نویسا نویسا و فارس دلال چا به تماشید کم نویسا و ده بینم تزانیان نه دیجا وره بره خوب ده توش نیکا دنگ خلکی بدزی و تقاط و رباط بکه و سروک کردستان ما و ملت کرد همیه پالان که و سروک کردستان ما تو سروک کی؟ کیش به اخلاقی دنگ خود آیته کیش به اخلاقی دنگ خود آیته که تو اف دزه اف گندله اف خائنه و تشنیکا به قاط و رباط بکه برخو و تو بجی از سروک کردستان ما سروک حرم ما آن سروک حکمت ما نه والله تا دزینه کربان تا 20 کرسی نتینم 15 کرسی جیتا نتینم من سینت خاربو والله و بالله و طلب همی شیان و همی گوتن و آخفتن و صحبت پارتی و یکیتی هر تو کا 30 کرسی نتینم اپوزیسیون 7 کرسی کا داینم والله و بالله و طلب 7 کرسی که اپوزیسیون بون 30 کرسی که پارتی و یکیتی دز و گندل و خائن بون بله تا دنگ دزین تزانی؟ اوید تو دنگی بدزی و اوید تو خیانت دنگی مبکی تو خیانت شرف و اخلاق و نامیست خود کی چونکی تو ببیه سروک آن تو بگاوه دم تو پاره کی بدزی تو چی دکانه کی بکویه دکانه کی پاره بدزی بخوده تو پشتی هنگه پارا بیا میلیونر حتی تو مری تو وقتت نوی دلتا یه گویه یه نخوشه تو بسره که لوچه و دلگرام و تريد چیت اتوی جیرا بله اوهند به اخلاقن اوهند به شرفن وقتی پاره بینن شرف و مبدأ و اخلاق و هیچ تشتک دفانا نمشکله دف بده مالا بارزانی پاره شرف نامیس اخلاق و همی تشتکه یعنی پراسیجی اوه جه دلشکست نیه اوه جه به رزی و به قدری و به قیمت یا بنا مالا بارزانیه وقتی پاره دفانا همی تشتک بید تو دی چه لیکه تو دی چه بیجیه تزانیان نه بجا ام دوید باش بزانین اف دنگید بنا مالا بارزانی و طالبانی بخیانت برین او نه دنگ ما بویا او نه دنگ ملت کرد بویا لو ما اوه نسرو کره برید منه اوه خائنن اوه دزن گندلن اوه ببابن اوه نت حلالن بنا مالا بارزانی همی نه حلالن خودی نه حلال دیکو بابکی شریفن چونکی من تزانی من گلک جارا گوتنه که یاکیری ادوی جاری جی با اوه گوتنه که بلایب عیب بیتن گوی خوب دنه خوده من گلک جایا گوتی جنکت بارزانیا دمت بچیک بن زاروکت بن عیب شیر خوی به اخلاق دنه شیر جنکت بارزانیا به اخلاق پیسه چونکه هر کسی که شیر وان چچکا خار به وفات بید به اخلاق دبید به شرف دبید بیتا دست بیتا گندل بیتا خائن بیتا جاش ترک و عرب و فارسا بیتا کسی که به ریمت بیتا کسی که به قیمت بیتا دست بیتا سرشور کزانی دویتن جنت بارزانیا
دم خود بچی کاب دته شیر دهلکت صاب دته شیر دهلکت صاب دن عیال خو دا عیال هوا وقت مظم بن پیچه که وفاداری دفع بید شیر دهلکت صاب بارزانی و دن عیال خو دا پیچه که وفاداری دفع بید وفاداری دف بنمالا خائینا بارزانی نینه افش دزی و گندلی و به اخلاقی زیدتر هست و هزر و بیرد وان دانینه افا به قدرم به ریمتن افا جاشن ترک و عرب و فارسانه افانا شرف و نامیست خوی تسلیمی فارسا و ترکا کرین میتا ترکا و اطلاعات ایران کرین بس دا وجاره دا صلات ورگرن و هنده بینن کانه او ده چه رنگ خیانت آوان دیار بید پشتی 3-4 هیویدی ازانی پشتی 3-4 هیویدی ده بو هوا دیار بید که افا چند به ریمتن که و به اخلاقا چه اتفاق الگل ترک و عرب و فارسا کریه حتی او بشن وان دنگاب دست خواه بینن بجا تواره بری خوب ده اوه کیه مروف بجید امید خوشناوه اوه سامنا بوی چیه خوده وکی امید خوشناویه بجا امید خوشناو خوده اما دیتا میوت کم چونکه پراستیشی تا برس یا آخفتی از تا بلوک ناکم بس دیتا میوت کم دا تو پیچه کیف عاقل کوی وکی امید خوشناو گله که به عاقله بجا وقتی مرسموی دیتی بخوده مگو اوه توی خدانه خیارا امید خوشناوی تل بجارتنا دا خیار توزیعت کرن بجا تو زانی که معنا و خیارات چه بوانه بجا فارس تا پسیارا خونه نویسا فارس تو که کنی دادانت تا یتقیچ که پسیارا تا آدم کانه تو باخ و اگر تا گوتنه کبی دا از آوه که وخم آدم دا دل خوهین کم پیچه که عافیت بید والله خال نظام دي شاغفم اما بيجي هم هندن نعلت المالا بارزام كان او خسارة الدنيا والآخرة إن شاء الله قوتا خده أبا جهنمين أبا دبنا بريت آقري بو جهنمي خده وكيل خير بريت آقري نبو جهنمي بقوتا خده دي چند جين 20 سالة دي 10 سالة دي كيف تشيد دي باتقاوي خده قريت شولا خود زانت خده ناضوي العدلة دي درماني كده دستي بيدا دي مش دي ورا بوكيت كات خراب 10 سالانه 10 سالن آن 5 سالن دیچته دف خوده دی کی بچید خوده دی پادکاوی گرید و دی خشینید والله برصية ودي تشكاندن بقوتا خوده برحمة وخوده موصنة وبر دوام ضو عم الدريج بي ان شاء الله خدي قواتي بدأت وصحتي بدأت ان شاء الله وبركاتي بمالتها بيغتي ان شاء الله يوسف كانت أول بيجرم لورا كاتو دي تشي بيجي على يوسف طلع خوش شاشه بدن بابو برا بيك و طلع خوش شاشه بدن جاوه هوا ماشید کم بيك و طلع خوش شاشه بدن خاله يوسف خيراتي خيرن دور بي موم چوني سرسري من سرچاوهاتي موم بعضی تشکی بيجماتا بيجا ازي مسيحي مال كردستاني ما جاوه تا ماشید کم سرچاوهاتي خوده مروف نحو جاي خو بوستينيت بفونوب خوده وكيل من قالك تاولي تاين هندك دكاندورن داينه دفترتون چوية دنيا كي خبر جتنا مال بارزاني اوا خرج بروانو يا نظرم چه معاش ندانه خلقي سعكي چل وضعي هاد دكان ما خالي بو خوده هاي وكي بري دنگ دانه خرج چون تيتوان سر شرعه پشتواني پارتيت كان وقلت ام دخو گوري مال بارزاني كان يعني اوا چاو بما تمام خلقه كي نمثقفه کرن حاشا بخوده کرن نه ایک و نه دو نسی پشتوانی پارتی نه و خر بحث پارتیت کن بس تا روش دنگ دانه وکی کرا چن دنگی خود دانوان خوده وکیل راست اه تو بيجي كوصانه يعني خلكيش كيف خود شو دنگ خدايا وانا خوده کس نزانید اف مروف چوانن نزانم چه هزر کن وقتی چند دنگ خود دانوانو بله
بلا تا گوتنك بسيارك تشتكي تو بيجي خالي عزيز ناكو من بسيورك هاي بس كو يعني مروف بسحكة في وضعي الهريمي شو صور عبد الواحد شامي وعدة داتا خالكي وصا ديكين بس كو بسيور كيا مومي هادي كيفي دي كانكي چنا سر حكمه دي چو چنا سر حكمه ناشن خودي ناشن بله دشن نبيجا نشن وسين نخو نشن نبيجا نشن اوه جاره ترکیه و ایران به نمال بارزانی و طالبانی خلاص کردن و اف پروسیسا آشتی جاره کادی جیده بیجم اف پروسیسا آشتی اوات نابینا دولتا ترکو پکه دا وکر کو ترکیه محتاجی به نمال بارزانی بید به نمال بارزانی جی بیجی نزانی گوتا ترکیه امت آماده این الگل هوا آشتیل گل پگکه بکین و پگکه بیتا باوش هوا بله مرجه شه وره گوته بوما سخت کاریاب که هل بجارتن آبا وره هاری کاریت مبکه که ایران قانع ببید ایران یاد بجید ترکی قانع ببید هم قانعین وره بوما وی کاری که تشتی تو بخوازی برانبری پگکه همش دبوته که بره خوب ده اف کاره اف خیانته پشتی 3 هیویدی 4 هیویدی ده بوما همیا دیار بیتن برای خوب دنه پارتی و مالا بارزان به گاوه بونه سروک و ربرت منین اول نه سروک و ربرت منه وکی ولات پاریس وکی کرد پرور اوانا دنگ ملتی نبریه اوانا وکی 2018 دنگ ملتی دزی تو دبینی وکی مسرور بارزان یعنی به گاوه اگر از تیمت لایفی دا تیمت لایف خودا طبعا من لایفنت که اول 2 هفته بوچی چونکه من دویا از طاما دوي حزبه نوينوي وشخص شاسوار عبد الواحد بظن اري شاسوار عبد الواحد دي تشيتت حكمتا بنمالا بارزاني وطالباني دا انجي شاسوار عبد الواحد دي بيتا اوبوزيسيون بردوامية داده وقتی افروكا من قهداريا بيتش رسمية شاسوار عبد الواحد ونوينوي كري وشاسوار عبد الواحد دبيجيتن ام داخلي حكمتا بنمالا بارزاني وطالباني نابن وقتی اف سوزه دایمه و ام داخلی حکمت وانا بین و ام گلوا حکمت بگناینین ام جیده سوزا خوب و شاسواری و نوینوی نیکینه و بو 4 سال دی و 10 سال دی جیده پشتوانیا بکن اوه کاری که پیروز بو افرو که شاسوار عبدالواحدی کری افرو که نوینوی کری امیدک دامه هیویک دامه و ورگرتنا 4 سالت حکمرانیش بو بنمال خائن و چته بارزانیا ندی ماهی که دنیایه و اوه دست پیکه که وقتی تو شکستنه که اینی او شکستنه همی گاوت فلسفه داد زمان فلسفی داد بیجیتن او شکستنه اگر تو مروفه که عقل بی زیرک بی خودان شیان بی خودان وره که بلند بی مروفه که امید بی دویتن تو باش و باش بزانی او شکستنه بیتا اگر دست پیکه که پیزو شیان و قوت لما افرو که بله فرمو بس من بسيورة كي ديجي هاي تاقود بشتي سيتور هاي في ديجي دي ديور بيت كو دي تشل وضعيت برأيوتا دي يعني دي تشلهد دي تشتشي بيت دي تشتشي بيت دي بنمالا بارزاني و طالباني پشتوانيا خو لدجي پکه بو ایران و ترکیه دیار که دولتا ترکی ده داخل عراق بیتن دولتا ترکی نه هاتیه نام برواری اما به هاتیه ویره سیران و چای و قهوه و خودن دولتا ترکی هاتی دا میثاق ملی بجه بینیتن دولتا ترکی هاتی محتاجی چتانه چتکین المنطقه کردن مالا بارزانن مالا طالبانن و تاریخ آوان دابتن و چتایا کری چه جاوا کرداتی نکریه چه جاروان شورش بو ملت کرد نکریه یه شورش کری هر ام بوین هر ملت کرد بو هر فقیر و جار بو بابم بو بابتا بو با پیرت مبون بجا انفالا بین بسرمان بین ازدی بین جهی بین هر کسک بین بنامالا بازانی جست سالا او جدایک بوین حتی افرو که تو نشی ناو شهیده که مالا
بارزانیا بجی اک شهید جی ندایش بو کردستانه اگر مالا مصطفى مروفه که کرد پرور با ولات پاریس با دا کره که ویجی وکی باب من بابتا مامکی من مامکی تا الجبهه کی شهید بید کره که ویجی دا شهید بید دا افریکا بجن والله بابا بابا کرداتی ها کری لی اوه نکردن اوه نکردن اوه نکردن اوه نبصرمانن اوه نفلنه اوه نه اما اوه چنینن اوه اما شکیری هاتی نکس نزانی يعني أفا تودشي بيجي أفا ولدت زناين أشكيري هاتي تنظاني حل خالا بودينا بودي نه بودیجی باشن بودیجی مروفت یت باشن بودیجی نشر کردن ماتا دیتیش بودیا ایک ظلم ایکی کری ایک کشتی نه والله تا دیتیا بوزیا ملت خور رزیل کری کارب ندای آف ندای غاز ندای کارب ندای خدمت بو نکری تا دیتیا بوزیا ملت خور برسی کری تا دیتیا بودی چطور نشوانجی همی ملت چترن همی دیانت چترن همی کسک چتره مالا بازان و مالا طالبان دزن گندلن قمارچینه قحبچینه حشیشچینه تریاکچینه مروفت پیسن مروفت خرابن لی اس شلای خو بخو پراستیجی یعنی تاکی اس وقتی اس آغفم جی اس پیش مهوانت خو جیوت آغفم او مهوانت یه جوره دا اول گل هست و هزرو بیرت من پراستیجی اس وکیل وانجی بشیم بیجم خودانم تاکی وقتی افرو که شاسوار عبدالواحد و نوینوی اف بریاره دای و ام داخلی حکمتا بنمالا بازانی دبین شرطکی طبعا وادو شردانت بن یا ای که اگر سروک وزیر شما بید یعنی سروک حکمت ام حکمت پریفت بید دی داخلی حکمت بین سر چاوا مالا بازان طالبانی دی به چند قبیل کن نخی و تا یاوه ید بشته هین شلاتینه هین سرسرینه ام خوب هوا پیسناکین اوه گوتنا افرو که بریاران نوینوی و شخص شاسوار عبدالواحدی داخلی حکمتا به اخلاق مالا بازانی و طالبانی نبید و ریا ما بلند کر و میدامه نیکره و کار و کریارت کو او گوتنت شاسوار عبدالواحدی بری هوا هل بجارتنه دا گوتین و بری هل بجارتنا گوتین افرو که سوزا خوب جهینا چونکه وگاوی شاسوار عبدالواحد اگر چیتت ناف حکمتا هریما کردستان دا او جی وکی گورانه ده وزارت آورگیرید او ده پارا آورگیرید او ده کفت سر خزینه راسته ده زنگین بید بله پشتی 7 هیویدی 8 هیویدی هل بجارتنت حکمتا پرلمان عراق نه چاوا گورانه نش یا کرسی که پرلمان عراق دا بینید هاوسا داول شاسوار عبدالواحدی نوینوی کین و یک کرسی کل پرلمان عراق نینا با بس افروکه شاسوار عبدالواحد و نوینوی بونه جه امیده جه باوریه و جه هندک و ریا ما بلند کرد انف امید اخستینه و انف هست و هزرو بیر اخستینه و پراستیجی از دست خوشی نوینوی و شخص شاسوار عبدالواحدی کرد و اوه کاره که گله پیروز بود کاوان خاله احمد کرم که کاتا چه بو ما بجی باب من سلام الرئيس مام كيبي الله سرچاوا گله بخیراتی سلام بوده بو همي كاسيت لايفت هذا گله بخیراتی سپاس بوده باشید و سلامتش میزر نادینه دیداره راسته منه از نهاتی ملا و هیچی حاضر نبوینه اگر تقصیریش من باید دا خازال بودی نتکن وید کم توی تندرستیه که باش بی سرکفتی بیارابی سپاسیاتت کم جاویتا ماجید کم فرموتا چه بو من بجی مداخله یکم بله کرم که کرم داریم هم کی بی از هلبجاردن آبیم سرصندوقا بله راستی جهازا شولنت گر اول عفو باسمت شولنت گرین گل کیفامات بارا پدر باسمت اول دان عمرا شولنت گر کیفامات مگوتی یعنی بارا پدر اول دان عمر با اول کبن بابو وابیر بارا پدر افسر حزب پارتی ویکتی و چون آن پیشمرگین آن مچه خوردوانه آن تقاعدوانه کیفامی گلک تا جهل تاتن تخواندن متزانی کو جهل بارا پتر بگاوی نفشینیه یعنی کو گنج بارا پتر یبسر
نوين ميفا تشتن يعني هيفياوي نوين نوية وميداوي نوين نوية بر بجيرد راستي قال كيف مات يعني المحطة من 405 دنگ بين تقريبا 106 تشتغل نشا دنگ خورد جبار باسمه بله لي بشتي هالبجاردن يعني بشتي نتيجة أولية دست بيكي هادنا رايونات راستي أس مام عجيبيرتي مام كيبي يعني أو نتيجة إينا يبادي المحطة من قلي براستي يعني نسبة المحطة دي ونسبة حزب دي براستي أس يعني وكي طازين كي فلاشمي أس بي أميد بين بي في بين يعني من هزرتي نوينوي دي الحامي عرضا كيبر يعني فعلا جي براستي او افنو او كرسيت بارتي نان ايكتي مام كيفي خدي وكيله نا گنجند گل واقع امتدا ابي خراب يعني اس هات ما خدي وكيله اعصابت من فول يعني ذوقي مش دنيا اشكاست يعني ما هي فيك هبيكو ابا هردو بكفن براستي مام كيفي يعني ما وصى خوند بالشارع ومثلا يعني اخبار ومسحتي خلق واف مثلا اف بار آبوری خراب واف بانزين واف ندام از راندن وبشولي وبغازي يعني اف مشاكلتها ما قلت شنا بدن يعني نواني وكيتا قلتي حتى سيوبين چل كرسي كاش دين براستي يعني هي فيا ما بي بس اف كرسيت اوانا ايناين بخودي ناگونجن گل واقعي ویجا از بجم اف بوما پشتینگی گلک دیش دیار بین کو مسائل دولت دستی و ناف جهازی و حاکت ادام نظام و صحبتا انشاءالله هم دلخوش این بریارگاه شاسواری يعني راسي بريارة جا ودهش باوريامه بزيادة ليد ودهش ام مصر بين هيفيامه دي بزيادة ليد بس از الفيري تشتاقي دي بيجم مام كيوي از دي بيجم و قلنا بلا خل فيستوهمه بتروجا قيامه دي برانبري خودش بخودي يدنگي خدا بتا ايكتي بارتي بخودي قلنا هاويش قلنا شركة ماسترة والزناي ماسترة والله بخودي و او بنها بلاستوهن نبر ومن و چیه دا برسین یه باغت یه مام کی بیتوزان چوا اگر خلقه که اد وی واقعی ده خلقه که وی واقعی ده ها هشیار نبد ها و بخواه نحسد و مصلحت خواه نزان دی کنگی بخواه حسد دی کنگی خواه هشیار کد دی کنگی خواه خلاص کدش وی سجنی يعني براسي مام كيفي از بیجم اویدنگی خدا پارتی و ایکتی وی واقعی بین دو نا وی واقعی دا جید ها اوی ماسیلمه جی اوی مدنگی خوانه دایی گرد دستی واده 4 سالت بیت تازانی ماسیلمه جی گرد دستی واده ایدن او گناهکارن او مسئولن برانبری مجی و برانبری خودی جی ها والله العظيم قلنا هوانا كاكيد في دنيا خدا بدا بارتي ويكدي قلنا هوانا الشرك چند مازنه هندي شركي بزنايا دازاني وبلا باز زانن او دي لي برسينه قواسا مازن ديالوي داكنا روجا قيامتي احتمال انا افروبت نا صبحي بتشيل بدوز بابت او روجا بيت بس اري هكو تراوستي يعني زاني شوا بلا دلی من تجیه مام کیوی بخوده بس زانی خاله احمد از بخاله خودش تاکی بجم زانی گوتنه که های فیلسوفه که آلمان های ناوی آیزن شوبنهاوره آیزن شوبنهاور گوتنه که خدای گله که پیروزت بجید جیان ناراوستیت سرخاطراته و جبر خمته دویتن تو نراوستی و بردوامی بدای جیانا خو اگر نه حتی تو دلش کستی جی دلکش کستی جی لما دویتن ام بزانین و جیان جبر خمت من نراوستید جیان یا بردوام دم کس نشد دمی راوستینید لما جی دویتن تو مادم
تو زانی جیان جبرته ناراوسید جیان خمات دانینه دم خمات دانینه دم ده بردوام بوری تو چیتن لازمه تو خو آوا که یوبنیب هزرو بیره که یا گلکا مکمتر و امیده که گلکا برفرهتر بی کف یا سرکار و خدمت خو و بردوامی بده و خباتا تبری و گاوید کرد نماجی دویتن امجی سر خو نچمینین دویتن ام سر خو شور نکین دویتن ام به امید نبین دویتن ام بزانین امیر سر حقیه چنکی ام ولاتین ام هاولاتینه ام خداند و آخینه سروک و ریبر چن ولید بن کفنت زبلدانا دیرو که دا بله ملت دمینید و ملت ولات خودا بردوامیت داته لو ماجی ام دویتن بزانین ام بردوام بین بردوامی آمد بیتا اگر سرکفتنامه یا دیمایی که اوه نه دیمایی که دنیایه 4 ساله بلا پارتی 4 سال دیجی اوه 33 ساله بلا 4 سال دیجی دست وان دزو خواهی ندابید دیندار خیراتی بلا 4 سال دیجی دست وان دابید ما ندهی به وقت مسرور بارزانی سید خاری بو سروکاتی حرمه اوه 6 سال سر بشون اوه وان بیتا 7 سال اما دهی بو بجا پا 4 سال کنگینه بجا دویت اما ساکی اوه 2 ساله پرلمان کردستان هاتی هلوشاندن یاش من به همه دی بو من دی بو بله 2 سال بورین دویتن ام به امید نبین دویتن ام بوره یکا برز و بلند بین مادم ما اپوزیسیونه که جه باوریا مه و خیانت المناکر و خیانت المناکر ام دویت بردوام بین کار و خبات و خدمت خدا ساکی گوتنا یا اسبوها و همی گاواکات کم چپکا آوه گوری کند کد گوریت کلشید گوریت حلوشینید گوری پارچه پارچت کرد نه پیزه و نه پشیانه نه طاقته نه قوته بلکی ببردوامی کرنه لما امجی دوید بردوام بین کار و خبات و خدمت خدا و ام نبو هنده کار بکن که افرو که ما ام شکستین همه من العردی نخیر وقتی تو تکوی و تو بزانی جارکادی تو بسینگه که بلند رابیه و پوره که بلند رابیه و افرو که کارش همیه پیروستر تا اپوزیسیون که پیروسی های هندی شاسوار عبدالواحد و نوینوی نکفنت ناف حکمتا بنمال خائینا بارزانی و طلبانی دا دوید تو بردوامی بده کار و خبات و خدمت خو و باش بزانه دیماهی که دیماهی سرکفتن یامه دیماهی که دیماهی امده سرو کره بربین و اودت بم پیلاوا کره زاروکه که شهیده کی داد اوی آخف نشمن ورگرن باور بکن والله سین دخوم افکار و خبات و خدمتا ام بگوت کن در روژه که بر همه وی کار و خبات و خدمت خوی والله و بالله از بها سین دخوم اف دارا مچاندی و ام همی خوها خو و خوی نخو ام وی داره آفدین روژه که ده بر همه وی داره خوی و نل دیرجی الدمه که گله که نزیک بله دویت ام به امید نبین بله دویتن ام به وره نبین اوه دو بنامالن دزو گندل و خائنن اوه دو بنامالن ثروت و سامانه میت لپادا اوه دو بنامالن چتن ترک و عرب و ایران نه همی چک و سلاح میت دستادا بله سر هندجی را او شبت ترسن و او دزانن اگر اوانا سخت کاری و دیزاینا وان کمپیوترا و وان جهازا دا نکر باید بنامال خائنا بارزانی وگاوه دال انقره استانبول پیلاوا مسح کرد پیلاوا پاکش کرد دال ایران یا سیوا چنن دال ایران گل بروژا چنن بجا دویتن ام باش و باش بزانین که اوه خلکه که خائنن اوه تنه دشمنت ملت کردن بنامالا بارزانی نسر و کره برت منه چنکی دنگ می دزی او به اخلاق دنگ ملت خوب دزیت نسرو کرد او به اخلاق دنگ ملت خوب دزیت نره بره دویتن توجی بزانی اجی بزانم و ام به امید نبین ام نبیجین اوه دیماهی که دنیایه نخیر ام دویت بردوام کار و خبات و خدمت خوب بکن و ام دویتن نراوسین دویتن تو باش و باش بزانی اگر پارتی مالا بازان وی جاره به خوده به قرآن والله بسر هشش عیال خو بس دنک ندزیبان بس اف سخته کاریه نکر با هر دو کسی کرسیک ندینان وکی صاداله این وگاویل بر پیس شاسوار عبدالواحدی وکی صاداله این وگاوی دا اوید چمیا پارتی تر ایتا وی لایفی دا به شرف و نامی سر نه پارتی بون او درواجی کرد
خاله کاوان دنگیم بده تا کاوان دلال مایکا خوبه که اگه دنگیم بده بله کاکی وی دنگت دید سرچاوه هاتی خیر و برکت تو عزیز فرمو خدا کاکی وی چند باوام بیش یعنی فایده نکرد بو که یعنی بو که بیشم فایده نکرد بو پارتی از بو پارتی نبیشم از وقت تاغم از بو پارتی ناغم از بو ملت خود تاغم از بو خلک ظلم لیکری تاغم از بو خلک یه به موچت تاغم از بو خلک مفلس بریکاوی دو درهم تدانه تاغم از بو پارتی و مالا بارزان ناغم من نعلت آل پارتی و مالا بارزان کرد گوت نیت من نه آراسته مسعود بارزانی و مسرور کو نچی رو که دزن آنیت خائنن نخیر گوتن و آخف نیت مش بو کست والا پارزن والا بیت بوا کسانه اوید غدر لیته تکرن اوید دزی و گندلی و خیانت لیته تکرن گوتن نیت من نبو بنا مالا بارزانی نباهم فرمو کاوان کرم که مایکا خوبه که اگه تا گوت نکبید کرم که چه؟ دوسکی من ولاتی هاتی سرمای که تدوید باغوی چیه؟ خاله کاوان دنگی متیده تا کاوان دیاره تلفون اک بود بجا ام ده کار و خبات و خدمت خودت بردوام بین برایم برس ام دست کار و خبات و خدمت خو نابردین ام ده بردوام این لایفت خوب بکین بس ما یعنی نوی که هوا هل بجارتنا هر رو ام نه این لایفی بکین نه ده سکین احداثا بلکه هفته جاره که بلکه 4 روزا جاره که بلکه 10 روزا جاره که و ده سر احداثا مینیتن تشتک چه بیتن یکسر ده این سر خط بله ده بردوام خدمت کین ده تیک توکی دا و ده سکنه مال پر من یه تیک توکی سکنه مال پر من یه یوتیوبی لایفت من همی تحویلی یوتیوبی دبن و این چند یوتیوبی دا همی لایفت ماید بری وگاویجی ببینن و او گوتن و آخفتنت من بری وگاویجی گوتین طبعا بو هوا همیا آشکرا بن یعنی پراستیجی اف دنگت پارتی ایناین پارتی نه سروک مه پارتی نه ریبر مه چونکی پارتی دنگ مه نبویا سروک و ریبر پارتی دنگ ملتی 39 کرسیک نه ایناینه پارتی دنگ حولاتیا 39 کرسیک نه ایناینه لو ماجی اف مسرور بارزانی بیت نچیروان بارزانی بیت مسعود بارزانی بیت انقباد و باول بد اویت نه سروک و ریبر کردانه بلکه اگر تو تماشا که خیانتا ديمقراطيات اوروبا دا مسترين خيانت الدجيانا يا اوروبا دا دزينا دنجي هولاتيه افانا دنجي هولاتيه دزي افانا جهازن ين هالبجارتنا هاكرن افا بصدام مليون دولار دانا شركة كوريا جنوبي و شركة امريكي حتى قانع كرين كو او بريكا تركيا و ايران وان جهاز هاكن و افا خيانتك مازنه و اوه نه جهرزه و اوه نه دنگ ملت کرده و اوه نه ملت او ملت اوه کو یه دنگ خدای بنا مالا بازانی و طالبانی راسته اوانا چتت خواه بون راسته اوانا ملاق و ماستاوچیت خواه بون بله باورش خوده که پارتی و مالا بازان خیانت نکر با دنگ ندزیوانه پارتی و یکیتی هر دو کسی کرسیک نتینان والله و بالله و طالله هر دو کسی کرسیک نتینان بجا ام دوید طبعا دوید دیسا جی بو هوا بیجم بو چی اوه 2 هفته بو من لایفانت کرن چونکی دویا من موقف شاسوار عبدالواحد و نوی نوی زانی بو حکمتا هریما کردستانی و افرو که شاسوار عبدالواحد و نوی بریار دا و ام داخلی حکمتا بنمالا بازانی و طالبانی نابی لما اوانا خیانت المنکر و اوانا خیانت لوا دنگانه کر اوید مبو شاسواری و نوینوی کوم کرین اجبر وی چنده امجی سوزاخو بو شاسوار عبدالواحد و نوینوی نیت که اینوه
كودي بردوام پشتوانیا واکن هندی او داخلی حکمتا بنمال بارزانی و طالبانی نبن چونکی دو بنمال دزو گندل و خائنن دو بنمال خائنن دو بنمال دزن دو بنمال گندلن دو بنمال هر تاریخا 6000 سال بره بخوینه والله وبالله وطلت یک دجمن ملت کرد نابینی وکی وان 33 سالت بنمال بازانی و طالبانی خیانت المکن نیسا جی دی گوت نخو بوان حوال تازه هاتین دوباره کن هنزانن ترکیه اک اخفتنه تنه اطلاعات ایران قانع کرد که خیانتت هل بشارتنا دا بو پارتی و مالا بارزان یکیتی مالا طالبان دا بکن اک اخفتنه گوی خوب دنه چه اخفتنه میتا ترکا الگل اطلاعات ایران رونش نخاره گوته ورن او غدرو خیانتو به اخلاقیا مسعود بارزانی کرد خو جلال طالبانی کرد خو الملت کرد کد او خیانتا اول ملت کرد کد چجارا ما وکی ترکا هوا وکی ایران پیچه نابید و خیانت الملت کرد کد ما بو چی جاره که دی امانه که ندا سالا بری خوب ده اوه ایران و گوتنه قانع بو ایران و گوتنه والله گوتت راست بش خود وکیله او خیانتا مسعود و کرو برازایت خوب گل برایت خوب ملت کرد کن چجا ترک و ایران پیچه نابید نزانن وی رنگ خیانت بکن او خیانتا جلال طالبانی و کرو برازایت خوب ملت کرد کری چجا را ایران و ترک نزانن وی خیانت بکن اوه بیجیاتی پید بید اوه دوره بیجیاتی پید بید ات زانکوها دا بیجیاتی نینه ولی اوه کزان و کنگیرات خون بارزان کش کزان و کنگیرا زیده تر دسته وادانینن و جیانوابتن سر کزان و کنگیرا بو اوه کزان و کنگیرا خود بیجیاتی جی ورگریتن لما اوه تا نسرو که ربرت منه چنکی نه خدانه دنگ منه اوه دنگ مای دزی اوه نا دنگ مای دزی اوه نه او کسانه اوید کو جه باوریامه اوه نه او کسانه اوید کو ام وابکین ربرت خو نخیر به نمالا بارزانی و طالبانی نسرو کو ربرت منه اگر باول طالبانی شراستا هر رو گرگر رو هر رو قیامتاوی و خیانتاوی و گوتنتوی و مایک عردی داناوی و بنا مالا بارزانی حوصا همی گوتنتوی راست بود بله هکر بجه بینید اگر حلال دیکو بابت خویه حلال جلال طالبانیه گل مالا بارزان ناری تخواره ایلا بشته ورن ام وی ملتی بخینه سرکه که ورن وی ملتی بخودان که ورن ام ببینه خودانت وی ملتی نه غدر نه خیانت الوی ملتی بکن بله او جی ناکن بو چی؟ چونکی اوید هنه بی اکودو ناجین اوید هنه بی اکودو ناجین اگر پارتی نمینید یکیتی جی نامینید اوتوماتیک اگر یکیتی نمینید پارتی جی نامینید اوتوماتیک و اگر تو بویه دوست دولتا ترکا تو ده اوتوماتیک بیه دشمن ملت کرد بو چی پارتی دجاتیا ملت کرد کرد چونکی پارتی دوست دولتا ترک چونکی پارتی دوست دولتا اطلاعات و آخوندین ایرانه حالا ما پارتی نشد خود راست و درست کردن اوید هنه شرف و نامیس و اخلاق وانا پارنه اوید هنه آرمان جوانا جناف برنا ملت کرده لو ما دویتن ام بزانین و افکار و کریارن اول دجی ملت کرد کن اول پیشه آوانه دویتن دلی منش کتن که ام خوب وره یا خوب بینی نخواره ام بیجین همه اودی ماهی که دنیایه نخیر 4 سال دیجی بلا افخایی نسر حکمی بن ملتک 4 سال بو ملتکی نگلکه
فجا ام دویتن بزانین ام دستاش کار و خبات و خزمت خو برندین ام دویتن بزانین و اف کاره اف رو که شاسوار عبدالواحد و نوینوه کری که بریار دای ام داخلی حکمتا بنمالا بارزانی و طالبانی نابین شاسوار عبدالواحد خدانه سوز و وعدت خو درکت و ام دست خوشیل شاسوار عبدالواحد و نوینوه تکید و اف کاره که پیروزه و ام جی شلای خوبه وعدید دینه شخص شاسوار عبدالواحد و نوینوه و ام سوزا خو بوی نیکین پال پشتیا خو بوی بردوامی بدینه بو نوینوه جی بردوامی بدینه و اوه کاره که گله که پیروز با ابروکه بو جه رزه بو من و میدا من نیک روه و بو من وصلا الدف من و ریا من بلند بوک و اس ابروکه به مسر خط و لایفی وکم و پشتوان یا خوب بو شاسوار عبدالواحد و نوینوه دیساجی دیار بکم و بیش به خلکی خوشی دویتن ام به امید نبین چونکه اوه ندی ماهی که دنیایه بو ملته که نه کشه 4 سال دیجید بن ظلم و زورداری و خیانتا به نمالا بازانی طالبانی دابی و مدویتن از گوتنه که دیجی بیش به هوا سنگا پارتی و یکیتی به بی سخت کاری دیت هل بجارتنت پرلمان عراق دا دیار به و پشتی 7-8 هیویدی پرلمان عراق دی هل بجارتنا کرد سنگا پارتی و یکیتی طبعا مالپر کمیسیونا هل بجارتنت عراقه الدهی هیوا 10 سال 2021 اگر هن بخوازن و بشن لیب گرن دی بینن پارتی 16 ساده کرسی کل هرما کردستانه برین 16 ساده آده بوتا دیار بید اگر ده پرلمان عراق دا هل بجارتن بینه کرن طبعا هل بجارتنت پرلمان عراقی کمیسیونا هل بجارتنت پرلمان عراقی ریکی نادت چلایا نکی سرحسه بالایا نکی دی خیانت بکتان سخت کاری بکت اوه دی خوینت سر شارع را کشن لو ما پارتی و مالا بارزان جی نشد خیانت بکت هل بجارتنت بیت عراقی دا شیا ایرانی و ترکا راضی کرد 100 میلیون دلارا او به خیانتا کو اوه تنه پشتی 3-4 هیویدی دیار بید کانه و چه وعد گل ترکیه خائن و ایران خائن دایه دی بو دیار بید بله ده هل بجارتنت پرلمان عراق دا ده سنگا پارتی و یکیتی راست و درست دیار بید دلمان بخیراتی خالی عزیز دلمان ساعت 8:30 بو 8:30 من لایف وکر اوه 2 ساعت و نیوه عرب خوده 2 ساعت و نیوه بود رنگ بس با هم ده خو گیرین ساعت اکادیجی ده گل هوا دامینم ساعت اکادیجی بس اگر حواله که بسیاره که بید گوتنه که بید آخفتنه که بید بلا بکت آنجی داخازامایی که بکت و خالی احمد اگر گوتنه که بید ببوره کمتو گلک هلال بدر که فرمو اگر تا گوتنه که بید بو مبکه خالی احمد مام کیوی رزو صلاف سرسری من مام کیوی و گیده گوتیم تنازلی ناکین انشاءالله و ده هر پیوی بین و ده هر پشتوانت نوینوی بین انشاءالله يعني هم حاسين هر فترة وصابيت ومعنويات مزيدة جدا بهيفي نبين يعني تدمتي شو بله ده بردوام بم اكيد بردوام شو بينا بيت راستي تو هكذا بيجن مورال ورقة جلقة ما زنديانا يعني چگاه ما هست که بهیوی بین آنم کتین آنم سوز بین تو دی لایف بگی تو دی جاره دی فول کی شحنه شحنا ما یا همی گاوا داز ما یا فول بیتن دویتن ام توزانی دویت مروف غاندی گوتنه که پیروز دبیجیتن
بجید مسترین شکستن جیانا هر کسی کی دا نه بو سیاسته بو همی کاره کی به امیدیه چنا بیت مروف به امید بیت چنا بیت تو به امید ببی مسترین شکستن جیانا تا دا گل مالاتا گل جنکاتا گل کرتا گل حوالتا گل جیرانتا گل حوالاتیتا گل شولتا به امیدیه گل تو به امید بید تو شکستن مزن بید جیانا خدا ناچه بید توی به امید بید گل کسی تایند بجنه من خالی کیوی او کتاب الپشته تا خواندینه اگر خالی کیوی او کتاب الپشت خو نخواند من خالی کیوی دشت بوده 2 ساعت و نیوه السرک باغوید بس 3 مروبا 4 مروبا هر یک 2 دقیقه مایکیا گرتی و خالی کیوی 2 ساعت و نیوه بوده باغوید نزانی چه بمه وجا وقت تو بخوینی تو دزانی کانه گوتنت یه وره بس کرنه و به امید کرنه و هبونا یا باوریه بخو ده چواده حوال بسینگی خوشی لما دویتن توس پیده حتی ایواری بخوینی دا تو بزانی مافتت چیه نگوتناتت چیه بردوامی کرنی چواب ده جیانه آخفتناتش بو خلکتش بو ولاتت بو ملتت او همی بنا اگر سرکفتنا مرووی جیانا مرووی روزانه دا لما ام نابیتن به امید ببین ام نابیتن خوب بخین و خوب به امید بکنیش به جیانه او نه دیماهی که دنیای او نه دیماهی که جیانامه اف 10 سالاتا 33 سال سر حکمی هر 4 سال دیجی سر حکمی بیت ملتک 4 سالا دا نامریتن بلکه کیوی مرید بس جینا کیوی ده 100 کیوی دیین بلکه از نمینم حتی اوید هنه بله یا مپیچه بیده کم حتی نمامجی کنگی نمامجی ده خاطر خواست نجوه جیانه کن و ام همیشه کشمجی ابدی نابید و جیانه دا بله سرمهمیا ارکو واجب میا او ملت ما بخوازیتن شما بید ام بی غدره و ظلما سر ملت خوب ببینین ام بین نپشچاف چونکه خود اسلام جدا گوتنه که های کیفا مگلک بی گوتنت بشت بيجيتن الساكت عن الحق شيطان أخرس أو كسكي لسر حقية يعني إن حقية ببينت وخيانات ببينت وغدرة ببينت وبدين ببيت أو مروبكي خرابة مروبكي نعلتية مروبكي كرو لالو وجيجا خالي كيفي تب چت بيجي بو لیستا صادونوت بجد کردستان و بارزانه او جی لیستا دزو گندل و چتا و ملاق و ماستاوچیانه ما تو ده چه بجی او لیستا خیانت الدنگی تب کرد او ده خیانت همی کارو کریاره تشی کرد خالد دلگشته دا خوازا مایی که کرد بله من دو بسیاره تین و از دیگرم مایی که اگه زحمت نبرد کرم که از خدمت دامه ودشتغل ما كيفي مثلا بوشي دبيجين تركيا بشتا بارتينا ايران بشتا ايجاتي اري كاشاسواجي وكسك مجانس بريطاني ما جال جات قولت بدل بيجن بريطانيا بشتاوي يعني مثلا بوشي دعمك لينات كربان هر بجاردنا مثلا او ايه بسيارة دو امام كيفي مثلا دبيجين اپوزيسيون بينا نوينوي وان دبيجين حزب دي مثلا نوکه اگر یکی پارتی بینه ایک او ده بنا زوری نمانه دیشین حکمت تشکیل کن اكيد تظني تشتكي بيجن في واقع دا از بسيارات دوی برسه دم اولی في واقع دا اوه پارتی و یکیتی حسا بچک و سلاح و پاره و 50-50 و زونازر و زوناساوس نه پارتی تشد به یکیتی حکمت جه بینید پیک بینید و نه یکیتی تشد به پارتی حکمت پیک بینید اوه حقیقت که اوه راستیه که دویتن تو اعتراف پیبکی دام پیدانه پیبکی و اوه نایت کرد یا دوی تشته بومه یه گرنگ چیه او اپوزیسیونا ام پشتوانیه لتین دا غازا مشروع اپوزیسیونه اوه نچیتت حکمتا بنمالا بارزانی و طالبانی دا اوه بومه بتنه اوه یا گرنگه یا دوی بسیارته یا ایکی چد بیش بیشی بوچی ترکیه
برافانیش پارتیت که تو ایران شکیتید که مثلا بوچی پا بریتانیاش نوی ناکرد تا گلک جارا گوتی بریتانیا پشتوانیا نوی ناکرد راسته اگر امریکا و بریتانیا پشتوانیا نوی نکرد شاسوار عبدالواحد ساعت گلک نه 10 دقیقه جی نشد کردستانه بی دوی وکی برمیته هلکیشن اما دزو گندل و خائنن ما تندید شوا اوانا شوان سعید گرتو کرا سجنه و ما تندید اوانا چه غدر و خیانت شیروانی گرتو او کرا زندانه دا بابه شیروانی امر خوده کر خود جیو کتا بحشت اوانا رک ندا شیروانی چی تسر طرمه باب خوب خاطرا خوش بخوازه اوه تندید شواهل شاسوار عبدالواحدک بیتا میلیارد دلار باغ ویتو چاویلانت هبیتو گنده آلمانی هبیتو شریکان نالیا هبیتو 5 کانالت اسمانی هبیتو سر تفنواجی تبونه دابی او اپوزیسیون بیتو دجیوابی اکی تیتت لایف من دا یه مایی که گریس پیده آسایشو پاراستن گازیت که نوره تو چاو شوید لایف کی ویدوس کی دا با چاو شاسوار 5 کانالت اسمانی دجی مالا بارزانه نه اگر امریکا و بریتانیا پشتاوی نبان پارتی یکیتی دا به چند شاسواریو نوی قبیل کن اکید نه اکید دوید تو بزانی خاله عزیز شاسوار عبدالواحد اشلای امریکی و بریتانیا وی پاراستیه دهی نه پیر قنصل امریکا دف شاسوار عبدالواحدی مهوان بو اره چو دف مسعود بارزانی نو اره چو دف نشیروان بارزانی نو اره چو دف مسروری نو اره چو دف قبادی باولی نخیر بوچی چو دف شاسوار عبدالواحدی چونکی اون پشتوانیتی خالد دلکش تو بخیراتی سرچاواتی رئیس اسلاف و تو حوالته گلک خیراتی سرچاواتی خالد رزدار من بس آخر نبود سر انتخابات و پارتی وکتی بله کاکیوی بله پارتی وکتی چه اعتراف به انتخابات ناکن یعنی اگر سکم میجوا پارتی بخو مسعود بارزانی حکم چه ورگرتیه تشکیل دموکراتی ورگرت نه جواب خوی ورگرتی تحكي رخيدي قبادو بافيل طلباني وشو وال في بريطانيا سكيورتي بون يوري حكم رانيا في منطقه كده دستتو مقدش توريث السياسي بيجني يعني ابخدش اعتراف في سيستمنا كان حتى میگه ببینه پارچک جه هر دو تایبتی رخی پارتی اوا نسبت پارتی و که حولی رو دو یا خب ترکی وگرتی هما گویا ترکی این پیرن هم ویری بین کاوچت کنده بوده بو هوا که رخی دیشه رخی سلیمانی کتجی نفسی لعبه بجای کتی هن بجن طایوی هش کرترش یه پارتی جی راسی داد بید یا تشتیمت بیا از بحث کنم که کی راستی بچه که مروی فوکسا خدانا با سر از ویدیو مایکت بینم جماعت ایکاتیه کویل ایکاتیه يعني وصل هزر كان وقتي ام طوينا بارتي وام برد ان بيجي بارتي تشاتا ودزن جاندلن مرتزقه تركيانا یا نابرما واد یا نابرما واد یاش انتخابات درکتی گشت رد یعنی گشت حدیث سلاحی جماعت دیکتی وصل هست بيت كان كما اويتي ايش بيت كريم ما او ناس بيت كريم راسي ام حسابي بوناكين قالك شو وصل صناعيه تصوري حسب ازاديه بوين يعني تنات لايف هذا بيجي اوبوزيسيون رایمن این دست حالاتن این آسایش این دست گوزانیاری نه این نه این دست حالاتن این نه اپوزیسیونن هیچ نه بومتیم باول ابراهیم هر کویلاتی بو باولی کنم هر بو والله بارزام کن والله این کویلاتی ها دو خب حترش یا کدیه اتم ما به آزادی طاقه خود در دیار کردن که چالاک وانن که آزادی خواستن برای نه ول اما بخرات نیاسین این مچخور بن دیوار دیکتی نه دوکه چلای فنه وقتی سر که سر گندلی نزاچه یا باول سکیورتی بول البریطان یعنی که هیزا کماندا دستی دا چایچیات کشد چایچی جماعتا که میبری دو هیواجوه بریطانیا سنگر کلاری خودی پر کرد چو کردستانی هشتانه گشت یه دو هیو نه چون ایک کشت چی کماندوی تی بود راوش چتن اوکی پارتی جوایت ما برای چتید پارتی که هر دو مرتزقانه هر دو کلیگیرتی دولت ایرانی و ترکیه نه تو نبینی دوگه پارتی یا چل دوگه کری تو نشش امیدی زدر چی خلکی شلوات زی مرادواب چنا گل یه ریکان راسته ایکاتی ها چه گیری ایکاتی حج شعبی نا پرلمانی کردستانی دا دانا آمانج المنطقه پشدر
جماعة دنگت كوماندو داري خصتو جماعة ريان كلدانيا جماعة حج الشعبي إنا برلمان كردستاني هكذا ملتك ما ملتك هابت دير جات دي نادي دنگي خوناده دفاع دي رامي کرد دي اعدام کرد هردكا اولی هر روزه که میگی باجا و خیانته دم پارتیو کردی جبلی کد دزیو گندلی و الى آخره خیانت آن شیمانی گل جواسترش دزیو گندلی تاوت کرد پارتیو کردی جبیدشتی زانن لو چات بینی اختیارات خبر برد بنا اکودو او نطرسش وی دهاتی او طرسش دهاتی خو فاضل میرانیم خو گفت الاميريه رينشتي بوندك قلت هيك ملات رابو صار خودت كان كنت بخودت كافن دا ما تشتش نابون ام رافي تشوني ايران كما مطارتين ما تجي ملات رابو صار خامش دير رافي اي كتيجي اما جماعه بي وهاب حلبچي وجماعه دزغوي زانياري وقياده وسياسي خدمه تنسيب بريطانيا اما تجي ملات رابو صار خود الرافن يعني حاله الرافين تجا هزرا خاكري جماعتي مراسي ما مداخله ومن داس خوشي تاي وهافولت وكي هوا ولايف بعد كانوا 6 ساعات من روسيا بوده گشتنا خلکی برس کردن بنک آزادیه و رزوسلاو و جلسه شبا خوش مینم خیر والله سپاس بوده خالد دلگر چاویتا ماجید کم زنگین کرین پان آخفتنیت خویت خوش سرچاواتی حالا سمیر خوزیت بناوی خونه آد باید بلا خلکی تو بتعدایی نیاستی باید تو گلک خیراتی پسمام لا والله دي بنوفي خوين بس ما معزز گلک خیراتی سرچاوا صحتاته والله بس يباش بسلامتي ممنون تشاي ابو ما بيجيك استمر كلام كان ودي بصمم هاتش بجمعته هاش دي مو صحبتك يا بوتا كام شديري احزابه شديري سياساتي بله نكمن نكا ايشك هي ايشك نكتا في قف كتش ايش خر ايش مصطلح ايش تخودي تش ايش خرا ماستر والله السرطان يا شو ماستر خودي بأميدية لا تويزوني تو خيانتي تو بحث خيانتي كي لا ايش هاد بيجم از بيجم ايش دراوش هم ايش ماستر اما خیانت اما دراوی بکت مروکی خاینه اینی جو دراو داره که چق جید چن همیتش دراوی فسادش دراوی چید بید بله کویلاتیش دراوی چید بید ملاقیش دراوی چید بید اوی گفت که نکت تو کسک بید دراوی نکی دیشی خلطیه کی؟ نه دیشی؟ قریت از قری من غیری من دیشیت؟ نه والله تدرك في كنكال ألمانيا تجي مانا؟ بله تو خديك عيالي تلويريا منظمي مانا؟ مدرسة تو أي والله طب سريوي عيالي قريت دراوي جلتات كات؟ نعم خدي ناكل نظام مانا؟ دراوي كم خدي أما نظاما خدوني أسواقك دراوي جلتات كات؟ تمرفك أجنبي جلويري سايقي تاكسي دراوي جلتات كات؟ خدوني مطعمي دراوي جلتات كات؟ ايكي مخلص خدي جارك موظف دائرة دراوي جلتات كات؟ سميري دلال خدي ها بردروكي مالا من خدي وكيلة بردروكي مالي خدي وكيلة من قلت حتى أبشما دورة هني وأس دور كم أما دي شارعي دا دور كم خدي وكيلة تايرا سيارة من كتا سر فريزي ناف حديقة دا خدي وكيلة پیرژنک یا ناف پنجره خدا یا هات یا بره و یوصا جاویف میکرد که سیاره من دا سر فریزی وصل میکره هوار وصل میکره قیجی من گوتی خیره گوتی تا سیاره و چوی انا في حدیقه دا اتشب تلفونا پولیسی بکم و تبدا ما گرتن اکی هست نتوی چند حش ولات خود کن نبید هنه چند حش ملت خود کن چند حش آخا خود کن چند حش عرض خود کن دوره برای خوب در کردستانه سپیده حتی ایواری وره برای خوب در مولیدا که سرطانا یا صدین نوت سرطانا کردستانش و مولیدت ید بنمالا بازانی و طلبانی تیتا داره و قطع جینا کن و نابرن و ملجی همای سر خوی شورت کت و بیدنگه و هر رویک مالا که دان بنمالا که دا ولا سرطان و اشا پیساواتی مامي عزيز دابا مامي خوبيش نكا مقودة ماسترين ايش داف من دراوة تشكو تاكو سرطان دي كي فانا جريت ما سرطان دي تيا فاد جريت
نه اما دی ایک برادر راست گیری چه ساق بود چه مرده چی علاج خود کرد چه ساق بود چه مر ما نه و هم خرطوه مردن هم همیش نامینال و دنیای خره بس مام عزیز خود نه چالاک وان نه عقل دار نه سیاست مدار نه تاجر نه فلان نه بیوان ام ملتك نساخي ماجي ابو الدراو نوط الصادي نكا خلك ماي كردستان ابو الدراوي نوط الصادي خودت هندي خو بلاوي يدي خو بلاوت يدي خو بلاوت خو بلاوت فايدة ناكت إلا جارك لايفة كده دا قد يقول جلكي مروفي قرجيب ومروف بشوت ام بدل كي هنا بله ها دي وارف جاتو النقطة الصادمة ملاتكي دي تشوه شوي دي تشوه او بدل قلتنا كا فريدريش نيتشه بيجيت طبعا اف قلتنا مسار بارتيات اف بارتيات هزرجاني وبرفانية جو جانيات كان فريدريش نيتشه بيجيت وقتي جلكت تا بيز بن لشت تا بيز بيت دويت تو چي سري خوب شو جلكت خوب گوري جلكت كي باقش كي برخوا كي دبنش تاعت ايني دشت بيجيت وقتي هزرو بيرت مروف يجي جانيد بن لازم مروف هزرو بيرت خوب گوري بلد تشخري بيستر ساكي بيجي تشخري بيستر چيا هگر ايك براوانيش و هزرو بيرت جانيب كد بله في افروكا بارتيت هين هندك بارتي هندك كتاكو كيما يتهين چنكت مستفيدن يه براوانيش و هستو هزرو بيرت جانيب كد اذا مال خراب كرنا بله سر قوتناتا قوتو بيجي دراو ما کی درویت کرد تو زانی خودی حاشا رسم بوهنده ملا هی رسم بوهنده ملا هی بله الشيم جي قبتي بالشرمة احترامه من ملاي دروا جديد واصله دكتوري مدروا جديد دكتوري مدروا جديد مهندسي مدروا جديد ماموستاي مدروا جديد خداني مطعمي مدروا جديد موظفي دايري مدروا جديد سايك تاكي چنه بجا خوش فراشي بگیره و حتا سری مام عزیز دابو تبیجم نکه وگاف که بره بیرامتت سالت 80 دا هکو چلگون دکی با چلناف آیله که دابا دروین هبو یه مکشوف بو کسی سیقت به نبو تا باری بینه تا تو تجارت اکل گل کی تا باری بینه تا تو سفر اکل گل کی تازانی چوا نکه وگاف که خلکی ما ایشوش خرا ماستر بس مام عزیز ایشوش خرا ماستر کت ید ناف خلکی مدا دروه ساكي بو خالي ساكي سمير بس دقيقة مجالي بله بله ساكي دراو كانجي پیداد بيت بله خب ده بيجيت وقتي تظني ايك دراوت كات مثلا وقتي غدر كيلتات كات ان خيانت كيلتات كات نبيجي تبوچي غدر كر ان تبوچي خيانت كر چونكي او خود دراوت كات ده تب دراوكادي قانع كات بله اگر تو حضرت خوب كي وكيد ملت وبحث جيب كي چاوا درو پیداد بي دويت مروف ويچ هنده بگرگه وقتی اتناف ولاتا كيدا سروكيتا ريبرتا نوينرتا ببيتا دس ببيتا جندل وملتي خود درس بريفا نبت ملتي خود خيانات بريفا بت وقال ملت برسيبو دي ملت فقير بيت ملت مجبوره دي فيري دزيكرنه بيتن بله اوت نتا چاره سري كرن و چاره سري اوه نياب زحمتا و ملتك دروي نكاتن ملت هبوينه گلكش ما كردا خرابتر بله تو بري خوب ده اف هل بجاتنت هنه والله من همي قواجيد قد بس هل بجاتنت ما سخت كاري تدانه هاد باكرن خودي وكيله بارتي ويكيتينت ما نسر حكمته والله وبالله وطلله اف ملتا داوكي قودي كجيت والله وبالله وطلع اف ملتا وكي اوروبيا داي باقش وبرجيم بيت ندراوت كرن نخيانات كرن ندزيت كرن نجندليت كرن بل چنكي ملتا برسيه ملتا برسي بيت از برسي بم دي صد دراوكي حتى نانا كي بو عيالي خو پیدا كم ومجبور مجي في كاري بكم وافكاره سيتو سبب هنديك وازد بينم ولاتكي وكي كردستان روجي 2 مليون برميل نفط فروشيتن افروكا ملت بي فقير بيت يبي معاش بيت يبي خدمت گزاري بيت يبي غاز بيت يبي غاز بيت يبي كهرباء بيت واف سرطانها همي بريكا فان والدا وان بيجينجها بيست نافدا بيتن اف نسيجت ملتينا اف سيجت سروكاتي وريبراتينا واف قلتنا يعني اگر تو هزت خود مالا خدا بكي سروكي مالاتا بريفبت آغاي بنا مالكي
اگر یه خائن بیت یه دز بیت یه گندل بیت ناف عشیرت خدا مروفه که باش نبیت باور بکه او عشیرت همیده یا به قدر و به قیمت بیت خود ناف خلکی جی چقدر و قیمت خونا بیت سروک و ربرت ما دز و گندل لو ام دروینین مامي بكلام عزيز كيك بله مامي عزيز قلتي فقيري روستا خليك فقيري دي دراويكا ليش فقيري زنجي ماشي دراب يبغى اكبر دراوي لزنجي بتري دراوتك مون كان خدوني سمير دلال سمير تزاكي كيك دراوين بيت او سمير فقيره بس از بوتا تشتكي بيجم مايكل بيغافي ما تو یه زنگین بید تا 5 میلیون دلار هبن تا 10 میلیون دلار هبن اما هکه هر رو 100 مروفات ندفته والله بازی فقیرم که اما بو حق شیوه که حق نانه که عیالم نبرسیه که کریا خانی که فلانو ببان اما انت مجبور امرو بدراوي بكات عافیه توشی تو بيجي والله يا ما خاف والله مش اوه مثلا زنگین يجي كو دراوي بكات اما هر اوه بس مامي عزيز باور بك تو تشالك بون بي تو يدي وغير تو يدي خدي وكيله هم شعبك المساخين خدي وكيله صبايا بلا دولة جي خوام كيردين عليك معي ويا بشتر الراس بقى ابا اسف منك قدمته وتحدي يجي كم هنديت لايف يجدا تحدي اكبر حتى تجي بيت بلا بيت قلب بخو بيت خاصه من نیکو بهت بچه من داده نیکو تا چه نویسی حتی از جوابات ابدم خود پسوام از گل و گوتنینم و از گل گوتنات نینم کو ام بین دولت جی ام کیرخونین او صدر ساتوسانینه خود وکیله بس يعني انت دولتك واش في المانيا جات شبين؟ نه کیش دولتا اسلامی آنیا عربی وکی المانیا انده وکی دولتا که اوروپیه نه اسود قلتما چجا ناگه اینوا بله ام نملتك بصرماني نوت الصدي بله نيمي دريل ديالنا خودك ميكا توزيا كده شي بي توزيا هذه بدا سيب خم قراني نوت الصدي كل شنو او ديال فاتحه درس طيب خينا هكو دعاء يجيبو كده داس خو بلين كان نوبج هنداك بجن ايكو دوسي وتشار يعني نفيجن امي غشيل الرمضان خودك الرمضان يعني الامي دريل ديالنا خودك الرمضان شهر كابيروزا يعني هيفا كابيروزا امي دراوي خود رجع خود غيتي ام شعبك كده صوت ماما عزيز مالي عندك كفارك قدام جواز بريطانيا جو مالك كرد او اكي بريطاني جيران تيك بود جو بحال بونا علاقات دا تشمي تجي بقى جيران المانيا تاعي وجالك مال بريطاني عائله يعني بابو ديك دركم جو كرك بيجيك ابو 10-12 سالي جو قدي بلا فكراي مونتي وابي هطم چین سفرك چند ساعتی هبود زبر نبا مو بلا علي شريعتي قلت وكرك قال بتشكل مال راري كاتشكرينا نزل تشتك شكان ضرر مالي هاتا كلين يعني بيدستي و بتشبو مهم شكا قلت ابي كوري بريطاني قلت قال عاجز بو قلت ابي كرد قلت خو عاجز نكا از دبو تبنيكا ام بو هند زيراكي دبو تبنيكا اويش نازل دي شابو بنيكا بابي يديكو يسافر الزفر نافا ها كوري ما يتشابو عقل بو بعقل بو شغل خلات ناكينا قلت هلا شنا كرينا ورا في كوري الشعور في كوري ده 12 صالي قبل ناكري يتشمال ناي مرتاح شو قلت بابي خو قلت باب من هو كريها قلت ناشم يدراو قالتك بس ناشم دري قالتك قلت كوري ظلامي بريطاني شو داف جيران اخوي كورد قلت حطها في قف كام جيران ديك بون كيفا شنو كيفا مي قلت دانياسي قلت كوري من باخلاق كر تكوري من باخلاق كر بخدي بصمام يعني انك هافي قفكي تبوري هي الدكتوره كي الالمانيا دكتوره كي دريت تشي علاج اخذ دافكي لا والله من تبوري هي مهندسه كي تبشي خريطه كي بوتا تشكت مروفه كي دروينه بوتا خريطه بناته كي تشكت وده الى اجنبي بيت او يتين اجنبي بيت خيانه تتكلم عرب قال صايق اجد قال تماما اوروبا ناديديا بس نكيف قف كي تقال صايق تاكسي كي يا المان سياربي يا واحد عداد بيجمانه يعني بلا خطو يلال بي كارو لال بي تبيجي يورو كي زيداش تابستينيت نا ناصيني نا والله اون ريكوتا دير كات كو عداد خو زيدا كات نا كون كي سمير بلا بيجاكي ادي فكر ما دفت بصمم بس ام تشي ندف كي نظم جي بلا قال لك فيا ما نبي بلا كي نظم بلا مشكله بلا السلام عليكم
صلاة صلاة بوري سر ورز جواتي براي كيفي يلا بخيراتي سر جوا من بري بدو اسبوع كنت اخفتم بله اوي جماعته مباشر لوريتا قلت يا من شو متى قالتا قلت من يعني قالك بدك شو شو قول؟ قلت شو متى قال دافيتد نا تجير لا زي بس هكي أريك بله عندك جرا انسان نكازي مسامعات قلت كم دونينا من بله دبي خوي بتلفوني نوي بله حكو انسان قالك جرا بس احترام قالك احترام يا خوشا روشك أكيد ما أكيد دوي فتا اون غيرتا اون حسيبي اس احترامي دمتا ويا ها وجير زي داف مبخوك كي ناظم تو هر پیکفتی کال دفته هبید دف هر کسی که هبید گوتناوی تلفظاوی فونیتیکا دویوی یا چوا بید یا چوا نبید سر خود سر چاوید خودانم جرزه اگر ایکی برزی جیب تکر بید از دخوازاله بودید خدي وكيلة أبا أسبوعك أسبوعك رنجا أمور شبي أس مراقباتات كم كودو تشوخ دي دلي من زوني بوتشي من قصر غلط نقوتن من قوتتا وقت انتخاباتا تا قوتي هو طبا أموتو يدقل بس أو كوبري لايفي داي يعني قالك أس بشي أسات مخوري أكا أسناد مخوري دو مبرا أو مچمچ كوتشيا أشغلو كوتخوم از قديسات خوم كوتشيا برا هتوار بجمن راسته يعني بله قالك بله أس بيتك شو نه بجا از سلام از عليك بخوب دامن خاله نازم إيه از پشوی مروی و او کی بیت نزانم که کیه از پشوی و دخوازاله بورینش خاله خود کم و هر کجا بیتم ماجد کم براي مني بس على العفو نقدر صوني نقدر تشتك لوريتا دي مين تبد مشكلة الرا أو مشكلة من ويا را ويا يعني بله من شوي غلط نكوت من راست قصتك غلط قوتنا منها يعني من بشارة قالتا تا بشارة قال منكر دلي تبي دلي من بيت بس يعني أكوا قلت يا من أهت ما خوري تا إنه ما خوري قالك مرتاح نبوم صلاة بله ورد بله بوم بكرة بله تو عزیزی چاوتا ماشید کم تجربة برای منی تجربة و تو ببوری از دخوازاله بورینش خاله خود کم 100 جارا العفو ممنونم عزیز منی عزیز منی تجربة کانه میلان والله میلان تنان یاصل میلان تو کی نظر پیجان تو چی قاچاقی جوره داد تو چی تو دنگی قبل نکی او تو ویدیو چت کی ناوه متینی په هکر شاسواری هنده کرسی کی نوانه پادا ابدا چا دوی کی بگیرین وره مایک بگیره وره نظر پیجان وره قاچاقی جوره دا ها خالص مر کرم که هم ده صحبت خود بگ ویدی کن بس هندك قوتنة هين تظاني سمير دلال يعني باور بك ملتي كرد ملتي كي باقشة ملتي كرد ملتي كي خراب نينا لا باقشينا مولا أو باقشة تبرد بيجي أستحاديت كاملنا راست مرة دولك بونا كرش مثلا وهم خرجي بنبضة بس خرجي ببورنا كان بس مامي عزيز والله بقف كيكو بالضبط كانت قاعة كذا مش مثلا كم مثال هذا بجم اسي روزغو مس هر نوتون هدي صاد القلم النوتون هدي از قال وسط النوتون هاد دروينا دما كدش كم هجد مدري مجهوده دوكي ولا جا ساكي از بوتا صعبتك سر چنده کم جاره که شوان گندی شوان چیتا آقاری و بازخو بتا دیرج گندی الوقت بازی خود بتا دیرش گندی برای خود دته گانی که آوه گلک زلال یا السره گرکی یعنی البره بر تنشتا گرکی و آوه که گلک زلال شویرتید وقتی شوان و آوه وقت خود شوان دین بید دین بو وقتی دین بوی نزانی بازی خود بینتا گندی بو ایوار بو شف گندی همیل هیمان لیویا پازو بزنت خو گوبابو شوان نهاد کدا انتی فراکشن بلکه یکی تالان کر بید گندی تیراتن برای خودنه شوان سر کانی که یا کانی که و یه نشتخاره و حیرانا بجید یه برسیه یه تینیه سرمایه اما گرگ ها ده کفتن افپازی دا او جیتن فقیرات همی تواسیای نه
قندي تن ساكنه بكوني كتبين تنينه او جي شنو كوني كي اوفي فتخون و همي دين بن هاتشي او كوني كي اوفي فخر دين بو وبابا بتشونا ايه وقتی اوید هنه همیا او آفش بکنی که وخار همی دین بون وقتی دین بون هاتنا ناف گندی چون دف حاکمی وزیری همیا حاکمی وزیری تکر نکنی گوت حاکمی وزیری خدا و گوت هین دینن چا سرو کت مبن چا وزیرت مبن و چا ربرت مبن ویره هنه ملکی گوت حاکمی گوت وزیر خو گوت کاره گوت وزیر گو بله گو کاره افا خیره گوت دا متبجم گوه گوت افا کانی که های یا آوه الفلان عرده هچی وی کانی که آوه و خود دین بیتن بجا افانا همیا شویره آوه و خاری گوت پا بجا با چواید بینمه هند دینن با او خود دینن گوت با اب چپ کن گوت همایش همیه باشتر اوه از او تجر رابیم چینه سر بکانی آوه و خود داوه کی واله بین دار سر رو کره بره تو آبید بجا عینی صحبته افروکه اما امید بینن اما همید دینن اما همید فقیرن اما همید خولی سرن اما همید نازانن اما بجا حلاهی حلاهی حل جهورینه دویت ام بله خدانی الویدر که مسئله سیاسی گلک جارا بسروان سرهات یا نا این اوید کو ام دیوان کینید بیجین آنجی چه روکو چی وانو کند بیجین بله بس انك باشيت خويتي دهين 100% بس تحكي انت قد المظنونه كان بس انت صد عجبتك بس ویدرکه یا ما گورینا ما یا سیاسی باور بکه ساکت ام تو چه و گوتنه پشوازه که دی بیجی چاوا باور بکه پل بجارتنا اجی کت قناعته که دا کو گلک اب زحمت تو پارتی و یکی تی پریکا هل بجارتنا سر حکمی راکه اوه ایلا پریکا گهورینت نفنتوی یه دولی مصالح الدولي با ایوانش غربی با شرقی به شرقی با غربی بت اوید هدت نافدا بین حلاندن و ایکدی بتشینه وی ملتی درست پریوه بد هگر تو بیجی کو اوید هنه پریکا هل بجارتنا يعني مباريا هي بس خدي وكيلك جلك وجلك يا بزحمته جلك وجلك يا بزحمته فرمو ممكن بيضيج قصدومن حاكمة قصدومن يعني أنا أحزابن قصدومن من بحسي كويلة تشيا يعني معناه كويلة تشيا كويلة يعني عبد أنا نكافي قوفكي نكبو حزبك ام جبلي حزباتي امد بوينا كويلت باريش راس كويلت باريش يعني كيف قفك خلك ميولي هاتي الفيديو هوكا جيتا جبابتا بجي اجدادتا صبغي كيفيدوسكي وغيري كيفيدوسكي تو المانيا ولا مثلا تخونيا كعادي هبي انت تنبلك عادي بي انت بارا نبل بس مامتي لانه مش مرحبا هفولتي الرحب رحنا مش مرحبا بدرستي راست جاش نيكا دي في يعني في ملاتي دي تشوب هاقشكي مامي عزيز بخودي تشحز بابيت بارتي بيت ايكاتي بيت غيري بارتي بيت خودي وكيلا باش تقنعتها بيت ام دي هر افابي خودي دي خراب اللين بل خراب ترجي دي اللين مامي عزيز نكو افا مثلا حسب مشكلة نكافي قوفكي تاقو بحسي فقير راسة مثلا اقول مسح بدا دراوي بوتاكر يعني ام خو الملاخود داي خيانة الملاخود كي خيانة الملاخود كي البراي خود كي الهفال خوي اللهد كي يعني تو بيجي حزب بدل بيد اون شاسوار اون غير شاسوار اون حزبك اسلامي ام بيتش مليون مروفين صوت حزب ناف مداي فيزر امريكا دو حزبتين موناش فيغافتي بابوش نوهل حزبك دي تشيبي امريكا ده حزبك تشكيل كامريكي غدا امريكا قبل كات تقنعت في قفتي انتخابات امريكي هي
خدای اما الامریکا جی وکی خواندنامن لسر دانانا مش سروکی متقلق يعني مثقف تري وتجاشتي تري وبتر نه مطالعات تو هجای يعني بس بيقف كنا كيف بيقف كتا قناعات يعني بهردو حزب اودي هيا يعني او حزب هر دو ایکن ککو سمر که سمر ساکه ماسونیزم سروک امریکا دات مزرینت بری هل بجارتن بینه کرد اي صح اوانا دست نشان کریه يعني بری هل بجارتن بینه ديمقراطية کرد نوف ديمقراطية صدق بيقف كي صدق مصلحة ترامب دابو دي ترامب إينا وصل هر يدي خط لافيت باش بو رأي عالمي ساکه از بوتا جمهورية وديمقراطية سمر از وکی معلومه که بو بصمام خوب بيجم أمريكا أمريكا دو حزبتين حزبك ديمقراط حزبك جي جمهورينا جمهورية نف حزب ديمقراط اشتي خازن نتشاركرن حزب جمهوري تشاركرن يعني اكد بجني حمائم اكد بجني صقور عندك كوترن او ديمقراط عند يديجك جمهوري صقورن يعني صقرن شاركرن ویگاوی اف سیستمی ویگاوی یه روجهلاتا ناوراست داخازا سروکه که شرکت کن بو امریکا چنا بی سروک امریکا دوی کودانی دا یه اشتخاص بیتن لو ما ساکه هر با عراق الگل امریکا جورج بوش بابو جورج بوش کر چونکی جمهوری بون شرکر بون بس وقتی ویای آشتی بخنت ناف عراق دا و پیچه که بهن ودانه که بخنت ناف عراق دا یکسر اوباما اینا سر حکمی و اوبانا دا خوازا انسحاب لشکر امریکش عراقی کرد او آشتی خوازن شرینا خوازن افرو که الشرق الاوسط دا یا برف اسرائیل مازن چیتن و یا برف اسرائیل داخلی لبنان و سوریه بیت چیتن اوانا آشتی خاص نفت سروکه که آشتی خاص با امریکا اوانا سروکه که شرکرد وید لو ما دیاره کادی ترامپ اینا و ترامپ که سروکه یه امریکا و یا برنیاز بو یعنی تا گود با کیش ایکیش سیاست زانی بادا بشتته چونکی ویگاوه شرق الاوسط پیدوی سروکه که شرکرد با امریکا ده ترامپ در کوید لو ما جی ترامپ هات و بید که هم گود نامن یا زلال باور بکه از نمرو بکه سیاسی ما کاکیوی سلام عزیز بری چندك الشيخانه که مگوتی ترامب بله جماعه قلنا مگو باور بك ترامب ودي ترامب جبت مصالحة امريكا فيقف كي تخاصن في الجمهوريه بيت ويكشتي ترامب جبت او بحالات اللي فيقف كي يتوصى ترامب يباشه افجل كادي دي تشيكت او لا اما او خو سه هيفا بشتي سه هيفا شريكا قوتا اوي کاملا گوته وره هوا هل بجارتنا بکه و تو جیگرا بایدنی و دویتن تو دو بو سروکاتی خوب هل بجیری بس تو ترامپ او سالک بو کارت خود کرن و خدمت دکر و ترامپ ایکش کسی میلیاردیره یعنی حتی 15 میلیارد دلار یه سرناوید بانقه دا چند قمارخانه و اوتیلن ین پیشتر و ششتر بله بلا همچینه در که سر بخوشی قسمام بلا حقی ویجی نخوین دا کابزانین او دبو مچ بجی بله که سر بخو کرم که قسمام عزیز جاوی هم باشت که رزسلام تا خاله کیوی سر جاوی ماتی بخیراتی برا مزانی با نوی نو دیگه چی و بعد همای چی و وگید بجد چی گاوک های با بجد بله بو پارتی یعنی پارتی دموکراتی کردستان آخر برئیس مسعود بارزانی وقتی بجد رئیس کردستانه یعنی وقتی بجد رئیس پارتیه یا پارتیا یعنی مبه نبت او پارتیه یعنی تبه نبت ناوی اینه کی پارتیا کردستانه مسعود بارزانی کوروی مسعود بارزانی وقتی بجن داگه بجن برای گوره آنجک بجن کوروی مسعود بارزانی بی جگریوی آن زابه نیچیروان بارزانی تا چی پیام ها یعنی تو بیجی مثلا ما گوک آویتیه یعنی و چی گوک آویتیه برانبری وانا دست پیکی یعنی شوراش کلی حتی وی گاوه یعنی واسب سانه هی وی شوراش تسلیم ایکی بکن یعنی همه بیت وکی بیجت
چاویلانک آوا کری وکی بجد لعبک وکی لعبک مانه وکی لعبک پیشاندان یعنی اگر تو هزرت خواد که لعبک تو بیشی مثلا مده تشتکی وکم لعبک یعنی وکی تشتکی دیکم بو مصلحت جیان آخوا و وکی بجد پیش کتن آخوا و جیان آخوا سر بکم یا چه مازم بد آن بچیک بد در چه هزر بوی هنه اف انسان جنگ دای و جنگ کری باب و باپیر و انسان که بیت لعبه که بکد گل انسان که بجنگد یعنی تا چه فکر هنه بجی مثلا رز يعني احترامين بوها بس ده مش شوكة يعني الشوكة بنفي تشتي إنسانك يعني وان جنكريا عالمك بدنياك هدية عالمك سروان نوطويك إجبروانا بدنياك هد إنسانك إجبروانا يعني بهر تشتاك بي وفيقوش سر وكيد بجن فيقوش جنگن باشا بوچه عالم نوع دنگي بدت يه بجن چاويلان هاي باشا مش شونازي بيت كم كورا كي باشا قندر سبغت كد من شونازي بيت كم قندر سبغت كد شونازي بيت كم اما ممنوني ما او كورا يعني وكيد بجد بيو الدينم وكيد بجد ظلام الدينم وكيد بجد شونازي بيت كم او انسانا كي باخلاقه نه انسانا كي دزحيزه جواده مش شونازي بيت كم بس بوم بيجا يعني حتى فيكو بازا تبيجم بازا كرسي كينوتيا شواري چاري تن بازا كرسي نوتيا دبت وزير او چون دبت وزير كوكيبي چون دبت وزير جواب دبت وزير كيف قلتي دبت وزير چون دبت وزير كيف قلتي دبت وزير خالي اتو بند قلت دبت لازم او ببت وزير حتى بيت حكمت بدا وزنين درسته مایکا خوب بگه دابر سوا خالی خوب دبلا قربانت بم لومرونی بکه دی مایکا خوب گیری دابر سوا تبدم خالی عزیز با قربانم اوت بری خوب ده سالا 1945-46 دما حرب عالمی دوی بدیماهی کاتی و وینستون چرچل سروک بریتانیا العظمى بو و حرب عالمیه دوی دافسر کفت و داخلی برلین بو و اوانا اوروپا همی لیگ وکی رو تقسیم کر و چرچل وگر یا لندنه و اوانا دست پل بجارتنا کر کو دا بخو سروکه کی پل بجیرن چرچل خو هل بجارت بو سروکاتیه مجلس أمن القومي البريطاني العظمى يا هينجي قوتا تشرشلي فيتورينيا خاري جنابي تخوب هالبجيري چاوا از حرب دايف سركتم قوتي تو مروفكي لشكر بوي تو خطت لشكري خطت سربازي تو شياي بريفبي شياي سركفتن بيني ام دس خوشيل تتكين حتى تو جيرزي بوماوك بريطانيا هيكرت تجي بشتي مرناتا دل همی جاده و کولانت بریتانیا العظمى بالا وکین و تو ده همی گاوه که بو مجهر رزوی بس بو ریوه برنا ولاتی تو چنکی مروفه که لشکری عسکری تو نشی ولاتی مپریوه بی و تو رینیا خاره مال خراب کرنا ما کردا الهرم کردستانه او بو دمین مسعود بارزانی و جلال طلبانی عقل لشکری و عقل چیا و عقل دول و نهالا هاتین باشه سرچا وان کردستان رزگار کرد وان سرهلدان کرد نکریه بس وان کرد هاتنت کردستان دا لازمه ملت کرد هنده واعی با گود باوان دویت هم چنه مال تورین نخاره دویتن کسین شارستان کسین باجری کسین ین اکادمی بین والاتی پریوه بن و هل بجارتنا بکن و پرلمان کردستان ببیته شنگستکش بو پیش کفتنا شارستانیت تل کردستانه نه مسعود بارزانیه که دو پرتوک نخواندین بید ببیته سروک و ربر او همه هات نسر حاضری او ملت مطالان کر حتی هم گشتینه وی کودانی و ام ید بجینه اکدو ام ید بوینه ملت که دروین ام ید بوینه ملت که دس ام ید بوینه ملت که برسی ام ید بوینه ملت که چته بن سیبرا وان کسین شورش کری حتی افرو کجیب ناوی شورش بو مطاقفن افرو
شاسوار عبد الواحد نوي خدانت فينا هي فينا ولاتو ملتو دولت في قلميت انا بريفا برن شورشا انا بريفا برن دم شورشا نما بابي من اف تكنولوجي و اف شارستانيتا تشكو سلاحي كتيت جيان دا و كتيت دنيا دا شورش بمبيكرن شورش نمان سروك نتوي و عبد الله و جلان و خداوند كردايتي و مالا بازان نبي دنيانينا و ربازا يا جلال طلباني نبي نظانم چتشنينا اف گوتن و آخفتنا تم مروفت بقيمت تنه وان گوتنات كن مروفت عقل وان گوتنا ناكن بابي من براي من دم شورش نما تو بحث كي شورشت كي شورش او بو اوا چرچلی بو ولات خوکری بله پشتی هنگه دم شارستانیت چو ملت خو رزگار کرو چو مالا خو رینشتخار و هندی جیانا بریتانیا هیا چرچل وکی سنبولکیش بو ولات خو دی سر بلند بیتن بله اوید هنه مسعود بارزانی کرو برا برازا و جلال طلبانی کرو برا برازا و حتی دی چند زبلدانا دیرو که داو کردن علتا لیکن ها افهم جهان دينا في حالي مامو اكي وكي شاسور عبد الواحد مهندسه ناف باجريه مازن بوي كره سليمانيه كره ي ناف كومالجها ملت كرده ند ذكرينا نخيانت كريه ن ملت كرد كشتيه نشر براكوجي كريه ن نفتا كردستان دزيه هر غاوك شاسور عبد الواحد بيت سر حكمي شنيكا امده زانين كانه جلال طلبانی و مسعود بارزانی چند خائنن چند ظالمن چند خیانت الملت کرد کری برای برس جاوت ما چید کم عزیز من افگوتن و آخفتنه تو بیشید راست بیشی مروه شورش کری خبات کری دوید ام جاوت خدا جهوی بکن دوید ام دل خدا جهوی بکن بله دمت بیتا دم ولات ریو برنه شولاوینی نه شولا مسعود بارزانی نه ولاتی پریو بد شولا جلال طلبانی نه بیت ولاتی ملتی پریو بد اوه كره جيابون اوه كره شورش بون دویتن افروكا پیکر مسعود بارزانيت مالا منو مالا تفبا پیکر مالا مصطفى و جلال طلبانيت مالا منو مالا تفبا افروكا ما پیکر مسعود بارزانيت سري همي كولان و کوچن كردستان دانا بايه بله دمي شورش خونه كيفي مش قلع مجلده مش قلع مجلده نتا مجلده سري تسبيح تو اش بمصري سري تسبيح من احترام بوده بس باشه پیکری مسعود بارزانی آن مسرور با آن اگه بیش الحمدلله ساخت سر دنیا یه بابی رحمت خودی لیبد یعنی که چکریه تو بومن یعنی هادی بومن لا اگه بیش نوی نور يعني ما احترام بوها من داينم شونسي بيتكم بابي جنگت بس حتى نوكا تشكريا بو في ملاتي حتى نوكا تشكريا بس بمرون كا بلا خالص سر بخوت زاني كولانكيني ناغ و كراس چونكي از حاج قلت نت كولانكيني ناكم نا دقيقة مجال دم كولانكيني نا گوخوب دم دا برسوات بدم تو مجال بدم با اس برسوات بدم تو مجال بدم تا گلک بود من مجال تا خفت احترام بوده تفيد اش مويكا خواگیرم تو باخبه نه بس پرسیاره که کرده بوده کم یعنی وگاوه تو حسب که تو کره شهیده کی ایشالله خود امر بابتا درش کت و صحتا که خوشه که ساق بیتن اگر امر خودشی کر بی جهی بحش بیتن وگاوه ما منوته شورش نکریه اما از تو کرد دهوکی نه کرد زاخوی نه کرد آکری نه کرد شیخانه نه کرد آمدیه نه ما از تو نکرد ویالاتی نه ما ایلا ایکی شورش کر بید بید سروک ملتی بید ما من بوته گوتنا چرچلی گوت بس تو نمرو وکی اکادمی توت من نگشتی تا نزانی من چه گوت دویتا اف گوتنا برداو نکر باید چابلی چانم بجا اوا صحبتا نکه اگر تو واسه هست بید تو عزیز من بوتا گوت مروفت شورش کری چنا بیت به سروک ملتی بیت مروفت شورش کری عقل ریوبرنا ولاتی نینا باب من عزیز من برای من ماستی فروشت نه والا ماستی فروشت بلا توزانی چه فروشت چه درسو که سر فروشت بلا بچت ترکا بینته بابیره و کانی بالاوه
بلا بچت ريفراندوم بكت و 5% آخا كردستان فروشته حشد شعبي بلا بچت كركي كيف فروشت مام عزيز خالو جاوي من عزيز من پیچه که بخوا عقل بن پیچه که دست و کویلاتی و بقیمتیاتی بردن شرمه این بروانیش واد دزو گندل و خواهی نبکن شرم تزانی شرم چیه این چوا بروانیش بنمالک و خواهی نوکی مسعود بارزانی و جلال طالبانی کن چه صفت اوان بو ملت کرد چه کریه مامو اوان بو ملت کرد چه کریه عزیز من كوارا بري خوب ده تو 2 مليون برميل نفط فروشي تو بيجي 38 مليار دولار بردام دين دارم ما تو شرمش ديكو بابت خوناكي باكيتا نفط فرود با تو 38 مليار دين داري باكيتا كري بادا چب سري ملتي كرتيني بانه ملتك همي دنيا وگا هر الصومالي محتاجي نفتنا نفط كرن با صومال نيا دين داره وانه تو خدانه و آوا شرینی وان ریبارای وان صدای و غازی و گازی تکارب دینه اف زبستان صار بسر مداتت و وان گندت ما انزانن او گنده وان چوروشیا و بروان کنار و رخوریت وان چیایت سری وان تجیب فرد بی چند ساره بنا مالا بارزانی ساله 2 برمیل گازه نادتا بنا مالا کل چیای هكا بدات تجي دي خوينا بابي ويجي ماجد حتى خوينا شهيدت وانا نفطا بيتشاكا نفطا بدات او جيدت بارت خود دل خوش استينيتر نفطا كردستانية تفروش يمت وشرمش دايكو بابت خوناكي شنيكا بقيمتك بيت برفانيش وان خائنو باخلاقا بگريد ها ابكتا كاري بابچت ماسي فروشيد مسعود بارزاني باب وكير ماست نجينايت ما مسعود بارزاني باب خود زانم ماستيجي فروشن نش دزی و به اخلاقی زیاده تر نشه تشتکی دیب کرد و نکریه جی ماسی فروشم چه پیلاو صبح کن و نفر چی یه پیلاو ترکا و ایرانیا ازمان خو صبح کنود آلیسن حتی کرسی که بواور گرنود بم جاره که دیب کنه دا صلات به قیمت ناغفن به اخلاق ناغفن وقتی مروف ریکی دت هواتی نسرمایی که دویت تبزانی 4 گوتن آب که کو اف خلکه 5-6 هزار مروفت جوری داوی گاوی ویت تبزانی که تو دی چه بیجی وقتی تو وی رخنه که برانبری کیوی بگیری تو 100% بزانه کیوی برسواته یا هی 100% بزانه من برسواته یا هی و نمکیته گلک شوازه که دی بله دویتن تو خوب قیمت نکی مامو دویتن تو نه هر گوت نکا به بردویت پاپچت ماسی فروشد نه بلا ماسی فروشد بلا پچتت گووا پازیب خودان کد ما عیبه های تو سمیری دوینی سمیری خوده ها سمیره خوده اش بنامالا که تل دوی که خره که بگری تو یکی شوی پاپشو بجینتر ناوی اسپیده حتی ایواریت نافازی دا ما عیبه خوده تلفونایی هم مناکری آسمیر تو چت که پسمام ترکیبه خود پسمام ازت نافازی دا ما شرمه مامي عزيز عیب ناکی بله اسمع شو قلت مقهم لنا ابو تلفونك ما تكر سريتي عزيز سري يعني بشد سري هرسي عيلت خو فيكوف كيزش نافازي هادي هو في حين شان ايدك كرم للعلم يجيكو كبرى بلا بهيجة تقام سلام يجي هنا بازيا جدت مدوناش دربه راستا پسمام بجا هنده که تای نظام دو گفتنام کرد افتخاري بندت كان چیه؟ سربست مزیری بخیراتی خاله عزیز سرچاواتی اوه هیا مکتا تلفون نکر یا سربست خیره بری هل بجاتنا تا گلک کرد سالار بخیراتی سالار گوهرزی سرچاوا پسمام عزیز سرسری من خده وکیله من گلک شمیجه لایف وکیری پسمام و از حس کم گلک خدمت جیب کم بس باور بکه شولک منه هی اجی چما هیا مکه چما شولکی مرابون تخيره ما تدي ايو تدي شي دي ايو دي شي دبيتا فلفل تيجي تخاري خط العاده كي نراوسي و 5 دقيقه جيناي مايكي بگريش بيش مبا دوره که تو فی مایک بگیری از اویدینا کم از لایفینا گیرم بس خودتو نهیدل گیرم ها علیب خود بله بس ما مجدي تاج شكو قبيتو جيت يعني بمية بير بيدا قلت أفا ساعات هشتت ساعات دو بيدا قلت أفا 2 ساعات من لايف فاكري بابو 4 ساعات 6 ساعات ونيد 4 ساعات نه بجا بس ما نه تو سهوایی سحكي ساعات هشتا ما
ساعت 8 مد بیتا 10 و نیوا 8 و نیوا مد بیتا 10 و نیوا هوا ساعت 12 و نیوا مد بیتا 2 نیوا هوا ايه اوكي اسمعني عزيز هذا باش ما تشربط خوش ورجعت يا مجي هكا ساكي بدات لايف دا كاس بيرزير اشخاص هناك هر رئيس حزب يبيد هر شخص يبيد نافي بلانيتا قلت رأسا بلوكا كي بيد شالك بوم بيد كي تيما بيرزير كاسب شو كاسب يعني شخص عادي يجي بلا كاس نيتا كيران شخصي اشخاص بلا كاس نافي كاس چه عائلات چه فلان بيوان كي بيد بيرزير چه شخصات انسانيتيه نكن هكا كي او يجيب شي برام بري بخو چي ایک نگاهی چه جهه که دی غیر رکتین بس سلایفت عام از بجم برزی بلا سلایفت نه نکرن خبره که بیشتر آیله از رکنا دم کسی که پس من خوده و کی نه رکنا دم بشری طلبانی بید شاسوار بید صلاح الدین بید علی بابیر بید تو خود که هاوی تشتی بلا چه اشخاص لایفت دا تو مروه که مثقفی تو مروه که تگهشتی تو مروه که زونای بيريزيت سلايفة دبل كسنة دكرا وكل هذا حقيقتك بلا بخو بيجي حقيقة فيقف كي أدب وتبيجم أفر دي تشبير بو كان كيبو علي أفريكي بحسي مول داكر مانا بله بري بخودي بازدا صالته هيا جارة كي سبيدا بو زيق على قصار بو صاحبو ما جنازك برا شاخكي سبيدا زيبو او صاحي باور بك طبقك دكيليال سده كي هاي بري بازدا صالة افتشتيل دهوكي هاي نبس مولده مامي عزيز نبس مولده ما خارن ما سرطان باش دكيلة چه بيت ها سرطان دواره كازيتا تكواره كيلو طوفكا ب 4000 ديناره هر كيلو كازيتي 4 كيلو طوفكا بدوين كيلو زيتي ب 1500 دينار الدفمه چه بيت دكاب دمو بچه قد عقل خو او چه زيته كيلو طوفكي اشتاد ناف قلب خدا ب 4000 دینار چه گمر که ب 4000 دیناره 4 کیلو طوفکا چه بیده که معاملت زیت و زیت داداجی بگل مهبیجی 4 کیلوش نیکای کیلو کا زیت بیجه چه بید قلت سر توصيل جيلي دا زيتا قل بروجي اي بابا من كوره تشكيل بو مينايا نأبتني دي كبراكي نظر خضار المطعم قواس اي كاتي ماش برش مطعم من عزل كري جناب سيد اسماعيل قال هفولي من اجي اخوش كراجيف يقي مقامي دهوكي الفيلا في جدة دي بجمتا اس بسر حساب اخو طنبيل اخو جبت شرط باجنا دتمن بلا مبكتات نا مسؤول اللجنة دي فتشونيجي اندامك اللجنة بس اش كاسي نابورة هكو روجي بدأت الريليت تشتي اكسباير خاص مواد غذائية ش اسواقه ش قمركه ش مريشكي ش قوشتي بقراو حتى هكو بجن تشبج مدى الناس تلاكي تشتكي وصا مصاص كاكي هكو روجي مدحت الريليت اكسباير يتفوسد مش فا مخزن الدهوكي اسواق الدهوكي نادر رخص باشكي بلا استحاديت كما كو بلا دنجم بتاري كورتيرنجي الرئيس جيبو جنابي اسماعيلي هيا خوش كره بس جا ابرو خر ما بنا بمطعمي فيه بابي من كوكي من اجي نوف فيديو هيك داجي اسي ظن يتشوايه ناجي تشمع اسواق تشديد كره ازي تشمع قمركي ازي تشمع مطعمه ها دوره في قف كاس تحديات كان شي بيدو مطعم سي مطعم عاوج يلا في دنا 10000 دينار لفو قصي يا غوشتي قبل اك باش تمن غوشتي من يا صوفيا يقولكيه خلي مصلحيه خلي مصلحيه ما نقولناها ها غوشتي مصلحيه يكلاخيه يي مصلحيه يتيت قوجاخ داخل البيت ملاكي هلا لفكا ملاكي بخو يا مليش كم ادي ملاكا مليشكي بس خضاري مطعمي بوري بتاعي انا هفول تابيت دي لافيتا ب 1000 دينار دي قبل ابو من يا اكري بيني هكو ب 1000 دينار ابو يصرف بلا تشت بيج بلا بيش دي تشيت ان دفا قوجاخ واحد دولار باز بيت ها يا اكس بويره يا رزيه تشيت بيت دي سات لفا يختا كيلو اكي كيلو دي 5000 كيلو سات سلفا دي بس 1000 دينار بو جيرتن ما عايزين بس دكيله ما بس دكيله نه قالك صحبة بس با ديكيل لا قالك اسخو بخش سر حساب اخو سيارة اخو متشرط بجنابه بلا ممكنه عندما كل جنادي بتشوني
وده اولش خوفي هلا ميديا ده شولات كم اكو شولا من تشتكي اكسبوير اون يزرري جاين تي مقابل يمن يقف كاس مستعد بوشكي بلا لايف كي سام فكان لجنه كي سام تشكيل كان ما بقرا من كان سجنفه بلا والله ما خربوها بيت مشكله لينا نا بس ديك لا افرو جاب لهم كوميت يجي راسي سردا مقولي مخوب كان ممكن عندما كان لجنه مهم عزيز ام تشد بيجي نعمل كيفا هذا مجرد علي افري كيفا رجع على اساس وديا كايناي سرطاني باب من هذا بيصلا سرطان هذا بس تظاني باور بك فيديو علي افريكي قالك كارتي كيرنا كري وقالك يا بلاف بوي وقالك تاثير اخويا هاي اف كاره قالك علي افريكي مليون كاميرا من الرزب ويجاملي هيا علي افريكي شنيكا مليون كاميرا فابي بحسيني دحتي تخش براي كمان براي كمان الدكتور هافالي الى روسيا سياره كينا باش روسيا يا صينيه جاب خو بس يا شما قالك على ابو ديك ده دفتر بچند وصل كريبو تلوث نزار كي تلوث جهاز تلوث تدبر نزار كي شاجبو الدهو كي صدمه مسافات كيلومتر كه نزار كي هر دهوكه شاجبو تلوث كان بيساتي الدهو كي صد نوتو 4 درجه فرق يعني همي مسافات كيلومتر كيلومتر يعني بتجي انا قالك بيصير فوق الثلاث ويبترندي ويبشي خراب ترى الان كل بصمام من برادري جبال كيف كره هاد بوتي دابا بو نافيتش والله مخود نصن تجي واسطه شفغه خوش والله صار سالم بصمام صار نبت مثلا سار حزب بتجي سار مثلا لايف تاجي بلا مثلا سار في كفتي بونزي خانه جيبيد بلا سار مطعم بيد بلا سار ابيت مقاوله شقات شد كان يد مشروع الموظن شد كان ماني اوجي زرر الملاتيت كان ودي جا اليوم بارو فتر ابا همي اب قلتنا تدبيجي همي ده صلاتك خاين شد بن دبيت اولي ده صلات بيتا غورين بابتت من همي سياسينا راستي جي سر مسألة حزبانة سر مسألة دزية وجندلي وخيانته بنمالا بارزاني وطلبانينا و امدد بردوام بین سر دزی کرنا آشکارا کرنا خیانت آوام نزده نکاجی اطلای فیدا چه حزب درستی برجوان دیم ملت خدا نبود حتی فکرتش راسته نه والله وصلنا نه والله وصلنا اد بیجم چه بید فکر که ماموستا پیشمرگه جی ریزه سسریمه ها پیشمرگه فکر که هم دادانی پیشمرگه ماموستا جشتی پیشمرگه اینی نه ماموستا بله والله ينوسترا ما بخوش بيشمركي ينوسترا شكون او ضابط في بيشمركي تدريب بدات بنت سي ماموستاي في راد بيت حطت بيت ادمي وتشي النجمي ورتي ماموستاي في الكات مانا يعني تشيت بيت الدنيا يخرج صلا بيستو تشاريا ماموستا شني كاب تشيت بيتا سايق تاكسي طلب خوب اشتراك بات واه راسته ها تو خد بات الدنيا تشيبويا ماموستا تشيت شني كاب ماموستا تشيت نشد ديني خوب داد ماركته نشد كرا خوب داد ما مستوى تيت يعني ما مستوى أثناء بجمجي بلا خلك كدي بيد محتاج يت بيت قطعن دي شيل بيت والله العظيم أزيد شوي مقال طلبي كلية أزيد شوي ما مستوى باجان كده فروتين قلتي خير والله قلنا والله ما مستوى منه من بسيارة كاجها باجان وخيار تشتوصل خضروات فروت راسته ما مستوى صار تاكسي تاج ما مستوى من هديتي عملة مطعمي والله عملة مطعمي وما مستواش دوما قلت كات دوما سبيدي باش تنفرو تشد بتاع عملة بخو مطعمي راسته باش بصمامي عزيز تبيش ما تعرفش خفاطة خوش بلا سلم بصمة شفتاجي خوش قالك ممنون رازي بيبين جاب جورة هذا الدوائراج سر حزبنا الدوائراج اف دوائر درس شو لناك مستشفى تظني اس اللايف ايفات كام بابتك من هاي سر بابت خطرة وستم بجا مهوانت هاي تين
سر دایره تاغون سر کسا تاغون سر مروفت دست تاغون سر خیانت تاغون سر گرانی تاغون هر کسی که آزاده و اف گوتنو آخفت نفتود بجی او همیت لایف مداته نکرنو گوتن یعنی بلا نکو اما مجالي بدوا يرخنا كبيد مثلا سر دايركي سر مقاولكي بلا بيجي عاديه بوش ده مقاول غشكه چونکه تو زانی سمر ماهکر و گاوه تو بجی بحث دایره که بکن ماهکر مدیر دایره تسکیه پارتی نبید ما دبیت مدیر دایره لا معناه بس اكو مدير صاير شو لايف درس طيب ريفرناتش ده اكو شريفي كوري شريفيه كوري بابا خو او نوش تسوي كرسي كامل ده اونينا او شريف كوري شريف نينا شريف كوري شريف نينا لو بردوام اف خيانته المتى تكرم يبدو هنا يداده هابي ضدين عارف خد داري من يكنيا خود داري من يكنيا بالكوتشابن بگیر از خوشی تکه راسته خود داري من خصما مصاير رقا وقتی دول دادم رنگینی جتت عارف خود وقتی دول دادم نکه ده بوده بکش دیره صحبتات ادی بچه که موضوع عشق آقا بله از کوی نزار که منطقه نزار که عشقا ید مشابوی طابق اشتیه وی فتره کس نویری زیب کرید جبرچه نفره هیا زانم جنک دو عیالاوه وی چلی هاوینه وی گرمه 46 دقیقه 56 دقیقه یا ماد مسعده دا ماشالله 56 دقیقه اوه ایک وشادم جازان کینش ای باور بکه از با وان عیالیم با توی ادیوه از خوده کم دا درکوم وی مسعده دا ببرکی اینم حکم من او مسعد پر نکردم وش نيكا جدا بجم دوارا مقاول ابيتا تشيكلي اف مصعده دوارا ايكا درس بوم بيخي يعني بينجي شاش دقيقة ديتيا بتجيكك جنكك دو بتجيك تخوفا وتشلي هوفيني في جرمو افصالات شوي بينجي شاش دقيقة انشلو شاش دقيقة يعني كودا نبيدا دراول فيها دي يا مواد مصعده دا ومصعده چند بچند يا 4 نفري 5 نفري زيادة نبا 4 نفري يعني بتشوش دونه نكاجي ويروجي الدف حلاقي خوبم مكوكاكو أزبم أف مولدي ما بيدا جا قبيلنا كان نزار كاني لا تشبي جماعة اللايف يجي أو دي هندك نزار كاني ياد ما تدابن كبراي خداني مولدا همي كوا 20 دقيقة هطاني في ساعته قربا عام تشيت تشنيكا مولدي خلد كاتي 11 مولدانا هر 11 مولدا نيف ساعته ده هريكي 20 لترا صرف كان 12 20 لترا ده حسيت چند جار روجي 24 ساعة كارا بشيت هر جاركا او کارا عام چیت او 20 دقیقه جت کجید چند لترت گازی بود مینن وشای خولی بسر نیوه کاد نزار که با مسعد شقه نه شقه چه خود قبیل کردو که آم بیشین که کار نساخ آم پیرجنه که پیلیت مسعد دا 20 دقیقه نیف ساعتی حتی کارا با خوب برده مسعد و شلت کتوه چه خود قبیل کرد چه وجدانه تا چه زمیره بس مهمن باده بلا کارا با مجدفی مولده ها با پاش که بلای 20 دقیقه تاخیر کرد جاره که يعني في غفك يكون مثلا هندا جوها هيا سويجي نحكنا كم خلالك كتا مولدي عطلا كتي بس نروجانا صالي خري كامل وابكتا هندا جوجي مثلا مروفت هاين يتشارزا يت منطقة مجالي بداي مثلا هكول سر مولدي باغفيت هكر سر خستخانه كي باغفيت الاودي وابيت المنطقة وابيت رخني اللي بكات باشا بلكي هندا جهات بلكي بين حاسي تزبورنا كان بين حاسي جبت بلكي بين حاسي عم ديجي بلكي شكو اختنا بلكي الدف من يا باطلة راسته خالي عاري بخيراتي سر شافا صومي عاسي شافا خوش بيت بلا سر من شافك خوش تر سر شافت من خير سلامت قام الدربي خانو زون در كمان بلا بس دقيقي بلا شافك صلاة بك فصمام صلاة بك ممنون كيكي عاري بخيراتي سر شافاتي نه خیر دبی جلس سپاس حالا کیف ده چای والله از گله باشم بس تو ساق بی سلامت بی ابرو که کیفا من گلک هات بور راستی جی لواس هات من لایفی جی شاسوار عبدالواحد و نوینوی بریار داک و داخلی حکمتا بنمالا بارزانی و طلبانی نبن ابش بو من خسر کفتنک آمازم بو والله راسیه و خوش خبره راسي أبى قال خوش بس تظني شو قلت
تظاني شو قلت لك يا ريا فاجي بوتاوك معلومات شن كيف رسمية قلتي ها أبا رسمية دبجيت أم داخلي حكمتها بنمالا بارزاني وطلباني بين أجر سروك وزيري بدأ تمام أبا شرطك أبا حقيقة يعني أبا رسمية قلتي شرط ما دويت بجيت شيء أجر سروك وزيري ندا تمام 23 وزيرت هين هر 23 وزيرة تسليمي ما بكت أم كردستاني بريفت بين اگر نام داخل نابید خدي أبا يعني جهة أبدي يعني دلخوشية ويبو حمو كردرات هكا طبعا أبا معلومة أبا نكو أبا قلت نكاش تكونا بيجم بلي بلي يعني بديت قال لك موقع في قصاته قد نفسي قصاته قدي قال لك موقع نوينو أبا قد بو إن شاء الله وصابت إن شاء الله وصابت أنا وصلنا صد وصلنا ان شاء الله وصل باشا هكر داخل ببنش وزيراتني وبيت سرق حكومتي والله كاكي أوري أسمروبكي ولاد باريزم أسمروبكي كرد پرورم أسمروبكي دفخو بلكي أزي بصانبم بلكي أصبتم بخو دلمان كومنتا وكا دا جماعت كومنتا بخو تشتاكي بنفسم بابي من خودي خالي أوري من أبا دو حفتيا لايف نكري از لهيفيا چبم از لهيفيا بريارا ديماهي كيا نوي نوي بوم افرو نوي نوي بريار دا داخلي حكمتا بنمالا بارزاني وطلباني نابين از هات مثلا لايفي وكيف خوشي وبوريكا بازو معنويات وقالك اميت كيف من قالك هات چنكي شاسوار عبد الواحد ونوي نوي خيانة الوادنگانه كر اوت ما بو پیدا كرين افا ايك یادوه و تشتی گلکی گرین کو تبیجی از بوشی تبیجی تو ولات پاریزی از مروفه کی حزبینینم و از کویله باب هیچ کسی کی جینینم و از کویله هیچ حزبه کی جینینم از مروفه کی آزادی خوازم مروفه کم جبو ولات خول هر چار پارچم کردستانه غدری ببینم خیانت ببینم اش هیچ کسی کی نشب کم نترسم بیجم خودی که آری شاسوار عبد الواحد نوي نوي افروكا قطبة امد داخلي حكمتا بنمالا بازاني وطلباني بين دا دي صائم لايفي فكم بل دا لايفي سروا فكم بلي نظاني راس ان شاء الله اجا خد بلا نقهرن هكا وابكيت راسي من راسي هكا نوي تناظري لك تشكرسكي ديو يعني وزير حكومتي هكا نكد الجلا باش الباركة صلابت هيواده هالبجارتين بغدا هكا وابكت ها بله نوي دي بتاعي كير كردستان ده كاكي اوري افا بريار ياداي نكوتو بيجي وابكت آنو نكت بريار ياداي يعني افروكا بريار دا خالكي بي فاتو بيجي كتي مثلا نوينو نشو مثلا كومالي بايكوت كي يقول امناتشن حماي علي صالح قلت يا مناشن هلويس باشا بارتي نشد بكت نعم باشا إيكاتي ديشن يا نه تظني أبي بسيارته دو قوتنت هين دو برسوت هين خالي آري يا إيكي احتمالا أبي تهني هردو حكمت بيكنا إنن حتى وكيتا كرم كريكو ده برلمان عراقي دا هل بجارتنت برلمان عراقي حكمتا عراقي جي بيتا بيكينان وحكمتا هرما كردستان جي تويدا ميدا بيتا بيكينان يعني صالك تأخير كان أبا احتمالك يعني احتمالتين چونكي يكيتي في جارب شوازكي ديه يكيتي نه يكيتيا بريه یکیتیا باول طلبانیه اف یکیتیا دبیجیتن ام داخلی حکمتا بنمالا بارزانی نابین وکی بره ام داخلی حکمتا پارتی نابین نفتا کردستان فروشید ام نزانی نفتا کردستان چند تفروتن پاره و چلتش کیوتت بو کیوچید اف صحبتا مستحیل داخلی حکمتا که بین بیکاری اوه ایک ام چنابی داخلی حکمتا پارتی ببین سروک حکمت پارتی بید سروک پرلمان پارتی بید جگری سروک
پرلمانی پارتی بید جکر سروک هرم یعنی سروک هرم پارتی بید ام وی شوازه قبول نکن آن سروک حکمته 2 سال ب 2 سال آن سروک هرم بو 4 سالا ده دست مدا بید و سروک پرلمانی آنجگیر سروک پرلمانی جی اوجی یا وبریه وی کاری ام ده داخلی حکمت بین بله بشرطه که ام ببینه سروکت پرلمانی دویتن مبریارا خواه بید ام دویت ببینه سروکن هرما کردستانه بله دویتن بریار بیت دانه صلاحیات سروک هرما کردستانه زیده بن نکو همی صلاحیات دست مسرور بارزانی دا بن و چه ما وکی فواد معصوم البغداد انجی برهم صالح البغداد بس سروک هرم معاش خو ورگریتن اما ناچه بید وی صحبته باول طالبانی وی شوی داخل حکمت پارتی نابید باول طالبانی سیادت دوید باول طالبانی یعنی شفافیت نوید یعنی نه حسکتن وگاوه بنا مالا بارزانی بیتن کاری چند پارتینش گمرکا همی آشکرا کرد نه شریک بید شریکت خیانت بید بله بوی غدر یعنی غدر لوانه بید بلا الملتی بید بوانه کشه بله باول طالبانی و جاری وی شوازه داخل حکمت پارتی نابید صانعی و اوی آخفتش من باور بکن سروک هرما کردستان دویتن یکیتی بید و دویتن دسالات جهه بید راست بس الویره خال آری ساکه وك معلومات افت من هين من اف معلومات هين النظام كاين شوال قال نينا اف بروسيسا اشتيه تنافبرا اردوغانو باخچلی دا الگل پککی بو اگر هندک و پارتی جارکادی بوده سالا نخالق براس رخالي كيفي باركا اما پککی بريار داها باخچلی اول جارهات برلماني صلاف كر جارادي هات قود بلاني ريبر عبد الله جلان بيت برلماني ام زانن او زانن ما كسي نقول جبلي احداث سياده عنقره و اف مطار واني عسكري هاتا ديكرني هجوم كرو وصدم روبك ترك كشتنو دوا خد انتحار كراسه بس قال كيفي بكاكا حتى بقى بالزانت ابا بلانا ها بريار دان قلتي ام زانن ام تنازلي ناكن ريبر ابوجك طبعا سردانا عمرو جلاني كو او سردانوية مالباتي بو نا حزبي بو ها ابي بزان بس بريكا عمرو جلاني ريبر ابوي رسالة بو دنيا حمي فريكر رسالة بو لا انجلي تخوا حجكيري خوا فريكر صلابين بو حماهنا قلتي الظلم بردوام الظلم معناه شيء بهيكا تيكاش تبع كوتا مراد قيرلاني كالقان مرادي جميل بايغي هوالا سيفي هوزات سيفي هوزات اوانج برياردا قوت امزان ابا تركا قوتي اب تركا ابا بلانكا شرط هايبتا ابا شرط هايبتا ميناك راسي والروجا بقتلي كاكي اري اف بروسا اش كيفا دركت تو يجي تزاني بو عندك بله فرمو الزانم بله اسبي اما چاپمنی نابندا کجکی چنه بیجت کش محقنینه نمن نه کسی حقنینه بیجن وقتی اوان گودی وی بیجن امی وی بیجن باقچلی چو سردان مالا اردوغانی گود اردوغان گود امریکا اوروبا بريطانيا يقولي ما وقتي وخلاص دي خارطان روشلات نابين ديتا جورين ابا قد اوروبا ناتو بيجتمع ابا 2015 ورا هين بيجن باكان اما ام زانن كم بلاول بي باكين رقم بلاول طبعا چندن لي باكا بقى زيتره افصالتنا 408 جدرمال بس الباشور كردستان اللي هذا كشتني قلت تبيان بلانا كدين ابا بلانا وانا قلت لنا مشكله امي رابن كردا قانع كان
به کردا قانع کن کو کردا ام سر دبن ام بجنه دنیای همه کو ام آشتی خوازن بس کردا نبید اوروبا جت بو يعني ما في هيفيه اتحاد اوروبي دفوي هي اوروبا هي حمي هر كسك مؤبد شنابت 25 سال زيتر من زندانه به هر كسك تركي ناتو ده ناتو اوروبا قوتا تركي قوتي عبد الله وجلان ابا صالك زيتر تيدا ابا مخالفي قانونيه قوتي تركي تو داخلي اتحاد اوروبي نابي تفيا تو ابوي بردي بس الشغلش خودي ريبر ابوي رساله بوما حما فريكر قلت يا اسم السعادة 25 سال دي بينم زنداني فا بس اسمع في كردا دس خوبه بينم اما بقى تنازلش اقدر يزيج نكر اولي كيوي ابي ارشيا برو ارشيا وتقولي بلاجي وكي خوا عندك قوتني سيرفي بروسيس اشتي بيجم دجا كان دي قوتنت منوتا هوال چاوا پسند کردن گوتنت من آنیتا از ام دهل نپی بیا هوالا و گر رزت من بوتا و وان گوتنو تحلیلتا من رزت هین بو پککی و کجکی و وان گوتنت نکرن و هر کسک جیوکی خواه کردایت یا خواه دکت و پروالات خواه دپارزیتن هر کسک دف من جه رزه تن امرو به خواهی نبیتن و گر رزت من بو هوا همیا اكيد بيقومان بله كاكي أوري اف برنامه که روش آواییه یه صهیونیزمی یه ماسونیزمیه بله دهی الحفتي هيفاده يا بار دم حماس هيرشي إسرائيل كري و اخسير جناف إسرائيل جرتينو وكتشو كرن إسرائيلية كشتين هينجي شرق الأوسط الجديدة دست بيكر روج هلاطة نافراستا نوي دست بيكر ودفيدر كيدا أفكار وكريار هاتي نكرن جلاي حماس و پلانکا ماسونیزمی صهیونیزمی بویا و بویره که چاوا وقتی تو حضرت خود دانید کیره داب که ده 2011 دا دم 2001 دا ببوره دم امریکا برج تجارت عالمی نیویورک اخستین و هرش کریه سر پنتاگونه و دویا هرش بکنه سر هندک جهدی بله او فروکل اردی دانو اخستن دا بشن اپریکا و چنده و کریاره افغانستان داگیر کن دا بشن وره که بین عراق داگیر کن و اوه پلانواب ویشه وازه بو اینی صحبت اگر تو بری خوب ده هرشا حماس بو سر اسرائیلت پلانکا ماسونی صهیونی بو داکو اوه بشن پلانا شرق الاوسط الجديد دست بکن و اوه هنه دست بکر و بکشتنا هنیه اسماعیل هنیه الایرانه و شلای دیجی بکشتنا حسن نصر الله لبنانه اوه کاره که گلکی مازم بو و هدفکا گلکا یا سرکفتی بو جبو اسرائیل و پلاناویانی و پشتن وانا هودت دا پتر هرش بین سر اسرائیل و هم ایران هرش کره سر اسرائیل بوشی داکو ریگ بو اسرائیل بیتا دانه هرشی جنوب اسرائیل بکت که حزب الله حاله و اسرائیل دمک نزیک دا بس است بجم دم نزیک یعنی بهارا سال 2025 دا ده داخلی لبنان جی بیت و ده داخلی سوریه جی بیتن وقتی داخلی سوریه ببیت ده بیت جیران ترکا وقتی داخلی سوریه بو اسرائیل پیدویاتی کردا هین بجا کردن باشور کردن روش آوا کردن باکور و دویتن اسرائیل دعمکا مزنا کردا بکت داکو ترکیه جی مجبوری هندک کارو کریارو آرمان جدخوا بکت لو ما ترکی و مخابرات ترکی و چنده دزانید و آرمانجه جی بوه شلووکیه و بوه آشکرایه
لو ما نه دولت باخچلی هاتا مالا اردوغانی اردوغان چو مالا دولت باخچلی یعنی اوش بوتا وک سر راست کرنه که آری یا رزت من بوتا اردوغان چو دف باخچلی دو گوته دویتن ام دست جوه تنترویال دجی کردا بردین اوه اسرائیل هاتا سرخط و اسرائیل ده ات بیتا جیران ما و اسرائیل ات نابینا مو اسرائیل دا کرد دیت هین اگر افرو ام دست کردانه گیرین و هندک تنازلاتش بو کردانه گین ام ده شکستنک آمازن اینین و دوالات ما برف پارچه بونه شد لو ما تنتروین ترکیال گل اردوغانی گل اک پارتی هاتن داخلی دانوستاندن بون بری قندیلی الگل برس اوجلانی برس اوجلان کسی که زندانیه اگر داخازا آزادیاوی بیتا کرنه بله مرجه کی تو وی کاری بکی دویتن پکه که دست جه سربازی و چکداریه بکتن و سروک و ریبرین پکه که لقندیلی کوچبری نرویجه ببن یونان ببن دولاته که دی اوروپی ببن طبعا اف گوتنو آخفتنت سیاستا شکستیا دولتا ترک نجه رضامندیا کردانه و از دستخوشی القندیلی کم کل سر گوتنا اوجلانی جی قبیل نکرن چونکه اوجلانی داخواست قندیلی کرد گوته پیوندی اوجلانی قندیلی کرد گوته دویتن اف پلانا یا رجب طیب اردوغان و دولت باخچلی جبو حل جارسریا ملت کرد دویتن ام پلانا ایکه دست جد شر چکداری بردن و ام دناف باجری دا بین جارسریا ملت خوب سیاست بکن و وان بریار دایه که ام ویکاری 100% بجه بینن جمیل بایی قانع نبو قندیل قانع نبو سر دست بردانا چک چه امانت هیا که ام چکی بردن که دولت ترک به خیانته و به دشمنکاری جهراخوا دارشت ناف دوزا ملت کرد قندیل قانع نبو از دست خوشی القندیلیت کم و گوتنا اوجلانی رد کرن گوتنا اوجلانی قبول نکرن اگر اوجلانی داخواست قندیلی کرد که دست شر چکداری بردن دست چکی خواه بردن و این سربست و آزاد شن بینت ناف آخا ترکیا دا و اف پروژهانه ده ایتا پریوه برن اگر قندیل قانع ببا 29 هیوا بوری برس اوجلان دا ایتا پرلمان ترکیا دا و دا بریاره که ده طبعا افجی دا کاره که خراب بیت همش بو اوجلانی همشیش بو پککی همشیش بو قندیلی همشیش بو کردا عام اوه دا کاره که گله که مترسیدار بیت چونکه پراستیجی اوجلان جوز نوی دا اتخاره پککی نت ماوک چکدار و دا باشور کردستان اش قندیلی حتی اوجه دست پککی دا افروکم مین دست دولتا ترک دا و دولتا ترک بری پشتینگه او دره برند دان بله سرکردایتیا لشکری لقندیلی او بریار همی رد کرن و لسروا چندا گوتی چه زمانت هیا ام چکی خو بردن و ام دست چکی بردن و بین خود تسلیم دولتا ترک بکن و ترک مافی مبدتا طبعا مستحیله دولتا ترک مافی ملت کردته و اگر ترکیه زانی بایه اسرائیل هاریکاریا کردانا کت لروج آوا و لباکور کردستانه به هیچ شوازه که دولت باخچلی و اردوغان و افسر و بره نابیوی چه یه جهپه نتاتن پرلمانی دا بچن دست پرلمانترین دم پارتی و حوالبندی گل گردن و پراستیش دوزا ملت کرد نب پنده و گردایه که کسی که وکی دولت باخچلی چو دسته دولت باخچلی کی حتی بیتا دسته من و آری که ام قانع بند دوزا ملت خود از بردن پراستیشی اف کارو کریار هاتیا کرن ده یه بردوام بیت و که آری مدویتن از بجمته و بجمه همی حوالت جوره دا او کار جبو ملت کرد بیتا کرن پیش روش دا کاره که گلکی مزنه و کرد ده گلک پیش کون بتایبت روش آوای کردستانه باکور کردستانه باشور کردستانه و از گلکی باورم یکیتیه که گلک برفرت نافبرا کردا داده چه بیتن و کرد بنا خدان هزک دولتا ترک به مجبوری
دي ما في ملت كردتي هم لباشور كردستاني هم لروج آوای كردستاني هم جي لباكور كردستاني كي شيري چيا يكرو تدي بو ما تشبيجي كمان شيري چيا ولا در فد دائما بريم شيري بلا كرمك بلا شيري چيا بخيراتي صلاة الرئيس مامي هجا خالد شيري چيا بخيراتي از چوبتا موجود که مامي آری چانی خالي مامو مامي كيفي چانی چوبتا موجود كم سر من سر چوب من قوتين تاقوتين جغرافيا كو جغرافيا حمي راسنا بتاقوتين بلانا جغرافي اف تغييرات دل الشرق الاوسط شيبن صدي زقلتما برشة ريبر ابوي صالكي بري بتقرتني ريبر ابوي اعلانا حرب العالمية الساكري افتشتي تاقوتي ابوي افي بوما قوتي دي افتشتي شيبن ازل قلتما صدي صد بس الفيري تجا ريبر ابو خلي قساقي بيجت قنديل رد يعني معارضة ابوي ناكت ابوي جن نقوت السلاح خلي نخير ابوي اي كلمة اي قسا بما قوتي بريكا برازاي خوا من قوته وجماعة سردانا عمر وجلان نا سياسية نا حزبي سردانك مالباتي بو جماعة مامتا اجبلي كو ريبر نا الرئيس ريبر اجبلي افضل بهند مالتنا ومامتا وزندان دا هيجانا دليتا كلا دليتا تبچه چلو چار هيوا تبچه سرا مامي خبدي تدي چابي كيش ما خبدي انت ريكا جي عمر وجراني باش حتى الصبحي يعني تروانكاج بارني كيما بشتي چلو چار هيوا ابي ظلمي اود بجنة تجريد ابي ظلمال سر برابوي بشتي چلو چار هيوا ممنوع سردان ممنوع منظم ممنوع كسبينتها حربا نفسي القرب برابوي كدني بشتي چلو چار هيوا بقوتاوي بعظمتاوي برخدناوي وكر باخشالي چوب هرماني قوت بلا ريبر ابو بيتا فيري ريك دانا عمر وجرام بشتا زنداني سرا مامي خبدت زاني خالي بس خلاص بلا مامو بلا خلاص شو سرادا ريبر ابوي اقصى بلات كري يا قوتي ظلم بردوام سر كردا بشتي في قسي مقوتا وجماعات قنديلي حميد سركردي كتشكي برياردا زان المبسة ابوتشيا تنازلي ناكن نفسي ساعتي وقتي باخشالي قوتي ام براد ايكن اردوغاني قلت ام براد ايكن نفسي ساعتي 1008 جارة طيارات دجمني فاشيستي تركات شو سر روشاواي كردستاني جبلي باشوري كردستاني ابا مروف دراوين بهيكا زانت بهيكا وان نياست اما ريبر ابو بهيكا تمي سري دليزي تنازلش حقي ملتي كردناكت قال سوباس هوالي شيري كردستاني تبخيرات شيري تشيا چاوتا ماچت که ماما آری رئیس الصلاة بوده و ماما کیوی راستی از الویره الصلاة و رئیس خوب بو سروک اپویت توشینم بو امرالیه از چاوی ماچت کم و بو برخداناوی یا زندانه و ریبری گلی کرده من بو پیشنیاره که اساد ماما کیوی بله من قلت از اولی شريطكم باش نقول بيشني شري من قلت او تشور رجع ملتي ما نكتني جنابته يعني همي شرق ولد مع عام او تشور رجع ملتي ما الباكور مظاهرة و يعني زورجيا شارو بيك دادانا وقال بوليسي وقال جيشي وقيومي خسيس سر شارواني دما كردا وبرخدانا قام مازونا الويل تذكرن وقالك جنجو لاويد ميت قرتين ويت زندان كرين ويت تعذيب دون يشون بزر كرين ما قلت ام وكي تشالقوان دست بردن الانتخابات شيء خلاص بو ونتيجة ديار بونو او حزب السركتين واوت سرنكتين كوتاي بيات يعني دمينت ام دمين نويرا پشتگیری ملت خوب كان الباكوري وهل هيج نبد ما هافسوزيه كبد ما هلوستك هبت مادام حكومة ما هلوستني نها حكومة أردوغانية وتشي خير تسريوان دونينا
ام يكي كرد وكي ملت كرد ام رابين پشتیوانیه که راب گین بو ملت خو الباکوری بو وکی پشتیوانیه که وکی حفظوزیه که دا چه بيجم يعني انا نظام دي چه بيجم يعني اول سرما واجبه وکی کرده کی ام پشتیوانی برای خوب کن هر جایی که بد هر پارچه که دیدا بد من اولی که پیشنهارک بوده بو من گفته اگر تا لایو وکر باید چون لایو تت قوینه ماشاءالله خلقه که باش تناف لایو تت و گودارت باش تن وکی پشتیوانی که وصابو خلقه می باکور و اكو مام آری گوتی او اردوغانی و باخچلی یه بشرف پشتی او بریار داین که ده سروک اپوی هنه پارلمانه و ده پروژه آشتی را گینن ما دید چه هیرش که تند کرد سر روش آوای و حتی نانوا خانه یعنی نانوا جه نان چکر نشه بمباران کرن نکتنی کهربا و آو و جید صناعی حتی جید نانواشی بمباران کرن دام ملت ما برسی ببه دام ملت ما امید خود دست بدد یکی که پشتیوانی که باشه اگه هم ویچتی بکن هم پشتیوانی ها باکور بکن کردت مید باکور همی جیت روش آوا اولی که پیشنهاره که بام گودی بجمع برای خو مامه خوی عزیز مامه کیوی و هیوی آمنش سرکفتنا ملت کرده جا الهر پارچه که بد الهر جیه که بد کردک بد ام او برای ما و ام پشتیوانی خولت کن گرزو صلابت سپاس و ریز حال شیریچی ها چاویتا ماچید که امتوزان پراستیجی ظلم و زورداری سر ملت کرد کیر بیتا کرن هر چهار پارچه کردستانه از وکی کردک از پشتوانه وی ملتید کم و از دجی وی ظلم و زورداری ما وی ستمه ما و ایکش وان کسا اویم کو بلکی که آرید زانید دم 25 سالیا زندانی کرنا برز اوجلانی من پوستا کی نخار وگاوشی او پوستا فیسبوک من دامای و من گوتارک لسر نویسی و من او گرتناوی شرمزار کر وکی کردک دست دجمن ملت کرد هاتیه گرتن و اخسیر کردن و بظلم و بزوری هاتیه دست سر کردن نه هر کردک دویتن یه پیچه که قدر و قیمت کرداتی و ولات پارزی هبید نه او جلان بید فقیره که کرداشی بید دست دجمن تا بیتا گرتن ویتن نرازی ببید اوه ولات پارزی کرداتی اوه جه هنده یک و هر کسی که نرازی بید مرو ویت ریزیله بگیرید بله یا من گوتنا من از بگافه ساکه پشتوانی ها شاسوار عبدالواحد کمش جان و دل ابرو کبوچی از هاتم من لایف وکر اوه هفده روش سر هل بجارت ناوه چون هلویست نوی نویش بو من یه دیار نبو حتی ابرو که نوی نوی دبیت خدا نوان سوزا او داینمه گل بنمالا بارزانی و طالبانی داخلی حکمتک دزو گندل و خواهی نابید از مامل هیویه افرو که نوی رسمی او بریاره دا که ام به هیچ شوازه که لگل پارتی و یکیتی داخلی حکمت نابید لو ماجی از حتما سر لایفی و منجی چاوان سوزت خوب جه اینان وصا منجی سوزا خوب بوان نیکر و من سوزا خوب بو شاسوار عبدالواحدی و نوی نیکر و ده 4 سال دیجی پشتبانی واگر 4 سال دیجی ده لایف آوکم و ده خدمت آوان دابم بس ساکه باور بکه از ناب مکویله شاسوار وک سروک از ناب مکویله هیچ سروکه که هیچ ریبرکی و ده مام تیوی بگافه دا از بوده ویجاشتی که یا درست بوده بیجم کرم که گوی خوب دامن باور بکه باورش خوده بکه پکه که و شورشا باکور شورشا روش آوا از دان مسر سر خوب سر چاوت خوب مرزت بوهین بس گلک خلطی یشلای پکه و سرکرداتی یا پکه و قندیلی و هین سر شورشا کردستان الباکور کردستانه و از حس کم والله بخوده
والله سین دخم هی قرآن جیال هنداف سر من اسبی قرآن سین دخم پککه او کار و خبات و خدمت الباشور کردستان الدشی ترکات کرد لباکور کردستان کربا ها هکه افرو که از پشمرگه گریلا نبامل سری چیای گاباره آن آرارات آن چیای سیپانه آن چیای باگو که دا کرکی من پشمرگه بید گریلای پککه بید و اف لایفت ازود کم بشب و روش دا کار و خبات و خدمتا شورشا کردیل باکور کردستانه دا من یاسین و دا ترکی فاشیسته کو چه جارت دل من دا نابیت دوست دا شرمزا کم بله تو نشه پشتوانیا حزبک بکی دست شورشا 30 میلیون کردا بردت بیت لروش آوا و باشور کار و خبات و خدمت بکن شورشا پککی روش آوای کردستانه شورشا پککی باکور کردستانه نه روش آوا و باشور کردستانه نه شورشا پککی دویا وگا به سر چیای گاره و متینا نبا سر چیای باگوک و آرارات و سیپانه با دا افرو که ویدوس کی شب و روش خبات و خدمتاوی پشتوانیا عبدالله اوجلان برز و پککی و گریلا این سری چیا بانه دامز ترامپ گود بانه بله افروکه تو نشی پشتوانیا حزبکی بکی دست 30 میلیون کردا بردد بیت الباشور کردستانه به هر شوازه که هبید باشور کردستان کیانه که کردستانی یه باور پیکری یه دام پیدانکری یه معترفه تو بی 30 میلیون کردا پیل یلبن پستال ترکا و جندرمن ترکا و پولیس ترکا تو بی سری چیای گاره و متینی بجی از کردم انشم لایفی وکم پشتوانیا تبکم باور بکه انا زانم ویشه وازه خباته بکم از چه شوا بجم تو شورشا کردستان الچیای گاباره برده تو بی چیای متینا تو بجی دل چیای متینا دیار بکر رزگار کم ناکفتت مشکی من دا ناکفتت مشکی من دا و اکی دی هر بر دف مثلا ده بوتا از کسی نابم ده بوتا آری بجم خود او رضا آریل دف من هی وکی آپوجیه که بادینان اگر از باور نکم کسی که دیت ناف پککی دا و رزه بدتا آری بس هر کسی که سروک بکته بکته آلا بکته خداوند بکته اول نمایه تا عبادت سروک کی بکی کردستان اجبیر بکی هر اطناف لایفت پککی دا ریبر آپو فلسفه ریبر آپو نسروکه ریبر آپو ریبر گلانه نسروکه ناچی بیتو بجه ریبر آپو سروک ریبر آپو فلسفه ریبر آپو وقت هشیار کرد کردستان نظام چلی کرد دنیا همی سر ریباز و فکره ریبر اوه گوتنه که عیب برو بکن اوه گوتنه که شرم امروف وی سردمی داد و تکنولوژی داد و پیشکفنه داد بکرد کردستان نپ مروفکی و گیره ده گونه چنا بیتن از کردستان ولاد پاریز یاخوب شاسوار عبدالواحدی و گیره دم چجا ناب مکویله شاسوار عبدالواحدی بله انا مکویله مسعود بارزانی جی و انا مکویله عبدالله اوجلانی جی اوه تنه نسرو که نه ریبر نه فلان و نه بوانن حتی ولات مرزگار نبید حتی کردستان آلای کردستان الامم متحده بلند نبید کس سروک من نینه کس ریبر نینه و کس جی کرد پرورتر نینه چه سروک و ریبراجیش خود کرد پرورتر نبینم بو ایک فلسفه ریبر آپو و ریبازا بارزانی و ریبازا مامه اوه گنه که امگل خود کن دوید امش چارچوبه و عقلیته در کبین اوه نه دجاتیه که از بو دجی پکیکی نام ریزید بو پکیکی کار و خبات و خدمت ها پککی و شهیدت خوده که چو کرن پککی که چو کرت منن خوده که چو کرت پککی شرف و نامیس و اخلاق منن خوده او دلسوزیا من بوان هی هکر من بو عیال خوب بزر هبیتن خوده وقتی که چکا پککی آن کره که پککی شهید بیتن از مالا خود کمه گیری خوده شرم نمو آفگا وجیدا بو وان شهیدا کمه گیری بله از قبیل ناکم از کردستان دیاربکر و مردین سریچی های گاباری و متینا رزگار کرد
قلنا يعني كيماتيا اك بيجي بحث سياسات بكت سياسات بجيت في قوتنا بشوبيني بشتفانيا يعني تو عبد الله اوجلاني بكي سروك تو بكي ريبر تو بكي فيلسوف تو بكي سروك جلا تو بكي ريبر جلا تو بكي الله تو بكي هميتش بس تو نكي كردستان نينا ابد عقلي من دا قبل ناكت ياكي شيريتيا اس في صحبتي قبل ناكم انا شم لايفا كيفكم بشتفانيا في چنده في سياسات خلط بكم اگر او کار و خبات و خدمتا پککه لباشور کردستانت کرد لروج آوای کردستانت کرد لباکور کردستانت کرد با والله سین دخوم ها پککه شتمت کنال استرک دا مفایش منورگیرید چواکو افروکه شاسوار عبدالواحد و نوی شتمت کنال این آرتی مفایش منورگیرن ها اداوی کاری بو پککه و گریلای سری چیان کرد ولی بگاوه از بیم لایفکی سر پککه وکم بحث کی شورشا پککه بکن بحث پککه اگر جبو ولات پارزی و کردایتی کار و خبات و خدمت کرد من جبو قندیلی نامه اک فری کرد ویدیو اکا من 17 دقیقه یا های بری 3 ساله من بو آری فری کرد بو که آری نزاش که شیری چیان بوتا فری کرد یا آنه تا گوی خدای آنه من گوته دست خوش من گوته عبدالله اوجلان سروکه سر چابا ریبره سر من سروکه ظلم لهات یکرن بله غدر لهات یکرن بله خیانت عبدالله اوجلانی هات یکرن بله تو کیوی دوست کی تو وی خیانت شرمزار کی اره والله 100,000 جارا بله اوی پیروزیه دوید پکه که دم عبدالله اوجلان بوی اخسیر دولتا ترک دویا پکه که اف پیروزیش دست ترکا اینا بادر سروکاتیش عبدالله اوجلانی ورگرد با پکه که سروکک بخو هل بجارد با دکرم که نرا سرو عبدالله اوجلان کرده که هوایی گرتی و که چاوا دمیرتاش هاتیه گرتن چاوا محمد ترک زندان دابو چاوا لیلا زانا 15 سالا جبرکو زمان کردیت پرلمان ترکیه دا آخفتو و زندان قسما پرلمانتاری بزمان کردی دای 15 سالا زندانی کری عبدالله اوجلان جی بلا 25 سالا زندانه ببید بله اگر تو بری خوب دیه وی کارو خباتو خدمتا پکه به وی شوازه هما عبدالله اوجلان هما که اگر نبید هما جیان نینه هما کرداتی نینه اوه خلطه اوه وی تکنولوژی داد وی سردمی دا عیبه اوه وی کردایتی دا وی رنگ ولات پارزیه که ماتیه با عبدالله اوجلان مروه که پیروز دفمن مروه که زندانیه که 25 سالی بغدر و خیانت ترکالی کری اره والله شرمزار دکه اسپیده حتی ایواری نعلت الاخا اتا ترکیت که همست بله شورشا باکور کردستانه که کو نل گلیه زنطایه که کو نل شیای زیناوایه که کو نل سر شیای گلناسکیه که کو نل سر گاره و متینایه که کو نل قندیل و خاکرکیه قندیل و خاکرک بلا ببنه بنگه جبو انطلاق بو باکور نه بو باشور باشور خویا رزگاره ورن دا باشور جی پیش نکی هرم پک وبچینه بلا روشه 20 گریلا که چوکر شهید ببن لباکور کردستانه بس نه لباشور کردستانه بو چی که آری بیجیتن بس افصاله بس سالا بوری انجی نه افصاله ببوره 2024 411 جندرمن ترکا 408 جندرمن ترکا باشور هاتی نکشتن بوچی 4800 جندرمن ترکا لترکیه نتات نکشتن اوه جه پسیاره بابم اوه جه پسیاره رحمن اوه جه پسیاره بو کسی که بجید ولات پاریزم انا شم لایفه کی وکم سر چمت حد پکه بکم پکه لپشتا دیار بکری شرید کرد نه والا پکه لپشتا مردین شرید کرد نه والا پکه جندرمه ترکا تطوان کشتن نب خوده مسیبین کشتین نه والا باشور کردستان آزاده که کده بو جندرمه ترکا وری کشی اوه تو نشی بابتی وکی برای برس از ویت وقتی بیم لایف اکی وکم جوش و خروش
بهم لایفکی وکم بخورم تو زانی و گاوی از لایفکی سر پگکی وکم پشتوانیا پگکی بکم 444 کس جوره داد و گاوی جوره داد دبنه 4444 کس 4 کی و 444 کس والله و بالله و طالله مهم خلقی مامي كيفي تو غلط اخفتنا من تيجشتي برا بوچی غلط اخفتنا من تيجشتي مامي من قلت دي ورا بشتوانيين ملاتي كان مظاهرين ملاتي ميل مظاهرات كات من نقول بشتوانيا باكي كيف مامو از بجم ملاتي ما مظاهرات كات ملاتي ما يروبيا سرخو يتتاجرتان يشرب اقتصاد تذكر نوف اخو كردستان وتركيا من بحثي باكي كي ناكي كي ازو بين بشتوانيا باكي كيف كان ازت فيجمتا پشتیوانیم ملت خوب کن ملت خلق دوزانه حواله که هی منویت نابی بیجم که شیری چیا چاویتا ماجیتیم باور که از خلط تنگشتیم از خلط تنگشتیم بخوده بس با من وکی خوب هست کجا دو بده تگیدش بیجم مامی کیوی حتی تگیبده بیجم تو اگر هیویه بی تو اگر هیوی بی او سروک ثبت او آنای کردستان امم المتحده هل کد با اشارات هی به سروک بی تو تا چه جاره هم چون خود هدید نه تو نبریش خوزی که تو آریشی خوبه گیرم حتی عبدالله اوجلان آزاد بی تو تو من آلای کردستان الامم متحده بلند کد برا ما یک زندانی دا علمی بلکت که شیری چیا باورش خوده بکه هر گوتنه که تو بکی کرداتی و دلسوزیا خودت که باور خوده بکه او گوتنت اجید کم اما این وکی تماز ما کش با دشمن ملت خویه ما هکر وگاوه من برجواندی ملت خو نویابا وگاوه ساعت 4 سپیدل دهو که 4 سپیدل دفتر سلیمانیه ما دائم خدمتا خلکی خوب کم کو 400-500 کسی یه جوره دا 9600 کسیش در به جوره گوداری آمد کرد و وگاوه بیس بده حتی ایواری بابت حکمت دیالایکی بابت شاسواری دیالایکی بابت مالا بارزام دیالایکی دیوار فرعکی دیه بابت جی پکیکه یا کرم که پشتوانیا پکیکه کرم پشتوانیا پکیکه بکن پشت ورش گرتنا برس و جلانی شرمزار کن 300,000 جارا 100 نعلت الاخا ترکاب کن نه یا کردستانی ها ترکاب کن ورش چواچه آخ جنینه بس اواوا داگیر کری بری چند 100 سالا ام نعلت الوی آخد کن بو کردکی بو زندانیه کی بله الویدر که کو باورش خوده بکن منو حواله کی وقتی برس صلاح الدین دمیرتاش هات یا زندانی کرن تا دید کو کرد رابونه سرخول با کور کردستانه حواله کی دو که تلفونامی کرد گوتی کا کیوی مگو بله گوتی سرهلدان چه بو مگوتی سرهلدان ها چه کیفا من هات مگوتی سرهلدان باشور کردستان چه بو مالا بارزان اما مسعود بارزانی درسو که صرف قناره بگن گوتی مگوتی کیره چوا گوتی من باکور کردستانه کرم مگوتی باکور کردستانه مامو باورش خوده بکه 2 روزا کشید 3 روزا کشید دولتا ترک دیتان گاو بید ده برس اوجلان انت سرخط ده اوجلان دخوازی کرد که اف سرهلدانه ند برجواندی ملت کردایه ند برجواندی ملت ترکدایه 3 روزا گوتی ده شرطانه کی مگوه خوده وکیله ما شرطانه کرد خوده وکیله 3 روز پیوه چون اف سرهلدانه یا بردوان بم مگو خوده ادی خسارت بم خوده وکیله ایواری برس اوجلان ها تا سرخط سر تلویزیونه و گوتی اف خو پیشاندان و سرهلدانا باکور کردستان تیتا کرن ند برجواندی ملت کرد و ترک دایه دویتن این هر ایک بشتا مالا خو هر ایک چون مالا صلاح الدین دمیرتاش مات زندانه دا میتا ترکا بسروکو ریبرین وان خو پیشاندرا چون همی گرتنو وگاویجل گل صلاح الدین دمیرتاش زندانه دا یکو من یا گوت یا قندیلی مراد قریلان دوران کالکان جمیل بایق دویتن هین
دست شر چکداری نابیم چکی دانن نخیر بله دویتن هین شر چکداری دجی ترکا نکن چونکه او تکنولوژیا دست ترکا دا شر چکداری نشه بکن این سرکفنه ناینن بله هگر هین ملتی راکنه سرپیا ملتی والملتی بکن و 5 میلیون 10 میلیون کرد لباکور کردستان رابن سرپیا سرهلدان بکن بله مرجکی وکی ساحة التحرير یا قاهره خیوتا دانن و نراوستن و بشف و روش کار و خبات و خدمت بکن قنه چپله لیدانه هیفک بسته بلا ببنه دو هیف دولتا ترک زورداره دولتا ترک ده کردا کشید ده واخو پیشانده را کشید ده وا سرهلدانکه را کشید بله بلا میلیونه که کردا کشید بله 29 میلیون کرد ده وکی مروفا جین ده آزاد جین بله پکه ده وکت پکه و ناکت که کو اف سرهلدان باکور کردستان چید بید نه جوش و خروشکی ولات پارزی و پککهی و پککه دعماوی بیشه وازه که برفرد کرد که تو بی سرهلدانه بکی نه خوب پیشاندانه بکی اما پککه نخواستید وی کاریش دجی دولت ها ترک بکرد بوشی راستش جه پسیاره از وی پسیارش من اف پسیاره یاش قندیلی کری قندیلی تزانی چوا برسوا من دا من گوته سه خال بنکرن اوه ایک شوان خالا بو سرهلدانه بکن بیکو یک کس بیت شهید کرن ده ملت باکور کردستان مافی خوار گرید بری هنگه شرق براکوشی پیش شوازه کی چنا بیت پکه بکد یا دوه دویتن اوه پیروزیا عبدالله اوجلانی جیبت استاندن پکه سروکه کی بخو پل بجرید هر وقت که برس عبدالله اوجلان آزاد بو بلا نه هنگه بیت سروکه پکه بلا بیت ریبر گل کرتمیه وکی نلسون ماندلای لی وگرید بس وگاوه عبدالله اوجلان اخسیر دولتا ترکه تو عبدالله اوجلانی بکه ریبر تو عبدالله اوجلانی بکه خداوند کرداتیه فلسفه ریبر آپو ریبازا ریبر آپو او سروک گلان اول دف دجمنت مجیب دوتی منانا شد دجمنت مبتنه حس کن تو وی پیروزیه ده عبدالله اوجلانی او پیروزیه دست میتا ترکا دا بابه من اول نگوتنه که حاشا برزی ام دجایتیش بو پکه که ام بو برس اوجلانی نه اول ریک خوشکر نکش بو آزادیا گلی کرد لباکور کردستانه و اول پیروزترین کاره اگر وگاویجی پکه که دست جوه پیروزیا اوجلانی بردد اوه پیروزیا اوجلانش دست میتا ترکا در بخید سروک کی ولات پاریز یکی بلا زبیر آیداری اوروپا بکتا سروک پککی بوچینه بلا جمیل بایق ببیتا سروک پککی بوچینه بلا دوران کالکان ببیتا سروک پککی بوچینه بوچی اخسیرک بیت دست دولتا ترک دا هر گاوکا دولتا ترک حس کروی بینتا سرخط دست مدانی نه برا سروک دویتی آزاد بید سروک چنا بید اخسیر بید بجانه تو بیجی سروک تو بیجی ریبر تو بیجی او حتی دیماهی که اف صحبتا کیماتی نه مروف عاقل مروف سیاسی مروف ولاد پارس مروف یه مسقف چنا بید عبادت بو سروک و ریبرکی بکرد کیماتی باب من نبدجاتی نه حاشا برزی کرنه کش بو آنجی ایکی وکی برس عبدالله اوجلانی نیش هجی هنده نه عبدالله اوجلان و آخفتنه و گوتنه گل ماستره بله عبدالله اوجلان دست ملت کردانی نه عبدالله اوجلان نه آزاده عبدالله اوجلان اخسیر دجمنه میه هر گاوکا برس اوجلان آزاد بو هینگه امده برس اوجلانی که اینه نلسون ماندلای کردا بوچینه بله عبدالله اوجلان دست دولت ترک دابید و ترک لگور هست و هزر و بیر و شیانت خو دولتا ترک بخو عبدالله اوجلانی بکار بینن چه نابید از تو عبدالله اوجلانی بسرو که خوب زانه نا چه بید برای برس ده سیاست دا چه نابید رحامن ده سیاست دا اف گوتنه نا ایتا قبیل کرن برای برس ده سیاست دا اف گوتنه غدره که عمل خود کن
هكا ما كي هيا شورش هكا 6 مليوني قبيل نكت و پشتوانی لی نکت اگر از کرد بم دویت ان از پشتوانی باکوری کردستان بکم 100 برانبری باشور کردستان ار چه نبید باشور کردستان غدرل متکن ای دزیاش متکن فرمو که آری فرمو بله گلس سپاس خاله کی بگی شحنام گلنا ما بتا از هما ساگه از بوتاتش تکی میشم گلک داره حوالوات بیشن ادمیم هما شحنات ابخو خلاص نبید بلا شحنات تلفن خلاص بید نکشه عزیز ساوی فرمو باور که خاله کی بی تبیا ام زانن مقارنه بکن پیوا سلوك حزب وريبر تشيا أنا بيجن مثلا أنا قاضي محمد ريبر راسه تكون ريبر تيكر ريبر أوجلان ريبر تيكر بس أما بيدي رئيس حزب ورئيس جروب ورئيس عشيرات أبا سركردات عادينا أبا قايدا كيكو كيكي أبا بو هندي خالد أبا قوتنا تايا هردا خالكي أزيما روجك إن شاء الله ديما دي ترى أزيما ده جامعة الأوروبا أزيما كيف تدبيت أستراليا أمريكا نها political science علوم السياسية وقتي سر علم السياسة أغفن بس كتابات آبوتت يعني تخوينن ودراسة سركن ما نديت روجك دراستك سريعة آريني كريان يا مسعود يا مالا مصطفى حقيقة أبا إجبر هندي نها جورج واشنطن دامز راندني دولة أمريكا في قابل بيشت أو ريبر بي ترامب سركده تزاني أنا أما أم في أو بقابل ناس بيجم صالي بهزارات وان كوليجا عالم تخرجت بت زان العلوم السياسية كي ريبرة كي ما في ولات خوا كي هباتا نتا خد كت كي بس بو برجواندية حسب خو بنمال خو عشيرة خو أبا بلية أبا رناهيس أما تقاودي بحسي مفيز بي خالي بيجم تبحسي بهيكيك الراس خالي كيفيز قال تمو أبا نفس يارتا يا هر كسي كي كل ما باشور بوشي بهيكل باكر كردستاني أبي شري ناقد خال كيفي باوركا روجانا الباكر كردستاني عمليات تنكرني باوركا الجاي باغوكي بدليسي جودي روجانا عمليات تنكرني بس مشكلة شيء خال كيفي تمروفك بس ما تقلب شولي أب شولي بدي شولة خلكي ما باشور مثلا قناة الرودا وبيس شهر أبا آفاي هاتي كوري مسرور بارزانيا عالم اكوره كلين ناهرن عالم برو خدنا قناة الدلبي والله اما خبات بردوامه خبات الباكوري كل سنه بردوامه بقى خالد راسي دقائق دات بيجم بقى از بيجم بجد سروك ساشوار عبد الواحد بلا عالمك هزاراته او يجي 1000 لانجريتين درجه مثلا باشا نيشروان بارزاني او عمليات انقره هاتي كرني بهيكي هرش كرسر مطارك ميكانيكي مصنعك تركي يا طارئ بفروك يعني بصاير باشا نيشروان بارزاني تاخذ كره هبال اردوغاني وتقول از قبلناكم ازل قال تركي ما دش في عملياتي باشا ساشوار ما تقصك نبيتو بحسكي راسي ساشوار تشوك ما بقابي خرج مازن سير بعد كردستاني بشتواني ساشوارينا حتى بقابي ساشواري دفاع جريلا نكره نل باشوري كردستاني نل باكوري حتى بقابي ساشواري خالكي بي نقوتا اف انتخاباته تزوير هاتي كرني راسا من القلتما ابروكا دعوة رئيس حكومتي كريو بيسسي وزاري يان رئيس حكومتي يا بيسسي وزارة بس حتى بقابي ساشواري نقوتا اف انتخابات تزويرا نقوتا كاكي آري بقى خبده يا ايكي شاسوار عبد الواحد بيستو ايكي هيفي شو بغداد بيستي هيفي هل بجارتنا هات نكرن
21 هیوه چو بغدا 112 سکالا بدوکومنت تسلیمی کمیسیون هلبجارتنا کر و شکایت کرن هگر شاسوار عبدالواحد نگود بید اوه سختکارینه با شپابوچی شاسوار عبدالواحدی 122 شکایت تسلیمی کمیسیون هلبجارتنا کرن مانه او 122 شکایته بدوکومنت و بفيديو و ببلگه برین کرینه دست حکمت عراق دا کمیسیون حکمت عراق دا و یا گوتیه ام سروان گوتنا شکایتت کین و ام نرازینه و اوه ایک شوان دیاکو شاسوار عبدالواحد لسروان کارو کریارای نرازیه و سرویس چنده جی سختکاری هاتیه کرن کس نشد این کاری بکتن کس نشد این کار هنده بکت که سختکاری تلبشارت نادانه هاتیه کرن ما چوا تا گاسنی نه تا آفنی نه تا خاصنی نه تا کارفنی نه تا معاشنی نه و میلیون دلار و 100 میلیارد دلار توی نفتت فروشی توی دهات کردستان هین و هاری کاریت همی لایه نکی تایتین اوشنیکا تو 38 میلیارد دلار دیدار بی تو معاش خلکی جی نده اوشنیکا تو هل بجارتنا که 39 کرسی کابینه اگر سخته کاری نبید پاچه توشته کیش ملت دچی دنگ خودت وانا که آری بشاسواری هل بجارتن روجا ایکی یکمی سروک حزب بو کو 122 سکالا لدجی و هل بجارتن تومار کرید و حتی ویگا ویجی او 122 سکالا یه کار خود کن نزانی اوه صحبته که یادویجی که آری ایکی وکی شاسوار عبدالواحدی 3 کرسی کت پرلمان کردستان دهنه و اوه سروک و ریبرن کردا پارتی و یکیتینه نه حکمت دست شاسوار عبدالواحدی دانه نه چک و سلاح دست شاسوار عبدالواحدی دانه و نه شاسوار عبدالواحد دشتم نشد درستی خوب پارزیت تحریم کردستان دا حتی پشتوانیا پککی بکتن آنجی دست خوشکل پککی بکت آن کاره که پککی کری دست خوشکل بکت آنجی کاره که ترک که شرمزار بکت اف گناه نسوی شاسوار عبدالواحدی دایه اف گناه یا توی دستالات دا دویتن ام دستالات گناه بار کن بله الویره صباحی شاسوار عبدالواحد ببیت دستالات و شاسوار عبدالواحد اف کار دجی باکور کردستان تینه کرن و جاب گرتنا که چو کرن کردا بید به اشکنجه بید به زندان کرینا برز او جلان بید به هرشن دولتا ترکی بن لسر روش آوا آن سر باشور آن سر باکور بید شاسوار عبدالواحد شرمزار نکتن هینگه ام پک و دگازنده شاسوار عبدالواحد که شاسوار عبدالواحد حتی به گاوه کسک ساکه که جی پینا پیشید برا شاسوار عبدالواحد خدانه سه پرلمانترایت پرلمان کردستان دا کی حساب با کردستانت کرد کس حساب با کردستان همیه ناکت مسعود بارزانی و جلال طالبانی و شاسوار کیه اگر پشتوانیا نوی نوی بکت آنجی گوت نکه سر یعنی یا پککی بکت آن گوت نکه سر پککی در ببر برا دویتن رخنامه یا مازن دجمن می مازن نه شاسوار و نوی نوی نه دجمن می مازن پارتی و یکتین الباشور کردستان دویتن ام پک و لباشور کردستان هست پیده حتی ایواری بنامالا بارزانی و طالبانی شرمزار که و اوه پیروسترین کاره ام پک و بشین کار بکن خبات کن خدمت کن داکو ام بزیترین دم وانش سر ویدا صلات را که یا رزیت بوهوه آخر بسیار خالقی وی آخر بسیار هرجار نوی نوی نتوتنه نوی تو راست دور بک سیاسی نوی نوی يعني لانجريت 1 و 2 این بحث نحقية بارزاني ومالا طلباني كان هرجار راس القلومة باشا هكا نوي نوي ساشوار وطا ساشواري الهوليري با داشت في آزادية دربريني دريخت نا معناوي جلالي يعني يكتي معناوي او بتر ما في دنا خلكي ما انا اسراس من خلته تو زاني اف گوتنا از بوتا پشوازه که دیجی بیجم باور بکه که آری راسته همی گاوا یکی نشتیمانی کردستان دل فرهتر بویا و وکیریتر بویا
و شارستانی تر بویش پارتی و مالا بارزان اوه 100% تو نشه به چنده این کار که بلکی وجا او لسر روشنبیراتیا خلق سلیمانیه لسر روشنبیراتیا جلال طالبانی و پرورده کرنا جلال طالبانی بویه چونکه من خو گله بویه جلال طالبانی حتی الویدیمایی که عمری خوشی گوتی دویتن هیچ کسک نه ایت زندانی کرن که ایک جوین و خبر جلال طالبانی بدن بلا هیچ جوین و خبره کی نبجنه هیچ کسکی بلا بس بجنه جلال طالبانی نابید کسک سرا جوین و خبر و رخ نگرتنه بیت زندانی کرن چجارا مسعود بارزانی اف عقلیت جنینه وی گوتنه بیاد اف گوتنه که راسته بس باور بکه که آری و حوالت رزدار اف کارو کریاره مثلا پلانکا روش آباییانه جبو وان کسین ظلم لیکری و زندانی سیاسی و کسین قاچاق و کسین نشند ناف آخا پارتی و یکیتی دا پارتی دا بشین مجبورن پناید بنه سلیمانی الویدر که بوا بیتا بنگهک و باشترین میناک جی اوه کسی که وکی شیرچیا جبادینا رویه چوی سلیمانی وک پناهک بخود دیتیه و الویدر که دجیتن بله باور بکه اوه جی پلانکا روش آوایانه اوه نه عقلیتا کردانه اوه آخفتنش من باور بکه اف عقلیتا سلیمانیه و صابرفره وگاوه پککه سلیمانیه دا شاسوار سلیمانیه دا خلق دجی پارتی سلیمانیه دا کمونیست سلیمانیه دا مقرات اسلامیه سلیمانیه دا هاشا قهبه خانه قمارخانه فلانو بیوان سربست و آزادنی همیت سلیمانیه دا زونا زردا صحبتا نید خود زونا زردا تو دشی پارتی دو گوتناب که روژا پاشتر توی زندانا پاراستنه و آن زندانا مسئوله که پارتی و البادینا و حقیقتا 100% سانه از گل گوتناتا من بس باور بکه اف خزمتا السلیمانیه تیتا کرن بو ملت کرد نب عقلیتا کردانه بلکه یا فرض کری سر پارتی و یکیتی دوید اف پنایه جبو کسین آزادی خاص هبید ما بگاه به ایکی وکی ایاس کرمی دال کی ببید اگه سلیمانیه نبا ایکی وکی شیرچی ها و مهوان پرخ منوته و دال کی ره بید اگه سلیمانیه نبا آن وید زندانه و با آن وید هاد با سیداردان آن وید جیت مالا خدا قهر و کل عمر با حوصا دبی خود گرده با اره خودتو راست بجی سلیمانیه پناهه که پیشکفتی تره وکیلی ترن و سیاست آوان عقلیت آوان زانبون آوان برفرهی آوان و برد یعنی از بودم مینا که دیشی بشم برد مایی که ببه بردوی کچه که زانکویل دو که چوانی باشی سری خوشور که درسو که یک جا سری خوب بچه ها توی دیاره نزانی چار آخف نابشید هر مدرسه که ابتدایی سلیمانیه مایی که بردوی کره که عمروی 11 سالن ده بوده وکی بلبلا خوینی تو ناراوسی تو تا چب بویده حس که بوده استرانا بیش اریم خوده ها پرورده های بله اوه حقیقته که تو نشه این کار که چوبه ها ما چید کم صلاح و رزت مبا و همیا هنب خوده از گلکش میجه اوه استوزانی ساعت چند خوده 8:30 اوه بود بیتا 2:30 8:30 9:30 10:30 12:30 اوه 6 ساعت ما میگی بی تپاقند بجا من پاقند و خلاص شو بحثی ساعتا بو من نکه بجا داز بوده آخر فتنا خوب بکم و بچه ما میاری سرا هندی که خلق سلیمانی راستی مسقف تره راستی وقتی که تلویزیون کردستانه یا تلویزیون کردستانی یا مرکزی او کی تی وی ازر روز بو روزا نوروز بسیار خلقیت کرده چهات سلیمانی هات هولی چو دوکش گوته یه سلیمانی ارکا که لای ایوا نوروز چه معنی که چه دیگه اینه پیناسی نوروز چیه نوروز لچیه واتیه اک سلیمانی بحثی کاوای آسان گرکرو نوروز روژی نوبونه و میجوی کرد لسرن او روژه تو بحثی میجو کردا کرد گلک جان آخفت هات هولی بچک باشتر نه باش بو بس باش بو چو دوگی گوته ای که دوگی اره نوروز نکتا چت گینه چه معنی که گوته همه خوشه و همه که بشکت هین و همه پراخت هین و همه جناب سروکی ساق بود همه خوشه اره شد جناب سروکی هنی نه گوته همه که بشکت هین و همه پراخت هین و همه خوشه و همه جناب سروکی ساق بود
جان اوار تي في شو مقابله قال لي كان الدهوكي قلت باي تحت كردستان الكيفه قلت لي سيميلي الله يمديت خذي مديت اوجي مديت والله برهامي سياسي صلاة يا خارجي برهامي درسك الصورة از جامعه ما جت مام کیوی عزیزم منی شبات خوش مام آریتو شروسا شبات خوش جل ممنون انا بخونم برا والله صباحی میوانم اره والله بلا سر شباب وقتت خوش بورين ان شاء الله عزيزا زمك خوش جل ممنون قلبي وبدر فتي عزيزت منن اما بو هوا همياجي شبكه خوش جاوه هوا ماچت کم و ده بردوام بین سر لایفت خو و ده خدمت خلقی خو که این پراسیجی اف بريارة نوي نوي وشخص الشاسوار عبد الواحد سوزامني كر ورياما بلند كر وانف امت اخستين وده بردوام خدمت كين لدجي بنا مالا بارزاني وطلباني تا سركفتنا ديماي كي رزو صلاوت من جبو هوا هميا هنا جبو همي كسي دلسوز ملت خو وشبكة خوش جاوه وما جيت كم